عمر بخيرات يا عمر يا دلال. صلاة وغزت مبا هم يهانا. قال لي بخير بين. سندية دلال خيراتي. سرسري من. أنس خيراتي سرچاوا. بنا ديار إمام موسى. باشینه دیار حافظ دیار بمانه بگاوه وکی هل بجارتنا نینه هوا هل بجارتنا همه هر روش بین دیار بین روپل بخیراتی خاله عزیز بین همی بخیراتن سر چاوا هاتن افشوه دی بابت خود سر کافدان کردستان دانین کافدان کردستان چنو کردستان برای کی ود چید دانانا حکمت سختکاریت هل بجارتنا او ده برفره سر همی بسیار و گوتن و آخفتنا راوسیه ایکی پشتیاره که بید گوتنه که بید مایی که گیرید دست خدمت دابین نه ایوید کم بری ام دست بابت خوب که این ام پیک و بشین اکتیو جورا خوب قوت بخین جواب هوا ده ما چی کم پیک و طلا خود شاشه بدن و لایفی شیر کم بو هوالا فریکم برایم برس دا اجی بو هوالا فریکم لایفی آرام لایفی شیر کم بابو برا جواب هوا ما چی کم این همی بخیر آقن پیک و لایفی شیر کم جواب هوا ما چی کم این همی بخیر آقن برایم برس Abdullah Pervini. Ey ve tala şaşırdım babamın Brahim'in. Cevabı hava maçitken. Das Festival des Jahres verpassen oder Moment. Ey ve tala şaşırdım. Du entscheidest mit der Barclays Visa. Jetzt bezahlen und monatlich flexibel bestimmen, wie viel du zurückzahlst. Dein Leben, dein Tempo, dein Barclays. Sparen beim Strom. Evet, çiliyor baba für kilometre. Wechseln auf Check 24. Brahim Aziz, Brahim Baris, tla şaşırdım. Çmaulu. Cevabı hava maçitken pek ve tla şaşırdım babu bira. Pek ve tla şaşırdım. Gellek ferhatın in hemi serserim. Şahid alal khairat imam. Gellek ferhatın serçava hatın.
بگی و تلاخور شاشه بدن والله فی شرکن با هوالا فرکن انسان حتی اکتیو جورا مقوات نکبید 30,000 نبورن نشین دست بابتی که اینج بر ابلاغاتا در چاوا سونشین فیراتی ماجو ماجو فيراتي ماجو تحياتي أخيري من بلجيكا ويسر چاوا سلام علیکم کیوی دوست که تو چوانی باشی تو من خرید کی مام چاوتا باشید کم کردو مانه وقت امتی نسر بابتا یا فرقه مثلا ما تو دیده گاوه هر روده ای بابتی سر چه بکی ما نبید چند روزه که تو خوب بگیری کو مکا معلومات آور بگیریش نیکاوه بابتی سر تشتکی وکی دابزانی ده چه بیشی نه همه که هندکا بابتی پیله پیو یا هندکا و اما کی چد بیشید بلا کرم که نخیر بندر که تو بابتی که وکی سر بابتی روسی لواجی بابتت بس زنگینن خلکه مداد جریت و کمبت بیتن مفایش بابت موادیرن ما هرون بابتی وکی ما بری وگا به هوا هل بجارتن آبو انشاین هر رو بین ابو چی ما بابت ابو هل بجارتن وگا به او بابت نما هل بجارتن دیمایی کاتن جا انشاین هر چند روزا جاره که بین سر بابت اکی باقیم سپاس چاوتا ماشید کم دوستی دلا بس با ده این خدمتی که این ده چاوه ها ماشید کم و سپاس بوی دلسوزی ها بو من و ده خدمت دابم ده ایشالله بشین پیگ و خدمت آشورا خو که و چه جاراشی بدنگ نابین چاوتا ماشید کم ریبرسن دی خیراتی خاله گیان ریبرسن دی گلک خیراتی خال کیوی فاروق درکت خال فاروق کیه؟ کیش فاروق؟ بلا ده دیاره کی سر خاطرات دان مثل بس بلا فریدیه سترانا دیو دا هر دو که دیو دا هندیز خوشن پشتی هل بجات نامن چه زوق نمایه نه گوه خوب ده پشتی هل بجات نشتی که ما زوقی ای دلوان کوچر خیراتی خال سرچاواتی جه فوات صلاف خال سرسری من این همی بخیراتن همش خریبوین اجیش با خریبوین خودی سر شاهده بس با چه بکین یعنی هندک جارا مروف مجبور بید دیف واقعی بچیتن و واقعی تعال بید یا خوش بید یا نخوش بید مروف مجبور بیتن پیگیری پی بکتن عرب خودم والله ما حس کرد ام بگاوشی یا باینه تن حکمت پیگ بینین دا بگاوه زوقیمت 1000 بیتن اره والله بس با وصا چه بو انشاءالله ده بردوام بین بو هل بجارتنت مام ویش بیر نکی نه نش بیر نکم بیرام بینه و چونکه توشی مهنده جامش بیر که بجا که استش بیر کم جی پاش بیرام بینه حال که بی فاروق زاخوب بو پرلمان یا نه والا نبوه نه خوده نبوه او مخابن تنه ماموستا ملاشوان و سیپان آمیدی بود چاوتا ماشید کم شاه دلال شاه مام خوب رنگی راستیه تو باجارا من موی بیتز بی ولاتم خودی سر شاهده بام به اخلاقا سخت کاری نکر با نوی دا حسبا ای که بید خدا بتنجیشت حکمت بکارینی جهینی بیکینی والله و بالله و طلع بس با به اخلاقا خوب فروتا ترکو فارسا چه بکین؟ اره والله او ملیارد ما دلاری دزین همی دانه وان به قیمتا حتی حکمت بوا دانن آن دنگا بوا بدزن بخوابن آخ دل پریشانم میوان مزیری چاوتا ماشید کم خوب فروش آجی تقصیر نکر راسته از ماندریجا خوب فروشا گلک رنگیت مروان اره والله بس ام ده بردوام بین سر کار و خوات و خدمت آخو
حتی که ام بشین سرکفتن مزن دست بو ببینین و ایشالله دبو پارلمان عراق دکاره که گله که مزن کن اره والله پیگ و طلا خوش شاشه بدن چاوه ها و ماشید کم پیگ و طلا خوش شاشه بدن و لایفی قوت بخن دا ام بشین خدمت هوایت رزدار بکن بابه من سبحان شهرش کنی بیت علاقه افضل علی از بیم هیواده ها صلابت هیواده ها صلابت هل بجارتن عراقی نه یت پرلمان عراقی ما هیواده صباحیه ما کنگیه هیواده اما هیواده خود اما عمری ما فرید یه چیت مهاجرینه آره والله جاوه و ما چیت کم این همی بخیر بین پیک و طلا خوش شاشه بدن بابو لایفی شیر کم برایم برس من دزانی بو فاروق در نچو چونکی نوای دگل حوالت خوب بودن چه نوایی بودن کابو میشه بجه دوسکی مال وضع خلقی خرابه انشالله وضع خلقی ده بیتا بن صفره دا اره والله به جای عام خاصتا او دنگ خدای پارتیا کانی بومه بیجه دوستی او تو چت بیجی دلم شبا اصلا یکی خلقی بومد بود هم دفترت دولاریت مازختین پارتیا اجا والله پارتیا میلیونا پاره صرف کردن اجا والله آغاز زباری پیراتی خال پریشان لایفی شیر کن بابو برا لایفی شیر کن چاوه من Jetzt bei Kleinanzeigen. Was die Welt braucht. اوجی سترانا شاهه من ها Green Sunday. Secondhand shoppen ist besser. دوکی بخیراتی سر چاواتی این همی بخیر بین سر من تلاخو شاشه بدن بابو برا پیگ و زیکاب کنه 30,000 دا ام بشه این لایفی سر فرازی پریوه بین حکمت تکا به سر و برد پیگید اوجی بو آپوجیا صباحت روشی بخیراتی ورا صباح دا زود بچه گنگشه بکن پاشی ورا مایکی بلا اکتیو جورامه ستاندارد ببید ورا زود ده مناقشه که کن سر با هل بجارتنت بوری نکه دلیتشی وکی من یه صوتی اکید چونکه خدرال تشی باید زانم افسترانه بو آری رؤوفی دیاریه
و بوان پککین که مخلصان بو کردستان کار کرد نه بوان تیلا و تاجی سر تیک توکا رنگینن وکدل من ام کشتن ای سروک من صلاف سرسری من فرهات والله خیرات رین همی بسکی خال کیوی ادی آخفت نخوب بود بس نزانم چه بود نزا چه بود که دوسکی خال کیوی والله یا نزانم چه بجی صلاف کریوی کیوی وی سرسری من آیدی دلال خیراتی باخچه بیته دوراته لایفی شرکم بو حوالا برایم برس پیگوه تلا خول شاشب دن پیگوه نه بخوده نه هرم نه عراق نه چه ابد چه نابیت اسد زانم خوده ایلا برایت میت اسرائیلی بین ما چه کن اره والله ایلا اسرائیل بیت ما چه کن آری الرؤوف کرو هی دوسکی یه گندی اره والله هی گندی آری الرؤوف اسرائیل و بس اره خود بس اسرائیل ما خلاص کش دست ما ترک و عرب و به اخلاقت فارس ما در بخیتن یک کسی دی نشه اره والله اره خود بجی اسرائیل ما اسرائیل آخا مداگیر کریه ام یعنی بگا به تجارت که اسرائیل بو چه بکن نه دوستت اسرائیل بین اشکر به ترک و عرب و فارس دا با بو چه او به اخلاقه الله اسرائیلت نف آخا خودات چکدینن برچه بو چه امت خشیم بین ها بو چه امت خشیم بین ما اسرائیل آخا مداگیر کریه بگردونه دباب من جنای نب خوده بگردونه دباب تو جنای نب خوده دست خوش افا خفته دیب دلم بو عرب خوده هر بجی نتانیاهو و هر بجی اسرائیل ترامپی گوت از مرداکم دولت کرداکم دولت منطقه بی عرب خوده من باوری هایی چونکه یا دست بید کرد ما اگر و نگود باید و اف آخفنه جیخونه گید با ما قلیجدار و اردوغان دا اینه سرخط نه تاتن ما دا بحث کردا کرد دی اردوغان به اخلاق نبو گوتی کرد نینن یه بجید از کردم آن کردستان فاضی دابشیتا شمال عراقه کردیش اما تو ازمان خود درشتر لکی دی تفرق کمت بنده بابا که اسرائیلی و ها اما ازمان خود درش نگه ویتاو کادابچینه بلاره عرب خوده جواب هوا ما چید کم پیگی بطلا خور شاشب دم بابه من مگوته هوا بکنه 30,000 سایگیش نی 15,000 اما دی چهار چه بید Endlich gibt es neue Folgen mit انده خالیت وایت ها 2030 کردستان بیت دولت ایشالله اما 2030 صباحی اما کنگیه بیجر رز و صلاف بریتانو متین سکرینه سروک بریتان که کابریجا رز و صلاف بو بروز رز و صلاف بو همی شهید کردستانه نام کسی نه این امامو اما هر شهید یک شهیدی پیروزتره اما فرق شهید آجی هست آن شهیدت پکه که پیروزن یه کرد دینه پیروزن نافدار خیراتی سرچاوا
وکی بی نیو عرد کردستان بی جهیا و ایشالله ده همی زبرین نوه نه عرد می جهیا نبوید چجارا بس اوید عرب سوریه و شام وانا هم یاد زبرینیت نره والله و امو او دبین جیران تیک ایشالله دبوا بحث الروشة أبروكاجي كان بينا خفرة كان عمر هلا وخالو تكيشكي أسألو معلو قادو بابو تيباشي طب خيراتي سرچواتي تلاخور شاشه بدن بابو برا بيغ تلاخور شاشه بدن والله في شركن فاكي أبا قالك أبا 20 دقيقة بورين أبا تشنكر بيجي بات الآخر شاشة بدن زاخو بخيراتي منير سرچاوت من لدوي أسيرم هتاكو ماوم ناتشي لابيرم أي بلارو بوونستو in Deutschland in Berlin شيلا دزي ريزو صلاف شاويتا وشيلا دزي ماشيت كان خالي عزيز والو سرسريمن إن شاء الله دي بينا دولة خال إن شاء الله او دعاء دي بابانا والله ما هندد بن اخ كرين هندد بن اخ بوين بوان اخينكا هندد بن اخ بوين بوان خوزيكا بلي تشبكين ان شاء الله ام ببينين ان شاء الله تبوبي وضعي شد بيجي دي بها بحثي وضعي كان بينا غفرك ان شاء الله شاهد دلال دي تماما بيس دي تماما پشتی نمانا بنمالا بارزاني روشا کاره بی بعضی روشا کاره بی که مالا تاوه بی اخلاق ماده چا بوده کاره بی چکن اوید هنه ایلا تو سرهلدان سر واقعیان ایلا اسرائیل بتوارا کرد عرب خوده بگو تلاخور شاشه بدن برایم برس بگو تلاخور شاشه بدن بابه من برای من با این دیهی تلاخور شاشه ندن از نشم لایفی بکم این یاد زانن عرب خوده بجا بگو تلاخور شاشه بدن دا ام دست بابت خوب کن نوین زاخو چاوی تماشید کم خیراتی بلا ازل هیویه بم کنگی هات بیجه من بوچی کردو تا زوق نمایه خال زوقه خو خوش که دیمایی که دنیا نینه تشتک چه نبویه ریزو صلاف مام خیراتی شکا که دلا پیگوه تلاخور شاشه بدن بابو برا پیگوه تلاخور شاشه بدن سگه 110 مروف جور و ایک تلاخور شاشه نادد برایم برست واده چه هاشین خدمت ها جورا خو کن ما جورا منه آنیا هوایه اما ازت آخبم از با آخبم دبا صحبت ها کم وعده بیدوه من الروستید بس يجي خدمت جوري بكن تلاخو شاشه بدن يقول لك هبيت يقول لك يفرقن اكتيف جورا ما دب قوات هبيت او تيلو طاجتين تدا ازمان خودريش كان نشن ما جوري در بخن بله والله بيرامتت ببینم که بوکن ابی نشتر
دفرینم جبونات ورستم به آخینم بگی و بابو برا نوی نوی زاخوب خیراتی بابو برا راتب ایشالله ده چی تا پشتی های مخمخ ما کیوی پیویا راتبت بنا مالا خواهینا بارزانی ویه ما عیب نینم هیویاوان و بین منیر ریکانی جوامن بده تا چه نویسه منیر که بنویسه و مالا تا مالتونه پاره ده جوابتا جیدم بوچینه بگی و تلا خوش شاشم دم با 6000 خلاص کن بکنه 30,000 دا هم بشین بین سر بابت خوب و سر روشا کردستان هندکی راوستین دلی من هجایه سوزات البانگل حال که بی سر جمریاری باغ و خودش سر جمریاری بس یا کرکی که با من یا گرنگه یا چه عرده دی یا گرنگ نینه بس کرکی که او اساسه و از گله که باورم ده رجاء که گله که زده یا کرده کرکی که ایتا تومار کرن چنکی وکی ما دیتی اب هزاره ها قافله دیوک و چون بس دا دنگ خو تومار کن ناو خو تومار کن بگی و طلا خور شاشب دم باب شالوم شیخ حسن شالوم خیراتی سرچاویت من هاتی شالوم شیخ حسن الله بخیر بی سرچاوا بی براین عزیز براین برایز چاوه و ما چید کم هم ده این سر بابت خو و بابت ما لسر کودانت کردستان نه و گلک جاراجیک بحث تای کرن کو کردستان دی بیت دولت گلو راست دی کردستان بیت دولت اره اف گوتن و آخفتن گوتن تی نکرن آنجی پروستیجیک یعنی اگر ایک بسیارامه بکد از دبیجم یعنی کردستان هنگی دی بیت دولت حتی ام کرد رسمی بین دوستت اسرائیلی یعنی بوچی مغرب دوست اسرائیل بید بوچی امارات دوست اسرائیل بید بوچی قطر دوست اسرائیل بید بوچی آلای و سفارت ترکیه الانقره بید بوچی الهولیر نبید بوچی الاربیل نبید بو ام نبینه دوست اسرائیل برچه بوچی ام وبکین کو ام کوینه دجایتی اسرائیل دا دیساجی بردوام کوینه بن دست ترک و عرب و فارسا بو یعنی پراستیجی دویتن امش اوروپی و عقلك یه سردم و یه شارستان کار کن خبات کن خدمت بکن یعنی پراستیجی تو هگه هزرت خوب که اره ما دولتا یا کردستان هاتیا پارچه کرنش لای اسرائیل و آنش لای ترکا و اره اسرائیل آخامه داگیر کریه آن عربا اره اسرائیل آخامه داگیر کریه آن فارسا یعنی پراستیجی ام دوید و چنده مشک خدا ورگیرین ام دوید و چنده بزانین کش اوروپی و آخفتن آکو ام بخو دیانت آن بسرمانتی آن فلاتی آن ازدیاتی ام و نکینه مرش چونکه ام بکینه هزروبیرک لسر عقل یه کلاسیک نظام اسرائیل بکینه دین دجمنت خو نخیر عیبه شرمه ویجا ترک مبخابینن بوچی ام نابینه دوستت اسرائیل و ام ترک و عرب و فارسا بخوب که اینه دوست بوچی نه بوچی یعنی وی گاوه امریکا یاد بجید مدوید کرداب که اینه دولت اسرائیل یاد بجید ام پشتوانی اری وقت ریفراندوم هاتیه کرن صلاف سرسری من عدنان برواری بخیراتی خواب سرسری ممام عزیز وقت ریفراندوم هاتیه کرن لدنیای همی دشمن بون بس حزبا ایکی و سروک ایکی و دولتا ایکی یا پشتوان یا ریفراندومت کرد اسرائیل و نتانیاهو بون بنیامین نتانیاهو گوتی ام پشتوانت ریفراندوما هرما کردستان اینه و ام ده
پشتوانی کن اگر او اعلان دولت خوش بکن یکمین ولات اعتراف بدولت کردستان بکن ده اسرائیل بید بو چی ام دجاتی اسرائیل بکن بو چی ام نبینه دوستت اسرائیلی بو چی ام نبینه برال گل براین خوین جهی اره هنزانن افروکل اسرائیلی شستو اک گندت کردایت هین و بکردیت آغون اره هنزانن شستو اک گندت کردا پترج 160,000 کردا افروکل اسرائیلی دجین و ما وکی براد زانن و همی گاوکی جی بحث والله اره والله اره بخوده که ناویتا چیه هجار اره بخوده یعنی تو اتوزانی و گاوه پترش 160,000 کردن ین هر چار پارچن کردستانه یل اسرائیل دجین و وکی برا و همیاجی جنسیت این و جهت رزین و یت پلو پاین لشکری و حکومی و حتی دیمایی که دا اره بوچی ام دجات یا اسرائیل بکن اره بوچی ام نبینه دوست لگل اسرائیل اوه خالقا گلکا گرینگه مدویا اصل سر و چنده راوستم هر چنده بابت ما لسر قودانت کردستان نبگشتی لی اوه جی خالقا گلکا گرینگه کو کرد دوید ببنه دوستت اسرائیل جان و دل ببی و پراستی جی اسرائیل بخوشی یعنی تو تماشا بکه اگر تو شرق الاوسط همیه تماشا کی روجهالات و ناوراست همیه تماشا کی هیچ ملتک وکی ملت کرد لهر چار پارچا دوست اسرائیل نینه نزانی هیچ ملتک وکی کردا دوست اسرائیل نینه صدام عرب بو مامو صدام دجمنته بو صدام دوست اسرائیل بو صدام ماسونی بو تزانیان نه صدام خدمت اسرائیل و امریکا کرد بله تو نزانی صدام خدمتکار ماسونیزم و سایونیزم بو بله تو نزانی عزیز من اردوغان دوست صهیونیزم و ماسونیزمه لی تو نزانی لی بتنه ید بشتتا اسرائیل دجمنه میو و دویتن هین دجایتی اسرائیل بکن لی عیبه ام بین خاپاندن عیبه ام لگور گوتنت ترک و عرب و فارسا دجایتی اسرائیل بکن نخیر ام جیده بین دوستت اسرائیل بو چی نه نزانی چید بمته لو ما جی تو بری خوب ده حتی اسرائیل نگوتی ام ده پشتوانیا یا پگه کن و ام ده پشتوانیا پگه کن و ام ده پشتوانیا هرما کردستان کن اوید هنه نهات نه سرخط و اوید هنه نبونه خوکم نکرش بو کردا و پیوا و آخفتنا یا شمیه جی اویدی تر تو بری خوب ده اوانا قلیجدار اوغلو اینا سرخط و قلیجدار اوغلو هات برنامه یه آشتی وکرت نابینا کردا و دولتا ترکیه دا اوه بسر آخفتنا که اوه نش بوشاتیه هات اف کار ترکیه کری گل گل پککی و گل عبدالله اوجلانی و گل قندیلی و گل جمیل بایقی و گل مظلوم عبدی دانستاندن بکت و هفهات نکی بکت همیش بو هنده بو چنکی تن اسرائیل گوت ام ده هاری کاری و پشتوانیا کردا که اوه کاره که پیروزه بو چی نه منیر ریکانی که خیرش که دجاتیش اسرائیل دیتیه که تو کاوره بو ما بیجه دجاتیا اسرائیل بو ما چیه که تو شه بیجی سلاف و ریس خال عزیز سرچاوا فیصال دلال تو بخیر هاتی دازانی الویدر که مدویتن ام بیجین يعني في قافت توصاني اما قال بحثي بديب كاين ام بحثي تشغل بغزه يا خولي سرو تشغل بغزه ما خلقي غزه سرا شيلادزه ما توربون ما عجزبون هي مخولي عقل تور كريو ها ما خلقي غزه سرا جنجو جحيلت يتشيلادزه تشتكر سر غزه نزانم چطور شد خود این واقف نبکن خود وکیل از دانستاندنشی از برس وکیشی سر هوا نادم این خود به عقل کن و این خود نزان کن غزه تا چه علاقه تا غزه وای غزه حتی فی گاوه نزانید هر چاف بکفتنت عربا هر ناف غزه دا چاف بکفتنت تلویزیونی ها بود تو حد که دولت اکا کردستانی بیتا اعلان کرن هم میاد گوتی نه
همینیات گوتی ده وطن العربی ده پارچه بید چه دولت کردستانی چه بید تو بری خوب ده عقل ما خولی بسر و کردت به عقله نزانی یا نه لجاد وید ام خو عقل کن بری خوب ده نه اف هل بجارتنا بوری برایم برس اف هل بجارتنا بوری وقتی تو تماشا که آرام اگر بابت دلتنی نه تو شی در که خال عزیز تو نش تو بابتی بوم دستیشان که بابتت ما دانای نه دلیوینه بی در کویتن و دچیتن و گهداری نکرد بجا اون وقت بسیار کشیب نویسه بلا پیچه که جرزه بن خال عزیز عراقی سرچاوهاتی خال عزیز ساکه افل بجارتنت هنه برای خوب ده روشا خلکی برای خوب ده روشا پشتی هل بجارتنا اما هل بجارتن خلاص بون و سرا پانزینه دست بکر هل بجارتن خلاص بون و کارب قطع کر هل بجارتن خلاص بون اره هنزانن او پنجی روژه هشتان موچه هیواده نهات یادانه معاش هیواده نهات یادان مامو تازان یا نه او پنجی روش تر وچون اده چاوا تو معاش هیواده دی او هیوا یازده جی آصبایی 21 هیوه دیمایی که هیوا یازده هشتا هیواده معاش ندایه او پشتی هل بجارتنا باشه ام همید زانین هل بجارتن سختکاری هات نکرن خاله کیوی ماتود بجی شرط همی بابت رأیاتا یا درست بید رأیا بشری یا درست نی نسر همی بابتا لی بابتت من اوه نسر ورن مایک بگیرن و دادان اسلانده نبکن ما مگوت یا رأیا من یا درسته و هوویت و نوید گوهدار یا میکن بابتت من اوه نه تو حس که وره مایک بگیره و باقوه تو حس نکه گوهدار به و تو حس نکه مایک بگیری و گوهدار جی نبی تو شی در کبی هر کسی که بید خاله عزیز نه از به گوتنه بمنتید بجم نه بس دویتن مروف بزانید چد بجید نه مار گوتنه که آتا بردویتا تو بجید جاسا که اف سخت کاری تاتی نکرن الکردستانه باورش خودی بکن من هر دو لایفت خوید پشتی هل بجارت ناجری دا گوت او سخت کاریت و جاره هاتی نکرن بالله و بالله و طالله ده سال 2018 دا او سخت کاری نهاتی کرن وقتی پارتی 45 کرسی برین ساکه و جاره پارتی کمتر کرسی کینان بله سخت کاری و ماستر بوش یا بری وگاوه بس بری خوب ده بابو اف دنگت هاتی ندانه والله و بالله و طالله ندنگت پارتی نه نزانی اوه ندنگت پارتی نه و پارتی اف دنگ نه اینای نه وی خلکی دنگی خود ندای پارتی خوده سر شاهده بس باشه دوی حسابی بکه خلکی دنگی خود دای پارتی بابو پارتی بجا سختکاری نکرینه دنگ ندزینه هر تشتکی هبید ملتی دنگی خود دای پارتی نجات بری خوب ده وقتی تو بری خوب ده ملتی دنگ خدای پارتی اره ما ملتی دنگ خدای پارتی دا پارتی و به معاش کرد اره ما ملتی دنگ خدای پارتی دا پارتی و رزیل کرد اره ما ملتی دنگ خدای پارتی دا پارتی برمیلا گازب دا تواب 104,000 اره ما خلکی دنگ خدای پارتی دا پارتی برمیلا گازب دا تا ترکا غازا خام طبعا هر برمیله که $10,000 جه درد کبن ها هر برمیله که غازا خام او مالا بارزان فروشی تا ترکا فروشی تا عربات فروشی تا دولت دی هر برمیله که غازش بخاطر چا به هوا حتی $11,000 جی فایده و برمیلا غازه نه او $100 تکرین اره تو زانی دولت که المانیا دمه برمیله که غازت کرد $100 او و برمیلا گازه 10 با $12,000 جه فایدت کرد اره هنزانو که هر برمیلا که گازه 6 تیشرت توسا مارکه جه در کون که €100 پتره نزانی هر تیشرت که €100 €105 جه او تیشرت یک برمیلا گازه حتی 6 تیشرت جه پیدا بند اره هنزانن غاز جو برمیلا گازه در کوید اره هنزانن چند مشتقات دیو نالیون و دولک و چزانم هماتا چه بوید
اری تو زانی چند صبح و چند فلان و بیوانش رنگ دنیای همیش و برمیلا گازه در کهون اوه همی فایده اک برمیلا گازه نه اوه بنامالا بارزان دتا ترکا $30 بله دتا خلکی خو بجا گازاسپی یا پاکشگری یا تصفیه کریش نیکا دته $104,000 چاوا تو ده اوانا بسروک و ریبریت خوزانی چاوا اوه دجمنت ملت کرد نبن باشه ما هوا دنکینان هیم بونه سروک و ریبر باشه ما هوا هل بجارتن کرن که هیم ببنه سروک و ریبر داوی ملتی رزیل کن داوی ملتی بقیمت کن داوی ملتی برسی کن داوی ملتی بی نان و بی گاز و بی آف کن بی غاز و بی کاربا کن والله بگاویل هنده تاخد دو که یا بویا از ما توزانی چه تشتی کارتت یت کاره بی الگل جها مالت فقیر آیت هنگ طبعا گلکا هما کارت نکری هما کاره با آنبید بوانینه کاره با آنبید بوانینه بو چی؟ چونکی اوانا پیچنا بید کارت بکرن هر بو 40,000 50,000 کارت گیب کرن تیرا هفته که ناکد واه بابو چاوا کاره از کارت گیب کرم بهفته هزارا آن 50,000 تیرا هفته که نکد ای پای کرد از 4 هفته ها 4 کارت آب کرم و 200,000 زرکا کارته بله وره برای خوب ده به اخلاقی ها بنامالا بارزان سر کاره بتنه باشه ما خلکی دنگ خدای هوا بابو خلک مانه ام زانین کرو گولک جید زانن هم خوشید زانن ملتی دنگ خونه دای هوا هم خوشید زانن ملتی دنگ خوی دای که بله هم خوشید زانن هوا دنگ وی ملتی دزین نزانی او به اخلاقی ترین کار یه کو بتا کرن هر ولاتا که بجید از دموکراتم او ولاتا دزانید کو خیانت ترین کار د دموکراتیت دا دزینا دنگ خلکیه بجی سروک آپو بروان عمر خیراتی خواب خود وید تزانی بروان المشكلة صحبتك هيت بين PKK و آپوجیت دا او طبعا PKK و آپوجی دو حزب جيك جدانه وگاوه تو اگر نبیه آپوجی PKK تقبیل ناکد يعني تو ببيا آپوجی يعني بوانا نمشكلة يا كردستان آن فقير آن فلان آن بيوان بوانا کشه اوه تو آپوجی بی تو بجید سروک آپو رزگاری بو سروک آپو آزادی بو سروک آپو نه بو کردستانه بو سروک آپو و دوید تو آپوی که خداوند حتیش تقبیل کن تو ببیا آپوجی حتی تو ندوی کاری نکی کسی مروبی قبیل نکد و تو بری خوب ده اوه تینه سر تلویزیون جی یعنی تینه سر وان سوسیال مدیا همی اون اوید کو عبدالله اوجلانی خداوند زانن طبعا اوه جی کارکی خلطت کردایت یا مروی دا یعنی تو بجی سروک آپو عیبه دف من یعنی بو چی چونکه سروک اکی نه حوینم از نه مسعودی نه شاسواری نه آپوی نه جلالی نه کسی که مروف نه چه بید عبدینی بو سروک آب کرد نه خیر از بیمت چون جوره که جیدا انا بجم بجی سروک آپو اده بجم بجی کردستان وقتی از بجم بجی کردستان هندی اکید جوره و ده سلاوی من کت و سلاوا موارگری تو بجی کردستانی دانت سر خو و سر چاوه خو اوه کاره که پیروزه بجا هیوید کم تو جی نبیه آپوجی هما تو ببیه PKK نمشکیله بس نبیه آپوجی خال چونکه آپوجی یعنی کردایتی دیرن نکردن راستی جی اوه هزرو بیرت منن بجاوه که دی کانه کی چد بجید کی چنا بجید او هر ایکی صحبت اکاپی بگیره دایه راستی جی بجی کردستان آزادی با کردستان رزگاری با کردستان آپو کیه از کیمه وکی حد جارا بلا زندانی بم زندانی غدرالی بوی اره والله غدرال آپوی بوی ام پشتوانی های پندت کین ام ترکان نعلت کین ام ترکا بخوده وکیله حتی هبنده نعلت آلی کینش برگرتنا کرده کی 25 سال زندانه و بله خوده ام نابینه کویله اخسیره که ترکا نب خوده آزادی خازن پاشیجی آپو
بله اولی بجی کردستان دست خوش او سواره سرخط خال چنگی تو باشقه خال تو نوکی اویدی از ناکم تو وصا هزر کیجی دل دیمایی کشی پیچه که درنگی وجی بابت خوی خینه سر پکه کشی پیچه که دی با صحبتاش کن و اف کارو کریارن اک پارتی و جهپه پیگوه و مهپه کانه چوانچه البربو و چه بکن و اف کارو کریارت نابین و پککی و قندیلی و مظلوم دوغانی مظلوم عبدی کانه چه بون ده هندکی سرویجی راوسین بس وگاوه مدویا ام لسر کودانت کردستان باغوین اف کودان کردستان ین افروکه ملت کرده دا راستیجی يعني حتى دولتت نتويجي غدرك الملت كرد كل باشور كردستاني يعني براستيجي ام هميمة او باوري هبو كو في جاري جن جيان آزادي براتي گلابی چه بابو گلابی سروک جیان نابی بی سروک جیان نابی بله بخود بی سروک وصا جیانا خوشه بله بخود بی سروک وصا ماستو چات خوشن وصا وقت مروف سرتی کی جنده کی دانتر گل بله بخود بی سروک وصا تحینا خوشه وقت مروف سامونه تدت و چای بسر داد کرد سروک کیه مامو عیب بو هوا عیب این ببنا خلام و کویلت مروفا نشرم بو هوا اوه بجید از دیمقراطم اوه بجید پیچه که عقلی مناهی عیب بوی ببیتا کویله هیچ سروکه که کردستان رزگار کریه که چه با کردا کریه حتی که هم بشین خو خلامین یا و ببینه کویلهت فلانی بوانی عیبه نه کویلهت هیچ سروکه نه حتی کردستان رزگار نبید سردست سروکه که تو بجی اوی کردستان رزگار کرد عیبه ام ببینه کویله این سروک رو برا شرمه گلک عیبه گلک عیبه مرو خوکیم کرد بو هیچ کسکی تو بجید فلان سروک و بیوان سروک راستی از خودشی هیچ کسکی نینم از خودشی هیچ سروککی نینم ریبرکی نینم نب خوده بله از دشی وان هست و هزرو بیرت کویلاتیه من هم سپیده حتی ایوان یه دشی کویلا کارت کین و خباتت کین و شرید کین شنی که ام خوب ببینه کویله و تشتک دو تشتک جدانه وجا براین عزیز براین برس وقتی ام بین تماشاب که اینه کودانت کردستانه وقتی ام بین تماشاب که اینه کودانت کردستانه دبر خود کردستانه که یا زنگین یا حالخوش یا که تو چوات خازی تو چوات خازی یعنی پراسی یعنی وقتی براوان اف گوتنا تا هند دال دیو دلیم بو خود وکیل چاوی تماشید کم بمرید همی بجا بلا نبرنجی بلا وشی بخو بشین بس بلا نبینه کویلایت و بس بشی کردستان بجا براوان من اویدید که على اساس ناوی شاسواری شکریت دا که هده قبیل خال تماس براوان خال تماس افسرال برحطابس بی نبویه براوان بلا وشی بخو بشین همی پیک و بلا بشین کردن مرزا بو های بس ام دویتن و نکینه هیچ تشتک یعنی نکینه خداوندت خو و ام ببینه کویله هرچند براوان شنده فاماتره و ماستره از زانم بس با بلا اوجی بخو هندک هزرو بیرا گوهریت عادیه نکشه بس وکی مگوتی مروف نبیتا کویله کسکی باش داره بمروفی وکی شخصی باشه جا از زانم خالده میشی بو صحبت و گوت برای خوب ده نه کردستانه اوی کردستان ها که ام پیگوه آرجوم خیراتی پیگوه خوب دینه کشتن خوب دینه واستاندن هر کارکی خدمتی که بود کن او رو که کفت دست مسروری دا مانه عیبه مانه شرمه امش نیکا ایکی وکی مسروری بکینه سروک حکمت خو آنجی باول و قبادا بینین و نچیروک و مسرورا بینین اوه کردستان ولات مپریوه بن مانه شرمه بخوده ها اوه هر چار هر ایک سارو خیوه بید ها از دوانجب چه موانده هر چارا اخزیر کن ها بخوده اکشوانا بخوده اوه قازانا جناوا مطبخی داشت دسته و در کوید او سر جه خطری نبخوه والله و بالله و طالله انشالله خلکی جبرسا رزیل و رسواب کن ما با افس خلکی سرشور نارابیت سرخو ده همه ترکا خیانت مکر
ده هما ایران خیانت مکر اوانا سخت کاری تر بجارت نداکرن ما ام نزانی که اوه ندنگی بنا مالا خائینا بارزانیه بوچی ام ناچین بیگ و ریخستن اکی بکین و بچین سر جاده و کولانا و سر هلدان اکی دجی و خوی ریو سر سریا بکین بوچی ام نچین دجی وانا سر هلدان اکی بکین ما کی در رکل مگیرید ما کی در بجید نه ما اگر تو چوی و تا هم میدام و دزگهت و گرتون و تا راه لایه تا خل مصیف جی تا مصیف جی گرت تا سر شور جی گرت ما کی ده شد تضاب کت آن کی ده شد بیشتر تا نخیر بله اگر ام وکی مریشکا هما سر خوشور کین آن وکی پازی سر خوشور کین و دیوه کدب کوین حتی اول سر و کره برده دجا دویتن ام عقل بین خال دویتن ام بزانین پراسی جی اره والله معاش هیواد ده چو نما اره بخوده یه یازده جیت شکه دا اره بخوده و جا اگر ملت نرابی سرخو بخوده وکیله هما دوی حالی دابن و گلک خرابتر بیوار بخیراتی خواب بجا دوید ملت رابطه سرخو ملت وی نحقی قبیل نکد ملت وی به معاشه قبیل نکد ملت حسا خو رزیل نکد خال و دویتن ملت بزانیتن مافتوی چنه افروکه روژا مافخازیه خال افروکه روژا ارک خازیه نینه ام بچین هما کانواره از چپ کم نخیر کاوره تو ده بومن چکی چونکی من همی تشته کری من خوینا خوی آرتی ما شهید داین مام کیوی بومه سر پوست عبدالله صالح باغبه عبدالله صالح اوزا خوی پرلمانتر بو بری گلاوین اگر تو بحثی بید که از نزانم پوسته وی چه بو چه نزانم خوده وکیله بجا وقتی تو بری خوب ده افانا دویتن تو بزانی که اویت ها دجمنت دنه اویت ها چند دست خود کنه ناف دست یه ترکا دا شرف و نامی ست خوشی تسلیمی ترکات کن بس او مینه سر کرسی که بس او مینه سر کرسی که تزانی و اویت هنه بوانه کشه توی برسی بیمام اره والله ام باشترین ملتین بو وی حکمته 100% از گل دادا و جا ما حکمته که حوصا ما چت خوازیتن و گاوه آوه نادت تا کاره نادت تا غازه نادت کاره نادت گازه نادت تا تعیین ناکد معاشی نادت شولی نادت هیچ کار و خبات و خدمت که بوتا ناکد و همه توی بدنگی اره والله اوت ممنونم که تو افرنگی یه ترسونو کابی اره بخوده وکی بی دو شوفرین تکسیا چوبو خوب بو بهای پنزین نرازی کرن دانه بر شقا و هات نگرتن اوه دو کسن هات نگرتن بله هکر شوفر تکسی همی و سایق دو که اوه خوب فقیر و جارجی بچن پشتوانی ها بکن و بچن 4-5 خانه بسوشن طبعا اوان 5 خانه جی اوه بناماله ها بسوشن و شارع او بگیرن و رب نسرخو ما لتر پنزینه نا کنه 400 دینار بله با کی دوه کد و ام راستیجی ام ملتکی ترسنوکین راستیجی ام ملتکی نگهدارین راستیجی دویتن ام بزانی کانه یعنی کا از نزانم یعنی از بیجم کد اوانا دویت ملت اف حکمتا چل فی ملتی بکد حتی پیچه که هست و هزرو بیرد فی ملتی پجین یعنی فی ملتی دویت حتی چرا ده او ده و صبری کشن یعنی توی رزیلی تا معاشنی نه تا شولنی نه تا خدمتنی نه تا توی خولی بسری تو یه قرداری تو یه دینداری تو یه همی و تو هر بدنگیشی اره بو توی بدنگی آوشی مانه اوشی بسیاره نزانی بجا دویتن ام بزانین و اف هر دو بنمالت هنه بنمالا بارزانی بنمالا طالبانی اف دو بنمالت خائنن لباشور کردستانه و نبتنه اف بلکی من گلک جارا گوتی حزبا بیجید از حزبکا شورشگیرم لهر چر پارچم کردستانه او حزبکا خائنه
هر چهار پارچن کردستان حزب بین شورشگر مالا ملت کردی خراب کری، ملت کردی برسی کری، ملت کردی یه دزی یه قمار دای و یه شهید کری و وگاویجی سروک و ربرت و پیت کنه کنی و میلیارد دلار جی تاقبن پیک و تلاخل شاشه بدن برای برس پیک و تلاخل شاشه بدن مانه به توی جهاری کار بن اگر هیچ جور آمده تگیرتن هرب خوده بله ملتی اول وید دیار ملتی اول وید خال دیار اره والله دیار ملتی اول وید بجا دویتن ام بزانی که افکار و کریار و آخفتن و ادمین کینه بوچی وان بچی کانا که تنه که گلیشی دا که بیشه کینه والله از همه از تنید ویدر که او ادمین مهدی چوی جوری جدا بو امزانم کابوچی وانا درخیدن و جا آن از آخوم آن دپا و بنده همه پیله هندگ بلا بخو قصد سقه جیب نویسن مالاته همه اوید خبرات بیشن همه مالا خودت خبر بیشن همه مالا خودت بر روشتن همه بلا خبرات بیشن بلا همی بیشنمن مالاته چلتا ایتن بلا خبرات بیشنمن اوید بیشنه هواجی بلا بو مبن باب من برای من عزیزه من پیگ و تلاخول شاشه بدن پیگ و وکی دو کیجی وصا گلا فرکن دا اکتیو جور قوت کبید چاوه هوا ماچید که من بکه ادمین نیها من بکه ادمیناتی گلک اب زحمت گلک اب بجم بجم هی کده خودی دا بها بجم دما ام برای خوب دینه کودان کردستانه اوه کودان کردستانه طبعا حکمت کردستان جی گلک و گلک یا بزحمت پیک بید بو چی؟ و ده پرلمان از بارنا که وصاب سانایی تشکیل بید چونکی پراستی جی که شرطت یکیتی جید گرانن بو مالا بارزان و از و باری دامک و سروک پرلمان خوازن و سروک حرم جید خوازن و سروک حرم و سروک پرلمانی فکر و نادن یکیتی و یکیتی داخل حکمت مالا بارزان نبید آن سروک پرلمانی آن سروک حرم ایلا تسلیم کرد یعنی ببوره آن سروک حکمت آنجی سروک حرمه اما اکشوان هر دوکا وید تسلیم کن اگر نه باور بکن یکیتیجی گل پارتی حکمته پک ناینیتن او جا اف کار و کریار و آخفتنت هنه دمه تو ببینی راستیجی کیف امرو ویجیتت هراندکی ها کیف امرو ویجیتت و اگر حکمت و دستالات همی دست پارتی فتنه دانه بیتن اره او صحبته قالك بزحمته خالي عزيز جابته ماجد يم باور بك الا حزبك برانيا دنگا بینید او تشت ام به پارتی ام به یکیتی حکمت دانید بس پارتی و یکیتی او حکمت او دنگا بینن و ایک به ایکی مستحیل بشن حکمت دانن مانه لما حکمت نائت دامز راندن قالك بزحمته اگر الله او پیشنیاره نبتنه پیشنیارا عبدالله صالحی بو پیشنیارا مهمیا بو یعنی اگر بیره هوا بیت روژا ایکیشی پشتی هل بجارتنا دمه من لایف وکیری من گوتی اگر اپوزیسیون همی خوب دنه ایک و برجکی شاسوار عبدالواحدی بکنه سروک حکمته خوده وکیله بلا سروک حرمه و سروک پرلمانی هر دو بو یکی تیبن نکشه بلا جگریویشی یک گرتو بیت آن لایه نکیدی بیتن بس بی پارتی خوده وکیله ده بیتا شاما شریف بله ده پارتی قبیل کرد به چنده اره اگر پارتی قبیل نکرد ده چه بیت اره ده شر براکوشیه تکرن اره ده هلن حکمت دهوکه و هولیره آزاد کاری خوب کرد از قد بار ناکم چونکی پراسیجی افکار و کریاره اره او پیشمرگه و او چک و سلاح دسته پارتی و بنامال بارزانی داده تسلیم حکمت ها بید کرد او همی بابتن و گلک زحمتن راستیش گلک زحمتن لما اگر ام تماشا بکنه پارتی و یکیتی اوید هنه برای برس گلک جارات بری هل بجارتناش یا بوها و گوتی
اوه نهاتین ملت کرد کن دولت آم خودان کن آم پیش بخن اوه یتهاتین ملت کرد رزیل کن اوه یتهاتین ملت کرد بقیمت کن اوه یتهاتین ملت کرد هندی بشن باش بخن يعني السيستم وانا يحكم رانيه يعني خلطيا و خيانة و تير دايا يعني خيانة وانا يا هند داكو افتها ملتي برسي كان ملتي رازيل كان داكو فيش فيريكي بشن ملتي بخند من كنترول اخوه طبعا هذا مصدري خيانته جيانا هر ملته كده جيانا هر سروكي كده جيانا هر حكمته كده همین دنیا یا تجارتت که گل دولتا گل ولاتا یا توشی حربت بید بو خاطر هنده دا اف حکمت بشت ملت خو سرفرازی بخودان کرد لی افت هنه یه ملیار دلار دن دولتا دا اف بشن سرکرسی که بن و پتر ملت خو رازی کرد افه فرقیت نابینا بنمالا بارزانی و طالبانی و خلکه که دی دنیای دا راستی جی افکارو کریاره نایتا قبیل کرن اف خیانتا که گلکا مزنه و افکار بنمالا بارزانی و طالبانی گل ملت کرد یاد راستی جی چه دجمنت ملت کرد گل ملت کرد نکرینه او لو ما آجبر به چنده جی براین عزیز بره خوب دنه من دست بکا پشتی هل بجات ناجی لایف بکرن من قلت هوا ترك وإيران لقال إيكودو رينش نخاري قوت نا إيكودو نأم ونهين نا ترك نا إيران نشت وكي بنمالا بارزاني وطالباني دجايت يا ملت كردكت لباشور كردستاني بو چي أمان نكين دا صلاة با بو عمر بخيراتي ديار دنگي متى تا ديار بله ازبني بس دقيقة ديار دا اس مایکت خوب کمت گوی خود آدم گل دنگی تبید خال عزیز و خطه چه هیا بو ما بیجه کرم که فرمو بله که کیوی صلاف و ریس صلاف و ریس هر جواتی دف در فتح دائمه عزیزی تو هجای جوابتا ماجد کم خیراتی ممنون خيرين دار كي قلتي يعني كيفي افايت غادي بو دجمناتيوم ملاتي كورد طبعا تشتكي معلمة نكون كذا سبيكريا يندي وبير أفسري چندين صالة أفيتاتين في سبيل مصالح خوية شخصي نكو بوم قضية كردي يان بو بنامالا كردي يان أمكو كرداب كان دولة يان كو حقا كيبدانا كردان نخير أفيتاتين بو في سبيل مصالح خوية شخصي أم في تشتهمي الظنين بس با أفا بناحية كيفاجي ملت طبعا بيشكر وطبعا داس خوشية أسبو شخصي الفي ملتي تيام چونكو حقيقة ملتك مستاهلة ملت بوشي مستاهلة ملت أفا يعلماندي وعفية بواجي أفامكو ملت وصا علماندي دزية وجاندالية وقحبتية وجوادية طبعا أفا نأخلاقي من لايف هذا وصا بقفم بس أفا حقائقا أفا الكردستان تشدبن طبعا نوكا أس طبعا پۆستێکی بدەنە من کە پارتی بیت یان ئێکەتی بیت هەر حەزبێک دەست هەڵۆ بیتن ئەوەل تشت ئەس دێ گەوەدیەکەم پشتینگی دێ قەحبەتیەکەم پشتینگی دێ بخۆ مایکا خۆ گرت خاڵێ دیار سا دیارە تەلەفۆنێک بۆ تەهات عفوا ببرە دا بمە مەرغوبترین کەس و بمە شخصیەتترین کەس الناف في مجتمعیدا چونکو أفا ملت وصي علماندي تو دزيين نكي تو ناي مرغوبي تو يعني حاشا خالتي نكي بيشاتي نكي تو ناي مرغوبي جالك مسؤول يد شريف هاتنا لادان صالت نوطي ورا وحتى نوكا ويكي مثلا دي بيجين نشيروان أحمدي تظني وكي جالك برادر دي وكي جالك مسؤول دي مكو أبد مثلا نحقي قبيل ناكري وسر شوري قبيل ناكري حتى أنا كيت خيسون دينت مالت واغا تظني أنا وكي جالك برادر دي كي إنا نشيناوا إيكي لجلجي إيكي دزيكر إيكي مكو هميش تسر نفسه قبيل كات في سبيل بارة في سبيل مال الدنيا في سبيل هميش أو دي أو كرنا مرغوب ترين كاس الدهوكي تظني فجاء فهم ملتك بوشي از بيجن ملتي ما مستاهله ولا بيتن
چونكو ملت مثلا اول تش دي تشيتا وقت بيت وقت نبيت انتخابات ودي هوفنا في حكمتي ودي هوفنا في ودي وقت بيت انتخابات بري همي ملت يسر صندوق الدنگ دانه وقت تشيتا سر صندوق الدنگ دانه دي جرياوي هيت سر صندوق الدنگ دانه يعني دي دلوي دي نظام چله هيت ودي بيجتن باني اما و چند سال هر اونا و ما دي چه دنگ خودم مثلا يعني ای گرتوی آن مثلا نوینو آن او دی چید بوم دی سادنگی خودت پارتی ای باشه برای من نه اول نقطه کم بس حالا دی دیار چندین سال تو پیش گیری تو رزیل گیری نامیساتش تاست حالا دیار تلفن خوب بگیره فلدیه تلفن تیک ران بگیره کی بگیره تلفن خوب بگیره دابوتا تلفن نه اینه و سه چهار جا دنگی تا قطع بو بله و جا لو من کومنتش دانه بیسی که کیوی بله ملتين بوفي حكمته وأف حكمته جي باشترين حكمته بوفي ملتي ليه راسته مخابن ولا بيت ليه مخابن بس مع الأسف ما ديش كين راسته خوده یا ما ام ده بردوام دزی و گندلی و خیانتا و بنماله و ده صلات پارتی و یکیتی بنمالا بارزانی و طالبانی بو خلق خدا رژین و ده بو خلق خو بیجین و ده پشتوانیا اپوزیسیونه کین حتی او رو جبتن کو ده هل بجارتنه که دا ام و اپوزیسیونه بکینه یکمین حزب کو بشه تنه هل بجارتنا دا سر کوید و اف حزب بتنه بشه تن حکمت پیک بینید و ام دکار کین خبات کین خدمت کین بو وی آرمانجه و باور بکن باورش خودی بکن بس وی جاره به نمالا بارزانی و طالبانی حسا خوکم نکر باید بو ترکا و بو ایرانه والله و بالله و طالله شاسوار عبدالواحد تنه داشتن حکمت هریما کردستان پیکینید خوده و خوده وکیله بله با مخابن کو اوت هنه 1 میلیارد دلاری دوی هل بجارتنه دا صرف کرد تنش بو خاطر هنده او هر بمینیتن دا صلات بله اوت هنده ناکد کو ما بدن کد و اوت هنده ناکد کو ریامه کم ببیتن و اوت هنده ناکد کو او بشتن بیجیتن با ما ده زوقی و دلیوا پیک وشکنین و ام 4 سال دیجی دوی ملتی حسا رزیل و رسواکی نخیر ام و چنده بدنک نابین باور بکه وره یا ما بلندتره راسته یا نخوش بو اف سختکاری ها ما وجاره دیتی باور بکه سختکاری ها سال 2024 جه سختکاری ها سال 2018 گلک و گلک بلندتره و ماستر بو چونکی پراستی جی هگر تو بری خوب ده رژه که گلک ها کم سال 2018 دا هاتنا سر صندوق اندنگ دانه 2 میلیون کسا پشکداری تل بجارتن 2018 دا نکر بله اف 2 میلیون کسی تا همی نرازی بون همی جی او بون او سینت خوار اگر جاره کادیب چنه سر صندوقا دنگ دانه نه دنگ خود دنه پارتی نه دنه یکیتی بله چنکی دیزاینا یا وان جهازا درست کر و اوانا سختکاری 100% دا کر اف دنگت هاتینه دزی کرن جی همی بو بنمالا بارزانی و طالبانی دزینو و اوان جهازا خیانت کردیسا لما جی ام لسر وچنده ناراوستین ام سرچه وچنده بدنگ نابین و ام ده بردوام کار کن خبات کن خدمت کن داکو ام بشین وان دزو گندل و خائینا نهلین ام رو بیت صباحی بیت ام ده مرین اکی دیده دویتن ام کار کن که اوه نمینن و کار کردن ام نا کار کنید که افرو که ما کار کرد همه صبحی بچین 10 سالاتش دسته و بین ندار نخیر 10 سال دی 15 سال دی لیکو تو بیجی ام بدنگ ببین ام بدنگ نابین و تو بیجی امش کار خو براوستین ام پواستین مستحیله ام نا واستین ام نا بدنگ بین و ام کار ناکین جبو برجواندی ها دزی و گندلی و خیانت مالا بارزان خوده وکیله هم دی ام هبین ده لدجی و راوستین که که دیار راست یعنی بس دویتن ام بزانین کو همی گاوه کشی مباوری بخو هبید دویتن ام بزانین
مسترين دجمني ماك وام خو القال خو بكين ام بأميد ببين دفت ام تشبكين بلا نكيشة بس دفت ام بأميد نبين ودفت ام خوف أميد بخين خوف هيفي بخين وام دف سركبين ام يتهاتين دا صلاة ورگيرين ام يتهاتين دا في ملتيش بن في رزالة در بخين ام يتهاتين دا في ملتي قرطال كيش دستيوان حيطا و دجمنا دا اري هين زانن اف طاقت و قوتا سه پرلمانترین نوینویت پرلمان کردستان دا هی شیان چند کاراب کن با وگاوه تو زانی 15 پرلمانتریت نوینوی بچند پرلمان کردستان دا دی چپ سریوی پرلمانی اینن و طاقه که گلک هم مزنه ها اوشنی که سه پرلمانتر برانبری 111 پرلمانتر ها بون وگاوه 15 پرلمانتر برانبری صدانه یعنی طاقت و قوت یا 10 برانبر لهاتی ما کا كيفي وكيتا قلت انك اكيد منع في ملتك كملتك رابطه السرخو باور بك محلك رابطه السرخو او محل دي محافظتك الراكت او محافظه دي بوجيرك يعني دي دولتك الراكت وما ازدبوت تشتكي دي بجنبرا عزيز وقت البغداد وقت دا رئيس وزراء هل بيجرين ماكر حتى برايهم اللاتيناتي ما بغداد ما عراق في عظمته في اوديه لابت ايران دا ما هميش تظن ما شيا رئيس وزراء داين حتى بري محمد شيع سوداني جيبتن ما هر برايهم اللاتينا بو بري محمد شيع سوداني ما الخضراء كان شهيد دان ملت عراقي عربا كان شهيد دان عربا چند کشتی هات يعني چند شو هاتنا کشتن هاتنا بس المهم برأيهم ملتي هاتا كرن برا تظني ام مشكلة ما چيه مشكلة ما ام ملتك از مندرج دسکورتین برا بلام حقائق باقین ام ده بو چی خو هر و اینین و هر و بین و که و کوچر گودی تفرقیل وری بدی و داصل وری بدی برا حقیقتا که باق برا ام ملتك از مندرج دسکورتین او خلاص و چو تظني بخود ایک المبحث نتام دبرينا بخوده تو تيجي أفا حقيقة برايمن أس رابم دستاب قطم الضهواتا كده دي خرط مكانه كاني بس بلا تشل دستال جلم بقطن بلا ضهواتي همي دستال جلم بقطن دا أمشن بيكو زواج بزانين دي چاوا راكين و چاوا دانين أس رابم نكال فيري خودين و هار كم و أودي دي دو كلا قري هين تظانيم كواش خونه جرم تفكامه دم برزكن بس دي بلا منطقة من رابط باجرك رابط يدي الرابط خود نبارزانت مینید خود نه دنیات مینید خود دی امریکین هیویاش مکنه بین که کید بدان با ویب دانین دی اف دولت عظمى وکی امریکا وکی ارقى او دی دولت دی بین که برا ورن گلی ملتی که کید بدان با ویب دانین بس ام ملت که از مندرجی دست کردین هما ایک دی هما درسته وکی تا گوتی برا قصیری حفی که هم خلط بونی هم نظام چپونی هم تو هاد ام المشكله ام ملتك بمبدئين ام ملتك ب يعني مبادئين تظني شواكا كيفي يعني يا ما مشكله ام تعلمتنا في حكمتي وحكمتك جي بخو علمتي اما هما دي افات تشكا درسته وحكمه جي تشبكا داف مدرسته وسايب راتبي بدنا مدرسته وزفستان اخري غازينا دنا مدرسته حقوقه ما بخون درسته ومحكمه طلاقات ديف طلاق تشبكا درسته وهما اك ديف نامي سام بكافي درسته وام ديف نامي سايكي بكافي درسته افهمي افا يا نشان ما داي برا يا كريا طبع كريت سري مدى و سري سيوشان صالايا خلاص وشو فجا برا شب سري في ملتي بيت والله وطلع وبالله ملتك مستاهلة وخلاص وشو حاشا بو هند الشريف وبو هند كسا بس اما كاتو صورة عامة بشي خدي وكيلي ملتك مستاهلة تظني اف انتخابات تشي بوي مقود كواك رأيومن كواك رأيومن يعني نوطنه بوينت نه مدانا ساشوار ايكيا بتجاشتي بلكي يعني دوي بيتا بارتي او دي يعني تشتكي وصاي جرتو بيتا يسي يعني افنات توقع مدابو ولا بيت مستحيله افا تشوا ولا هات افا تشوا في هندا دانكينون افا تشوا اف چه جهازه كان لجنه كا دنيا كس نظانيت كا كيفي افا دروجه سيروجه الكردستانات الفيديو هيك كيريا ما نحتاج اول يا قلت يا خداني ماركت درست شو اللي خب كات مثلا تودي شي بس ممنوع خطب شي اسميلي ممنوع تب شي نظام كيري ايدي باشا ورا شي تب شي اجدر ود بيشتا برا ما نحتاج ولا باشا برا
من احتاج ولا سراچه برا احصاء چیه که من والله احصاء عراقي ایده باشه بچی ممنوعات بچی ما کرونا یا ما تو این ساخی داتش مال ندار که بی ما تودی نه والله برا بس احصاء ملتك نفهمه که من اسهل بش مخلكي برای عزیز و دو سه روزا با چهارشنبه بشه دبیت الجمعه جی دبیت ادوا سه روزا تو چه زانی ده چل کردستان چه بید برا ما ده چه بید هم احصاء ممنوعه و تو بدرکوی و ممنوعه حتی لجنتیت و نوفیت ابنویسی تو دیدن بغداد و باشه کره من ما اگر تو نزانی ده چه بیتن تازانی مگوت زانی افریقا گلک مسئول بلان بازار الدفع مبو گوت من کاک دیار زانی ده چه بیت مگوت نه والله گوت زانی کیلو گوشتی 20 یا 22 یا دو که مگوت گوت من تزانی گوشت هندی کتی سرک کس ناکریش گیرانیه مگوت گوت زانی اف من احتاج ولش برچه گوت ایک شو از بابا ایک تنش از بابا مگوت گوب سریتا کما اف گوشته خرد دوبیت صرف کردن وقلتي بالفعل ما نجحتينا ما قلت شو قلت خدي قشت طناك كاتبو سركي خرابوي انا خرابوي قلت ملاتي خرد كري قلت ياش ملاتي فسير وجادي بيتا ما نحتجاول قشت 22 و 23 و 20 قلت ملاتي خرد كري قلت صافي بسترمل حكمة الرابو افا ايكي شو نقطايا قلت ايكو مهم قلت اس كواك تاجرك خفيف يا ودي اللي باش هكا تو تاجرك خفيف وبيجي باباش ادوا سروجادا ادوا سنورادا ادوا حدودادا باور ملت نفهم با تو چه زانی اوده چه بند چینن اوده چه کن چه ناکن باش تا احصاء يعني که يعني توش همي عقل خود تو باور کی کو عراق و بزانید کان نفوسای باید چند اوه عقلیتاته تدوی تو بزانی افجا برا ملت وقتی ادویم نفهمه والله نفهمه والله نهاتیا فرمات کرنه في ملته والله نهاتیا ابدیت کرنه في ملته يعني افهم ده چلی که يعني ده چل فيه يا وديك راست زحمته راسته مخابن بلامشي ندف كي بيوار دنگي متى تتخال سلام رئيس كاكي كيفي چاوي باش الله سر من قلب خيراتي سر چاواتي براي برس رسوابي تلا خوش شاش بدن براي برس بيك و تلا خوش شاش بدن دست خوشی تو تد که مهمی برایت آزادی خواست عزیزي مني اسیویت کم من گله جارا گودی همی موکی ویا گودی همی را بنا سرخو خب کنه یک دست دیوال عردیدن بس مثلا ویگاوی ام یا راستی بابد ما ام باشه تربیت کرین بلا کس نبیشه دو جبانن خودم نه جبانن جهیلت ویگاوی نه جبانن خودم هزارات تین کیوی کردستان آمده والله در رابطه سرخو خود دوی بنا مال القماره دن بس بو چی ونوا کم مثلا از درام لای فکی وکم بابی من دیش رخی خوبت تلفونی کردن برایم دیش رخی خوبت تلفونی کردن شخص اگه دی لای فکی وکردن بابی دی بشته بخته خود راسته که به یعنی نه هلتن ام بخو باغون حقی خوب گرن بابید ما ولمت کن برا آقاید منه بابید منه مازنید منه بجا خودی ام هندی ام گوی خوب دنا مازنید خو دی حالت ما اوابد دی حالت ما اوابد دستت و دکترا دا چجارا سرکفتن بهرا معنا بدن برا ماما بخوش از هکه بگاوه از الویری ما یه دیل فرانسا یه دیل بریتانیا کا کیوی ترکیه ماما بخوش هم همیا برا خوش کت خوهی دایم هم کتینه و اروپا ما بخوشه و همیجی ما قبیله سر هنده را ام دلای فکی وکن هکمش برخوبت کا کیوی بخوده ممنت بینه هکه تاش برخوبت تمنت بینه ویری پاراسا سر خورا توفیشن عالم اروپا بس مجبروی کسی اوید تد لایفی دا خبرات بشتمه ام دا خوازا حقیوید کنی خبرات سر حرارات بشتمه بس خودی بلا من خبریتی قبیلن خبریتی بلا بوم من بس مجبرچی حقی عیالی برزنه بتن او صبایی بچتن همه حقی بودی که کاماستی ها بتن با عیالی خوب کرتن از چاوی و ماچید کم و از خودت خوازم همی را بنا سر خوب گناه گوی خوب دنه اول راستیه بابتا ویگوی بابا من رگوی بیشتر اول ریکی کد درسته بابا از حکیمه اوی خلطه با من عیالی من نباشه اسوی ریکی بجهناینم برا بابا من بیشتر خود جاوی من خلطیم که دوی جاوی این مداره بجا از سیوید کم همی بلا مبدانن برای خوی بچی خودی وی بنا مالی هم قماره دان الله وکیل وی بنا مالی هم قماره دان و اوه چنینه
اوه چنین سحکه دمایی که ده چه بسره معینن و از چاوه همی هم آجید که کیفی از این مایکا خو گیرم ده دلیل دوید مهندگی دی بلا باغون بله سپاس بود چاوتا ماچید که هر حوالا که وید مایک بگیرید آنجی مایک بویدن بسیاره که بید آنجی گوتنه که بید بکرد دیساز ده این مسر مایک نکشه بلا بس ویدر که گوتنه که های مدویا از با و همیاب که مو بیشم برای خوب دنه دوید توی نه نخواپاندن بگاوه آرمانجا به نمالا بارزانی و طالبانی شکاندنا همی اپوزیسیون آید شکاندنا همی اپوزیسیون آید دویتن هین همی بزانن براستی تو هیچ شوازه که گوه خود ندهیه پاراستن و آسایش و وان از من دریجن که دجایت یا اپوزیسیونت کرد بجا اپوزیسیون شاسوار بید لاهور بید علی حمد صالح بید یک گرتو بید هر حزب که هبید بلا بید نکشه زیرا وام خیراتی خال عزیز سری من دویتن ام نه این خواباندن و اف جاره اف اپوزیسیونت هنه اگر داخلی حکمت نبن باورش خوده بکن احتمالت هین حتی صالابت هیواده هل بجارتنت عراق بنکرن حکمتا هرما کردستان نه ایتا پیکینا از گله که باورم کو حکمتا هرما کردستان نه ایتا پیکینا چونکی پراسی تو بره خوب ده فرصت خیراتی خال اگر تو حضرت خود پارتی و یکیتی داب که بره خوب ده هل بجارت هوا هل بجارت نادا اوانا چند دشمن کاریای کدود کرد اوانا چند اکدو خیانت و غدر و بیقیمتی بحث اکدود کرد برای خوب ده وگاوه و صحبتات کن تو گوتنه که سقطش ایکی گولد بی تو گوتنه که نت ردا اش باول طالبانی آن مسروری آن باولی آن قبادی آن جی نچیری گولد بی تو گوله نابی بوشی چنکی اوه هر دو ایک حزبن اوت هنه ایک حزبن ایک ود زیاد کن اوت هنشن چه شولاب کن اوت هنشن حکمرانی بکن اگر دزیا نکن چونکی اوت هنه لسر دزی و گندلیه تاتینا آوا کرن اوت هنه اگر دزیه نکن نشن بن دیوارت خوب خودان کرد اگر اوه دزیه نکن نشن خیانت الملت خوب کن وکی واب بید ده چاوشن تو بشه پاره 200-300 هزار بن دیوارا بدهه و تو معاشت خلکیشی درست بدهه و همی هیبا بدهه تو نشی لازمه تو دزیه بکی اوید هر هو سایت را باید ایتا دزیه بکی ده ملت خو الیا برسی وجا وقتی تو بره خوب ده اوانا وقتی تو بره خوب ده وان رنگ مروفا و تو بره خوب ده وان رنگ خائینا یعنی تو مجبور دبی بدنگی پارزی سروانا چونکه پراسیشی اوید هنه نکردن نه ولات پارزن به نمالا بارزانی طالبانی دو به نمال مافیانه دو به نمال دز و گندل و خائینن من بیراوتتن یعنی دم هل بجارتنا دا مسرور نیچیر بافل قباد نیچیروک مسعود و همی پیک و هاتن کولانا دگریان کولانا خلق ماجید کرو خلقت گرتو او تونه برپید خلقی هوا بری دروجادیت او ویدیو الادوب سر صدا دو که بود نزانم خود جایی که وکی صدا دو که بود وقتی گازیت کره فرمانده یعنی منصور سر خوشی نتلوان على اساس ماشتنینه او خو هاجی هبو که ایک 3 متر که تا هوا رو بشت گازیت بکد ما چه تا گلینینه ولی هند ساكي أبيت هند بأخلاقا أبيت هند بشرفا أبيت هند بكيمن بري خوب ده چنكي هل بجارتم دماهي كاتم بري خوب ده چواي بأخلاقيت كان ديال ملتي كرد و چاوي خو نادنه في ملتي لازمه ملت وجا ريخستنه بكت لازمه براسيجي اف حزبت اوپوزيسيونه ريخستنه برانبري هند بكن وجا سرهلدان الدجيوا خائنا بكن يعني دويت سرهلدان بتكرن دجيوانا نکو ایک بد خوب وانا بچمینید که اوی تکینه آن کینینن آنجی اوی چه گوت آن و هنه چه نگوت راستیشی دویتن ام وجا دست سر هلدان اکیب که بوچی وگاوه بیکوزا و خلات ناکد بوچی وگاوه پارانا دن فقیر و جارا بوچی وگاوه کاره با 24 ساعتی نینه بوچی وگاوه آفقت عد بید بوچی وگاوه یعنی پراستیشی
راستی جی او گوتنت ما بری هل بجارتنا کرین همی افروکه هات نجه برا 100% گوتنت ما هات نجه ما گوته هوا اول بو هوا هل بجارتنا ایوی کاریت کن هل بجارتن خلاص بن دیسا توانا بینی مد گوته هوا اوید هنش بو هل بجارتنا وی کاریت کن اگر پارتی یکیتی کتا خائنو کتا دزو کتا گندلو یکیتی پارتی مالا بارزام کتا جاشو کتا قشمرو کتا میتا ترکا او همی گل هل بجارتم دیماهی که هاتن اف گوت نجید دیماهی که همی ده چنو یک صحبت نامینیدن اوه گاویجی خوده وکیله 4 سال دی منصور نه منصور تیتن او شلاتیه او پارت گمرکا سیمال که همی اود بد و پارت نفط عنزالاج همی اود بد او هر هفته جاره که تیتا دوگی بس خودیشا کسی نادد ناشتا مالت کسی جی بس تیت پارا کم کت بتا هولیری بتا مصیفه آنجید بتا سرشور بله هین 4 سال دی وخوری و سرسریان آبینن نه منصورید بینن نه مسرورید بینن نه نچیروکید بینن نه مسعود دزو گندلد بینن اوه خائنن اوه شلاتینه اوه سرسرینه برایم برس اوه مروفت باش نینن اوه تنه دویت سپید حتی ایواری امن علت الواب کن چونکه اوه تنه دجمنت ملت کردن چونکه اوه تنه ملت کرد برسی کر چونکه اوه تنه ملت کرد رزیل کر رسوا کر نابیتن ام پشتوانی الوام بکن راستی جی یعنی تاکه پشتی عثمان پالوان والله عثمان اصلا نیاسم بس دیتا این ممایی که خواه بلا ورکات ده چه بیجی بومه عثمان پالوان اما خبرانه بیجی خال عثمان ها در سوکاته نزانم بو من نجه باوریه وکی ریه هندکانه هندک ریها جی تیلن بس با دیساجیک و ریها بو حیله و تشقلات تیلن عثمان پالوان من تو متفرق کرد بجای که تو نزانی ورگیری او صحبت اکادیه عرب خوده کنه وکیه بجا وقتی ام بره خوب دینه وان دزو گندل و خائنه خال وقتی تو بره خوب دیه اوه تنه گوتنه دوانا خال عثمان من متفرق کرد بس دیاره تور نگرد خال عزیز اوه متفرق کرد کانه دیورگیری تو تور نگرد دیجا باید چل تب کم وجا وقتی خال مروف تماشا کتا هزرو بیرت پارتی تن نش بو لیک اخستن نش بو خرابیه نش بو غدره نش بو شولت خرابن و اوت هنه همی کاره کی بکن خدمت اکید کن جبو خاطره چه؟ جبو خاطره هنده و تا بقدر کن بقیمت کن تب کنه دجمنه وی و یدی و همی پک وجی ببنه دجمنه تک و اوه براستی جی نا قبیل کرنش لایم مبخوبه یعنی از خوبی چاده قبیل ناکم یعنی تو به دجی اپوزیسیونه که راستی توی خیانت الملت خود که جنابیتن پیش شوازه که ام دجات یا اکو دبکین وک اپوزیسیون نافخویا کردستانه دا وکی دی پارتی و مالا بازان دی حول داد و شاسواری به قیمت کرد لاهوری به قیمت کرد علی حمد صالحی به قیمت کرد بس دوید ام گهداری لینکین برای تو خیراتی خال سپاس حوال کیوی چانی خال بو حوال گلای خیراتی خال سرچاوا عزیز یا من راگه هاندنه خال خاطر از 100 سال دینا بونه حزبیه او عثمان پالوان تنیاسی خال نه خودی بس اوی تزانی سرهاتیه که ملازر چو اینا بیرام لو اسات ممای کی سرو بریوی جاره که بری ملازر چو بیتا مالا شوله غازت کر غازد گراند تیوت خو غازد گراند و جا طبعا اوه نکته ها اما دکه ما سرهات یاوی جا ملازر چوشی چیت غازت بتا فرعاکی بتیوت خو الفرعاکی داشت که تهد بشته که قلینه کی بو من دانه بشته ملازر چوی والله ملازر چوشی کی بود دانید او جنی جی گلک و جانب سر و بر بویدی بو گوتا ملازر چوی گوته اس نشه مکه تبشه بوم بینی جور و
قلت والله مالازر تشوجي سحكرة سارو باري وي فيديوي باور ناكر قلتي والله مالازر تشوجي تقلينا بربو برا جور با قلت مالازر تشوجي دي كوارا غرفان بسني دا سبوريتا بالمداري دي بوريتا الويري دا ماتا والله مالازر تشوكرات غرفان بسني فا جنكيشي درگاه سرقو فلكر بديت ناتا مالازر تشوجي قلت بيتلفيري باشا والله ما ده چبستی خدا از وان گوته که حرمت خودریش که سر تختی خو از نیوزر سیف مهنده خشی خدا خوش بابا خاله عثمان تو بخیر هاتی خاله عثمان عبارة باش مرحبا جبرا مرحبا سرچاوه هاتی هن چوانن باشن والله مگله باشیم بس تو ساغ بی سلامت بی قريتا بمصاغ بسلامت بخال خیر هاتی سرچاوه تا چه هی ابو مبیجی خاله عزیز والله بس بسم توی سرکفتی بی توی بردوام به والله ده سرکفتی بین و بردوام بین و خاله عثمان گوتن و آخفنه توکیت هرکیات نگوه من نه والله معنی دای کامله هر کیا يعني اسبيشاكي بكتم وصاني نه اره والله ام ستوني نه ستوني دای کامله ستونی جواب من خدا نه چارج نایا وایلا بابا والله زیرک باب خدا وکیله برو گوری تا خالص دستی بی خود اره والله بابی من هندی بدینه 27 زارو که اینا صدنی اب چارا الله دستی بی خوش اره والله اما باشه چارن اره جو عمل المانیا نه جوب سنتر بقونا جوب سنتر هذا رانده ای بابا عمل درش بی خدا وکیله ای تکی صاحب بابا میخوادی کلگینا اره خودی اره با تو چه بجی بو به حکمتا بیناموس خودي از ام بخوناچی نکردستانه یعنی حمد دنیا بدن ام ناچی بلا بخو باخوی تازه رستم هي چوي بلا بشي اره والله خودی راسته والله وكي خودي ام نزانين يعني ملتي ما عاشاي بعاقله ام خشيمين يعني متخشيم تزانن چوامان سينو كرسي اينان ازوي نزانن ما صعبتي ازوي نزانن خود عثمان خال داوود بيجم از هیوید کم چالک وانا جیش هم یا که خودی وکیله از توقعیت کم مثلا نوی چنه بیت یاد بیسته دا اینای و پارتی جی احتمال 20 حتی 22 اینا بن ایکتی احتمال یعنی 12 13 اینا بن بس خودی اوانو ید خوید فیدو کرین و نسبت یدی باشک پوچال کری باشک جی که بخو حساب کری يعني باور بك خلقي اوت سزادان باور بك خلق قلوان نمايا وجا قازن دا خلقي بقاري باشك هاي كويلت وطرا قسم دهول وزرنا ومستفيد وبن ديوار وغير توصل بس باور بك خلقي اوت سزادان دراز بجاجي تقريبا في بقى رأيه تمام خودي ام وكيت راسي ملتي رخي بادينا قلق جوان عيجزن قلق يعني قال زيدي عيجزن جا اما دویتن هو وان خودشه بکن هوش خودشه نه کن خال عثمان دا بو برای خوب بجم خوزی تو ادمین پیچت مبایه و تنامت خلکی دید بانه والله دا بجی اگل پارتی نمایه یعنی عالم خردیم بو بابم گود با کس دنگی خونه دایه همیشه جت عاجز بون و اگه تو سعی اثر کردایت یا پارتی ند کیف خوشن اوت زانن ملت ند گلوانه اوت زانن و تزویرا کری اوت زانن ملت اوت سزادان راست البهدینا مثلا باشه کویلاتی پیچک زیاده ترش دوریدی بس باور بک البهدینا جی خلقی اوید سزادن بله خودی ما چپ کنی جامعه دی چپ دسته منی نه یعنی چپ کنی بدیلی جهنه بس نظام که بدیله که جوان را دابنی بلا مش یک خوب خو هل بجرمی جوان سزاد ما کشته پیش کشتره ما با بجنو بالاته و شیاقیات وانا باشتره و جانتره و تمرو وکی محترمی بارنا کن تو کشتنه بکی و تیروری بکی و زندان کرنه و واتشتا و مافه فقیر و جارا بخوی یعنی پیش مرگی بخوی والله ما بگفت که جامعه را کشتی تا چی بیتا بدیله وانا ده 100 دسته های تا گوهرین کردستان خود جماعه چی بکنی والله پس ما چی بکنی حال وی حالی خراب ترنینا سه ماه جارگی راتب دی
حوالي من الكردستان خده معاشي 502,000 دو مالاويا إيجارة ويزارو كاهي جني شاي خده قلت از معاشي ورتقدم دم دستيوان هي قردارم يعني نحالة ونجيان خده باشترين تشتافا اف حكمت بسلا زبرا سلا حياة حكم الا زبرا راست اجیوت بشم خود میشی شبادی گوتا خاله کیوی از ایدی خودم گل هزا کچیایی یعنی من ایمان پل بشارتنا و دیموکراسی و تشتیل کردستان اینه 33 سال ابناوی دیموکراسی یا دیکتاتوریت گلتت کن یعنی معقول نینه مروف شنيكا بواجوانا ديمقراطي دبوچي بيجي يعني تشتكي يعني نكا حالي حاضر نكا الظرف نكا ملت كرتي دا باشا ان حال حاضر على يا اساس افي حكمت خود بيفيا بغداد هلاي وموازنه بغداد ده باشه اگر تو به اجرا کی بکی تو به نکه احصاء کی بکی کاملت کرد سرانسری کردستانی هم ده بحثا خوب کن کردستانی هم که وقت 4 باجرک نفوس هم همینا بیده 6-7 میلیونک و اینه یعنی بوچی اودی اعتماد خود دان نسر بغداد على یا اساس باشه نتا منافذ حدودیه نتا غازا های نتا غازا های نتا واردات دگمارکا های نتا ودیه موظفه آخر او نوی سر 300-400 هزار متقاعدت او نوی سر 500-600 هزار يعني باور بك رواتب كوك حق مروفي حقوق في ملتي حقوق ابو الرئيس بطاقة همي نابتا مليارك دولار لنفرض يعني هم دوا بيجين يعني باشه تو بوچی وی پارینا مانه تو اول گیری نکو تو ناول گیری تو اتکیت بریکا خدا تو اول گیری تا بوچی تو دی اعتماد خدا سر بغداد والله موچا نفره که والله بغداد موازنه نفره که باشه بوچی مانه تو گمر کاول گیری تو غازت فروشی تو همي شولا يبسر بخوكي بوتا نمونا كزيق بينم برا يعني دوتا بيشم خو افاجينا خشي من يعني أبا كوري منصور بخول داف مسعودي ومسروري بقيمته جي بس هكي أبا كوري منصوريا نمونا كزيق بالاجهك ويا داناي تيجوا بالاجه كو إيكش باشترين بالاجه الشرق الأوسط تيجوا بالاجه 3 مليار دولار بالجه ها أبا كوري منصوريا ما هكا أبا وانا كان دي تشوا نافيت وانا وكوريت وانا وصا بنا تليار ديرو مليار دير برا أبا نمونا كزندي بوتهمو خالك بتجي وكي الريفين سبينداري لا تير لحيم تبرد كيمات هيلي شيء خود اس ویدیو من انترنت من نظام اویدی بو تکچو اما جوری در کتم خود خاله عثمان شو عرب خوده ما 2 دقیقه کشان و از هات مبه عرب خوده که از حسنان خاله كيفي اس دلخوش بوم جواتا و از الخاري بنا كي گهداري والله عزيزي بلا جاوتا ماشي كم بروانه دلال قلب خيراتي سر من قلب خيراتي پروسيجي اما ما ده بابت ما لسر هند بيت ام بلا حتى وقت آري رؤوف و شيرجياتن ام ده پاشي بابت خود داين سر پگکی کانه اف آشتیات نابینا پگکی و دولت ترکیه دا چه شوازه بو گلک گوتون و آخفتون نتاین ام سرند جراوسین امر عبدالله بخیراتی سر من سر جاوهات عبدالکریم ببوره امر عبدالکریم اما هما شیرچیال دیف ناوی خواهد خود وکیله شیرچیال دیف ناوی خواهد شیرچیال آری راوفیشی پاشی بینه ام ده پشتی درنگی شب ده بس بابت ما سر پگکی بید خود سر ثابت اگادی نابید عرب خوده و ده سر راوستین کانه اف آشتیات نابینا عدنان خیراتی خاله عزیز نابینا پگکی و دولت ترکیه دا و وانا او جلان اینا سرخط و وانا گل کارو کریار کرن بله حتی فقافشی اف هفیره آویوت خود کرده دل صوتی بخیراتی عدنان برواری بخیراتی خاله عزیز سر من و این همیشه بخیرات سرچاوه هاتم پیک و تلا خوشاشه بدن راستیجی که افکار و کریارن و دیمایی که گلک دلخوش کرد بون بله بدنگ بون زیکا بوچی چنکی راستیجی پککه و دولت ترک نه پککت نافخویا ترکیه دا او همیت گل دولت ترکیه دا بس اول قندیلی دوره
داخوازا مای که بکن خاله هولیر اگر تا زانیاری هبن دلوام خیراتی خال دلوان دنگی متیتا تا عزیزی بسمه ممنونم چاویتا ماشی چمره بسم دنگی تایتی صحت عادت باشی گل لکی باشم تو ساق بی سلامت بیکرم که کاتا چای بو ما بیجی خدا ما عزیز تخری بوی ما چاویتا ماشی چم بسم عزیز منی عزیز جای گلک ممنون سپاسیاتت کم و ده خریب یا نداد بابت بله احتیمت بیا از بکم بله احتمال است بگوشنی که مد لایفی دارم بابت تسر چیه بله گله جرا منا گوی خدا تا و گله درجیجی یعنی نه باید بشم کرتی اصلا مد لایفی تا در کتیم بابت تهمید جه خدا نه و تو جه رزه بسامه عزیز تو بسامنی گلش نزیجی کم خینه کنجی کم باید بشن سرای کدو اکید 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 باید بشن قم چه تشتا سرای کدو قبیل ناکین اما هر نو بس بابتی دا گله تشتی تین مروف بخو بدأ خو خفسار تخيتن وكيل بجن هر دبك او اسمانه كشي كي تشتكريجي كو يجانجي در تشاويدن اکیده صدر صد بابت تا جلا جانن و جلا جه خدانه بس جلا جامد یا خور خاصیشی بشمته بسمام مروف خودی تعالی مازن کری بلا مروف وكيل بجن که ماسیال نداره خیتن مثلا و خودی کی مازن کریه خودی کی مازن خودی کریه هر بشرک بیدن هر بشرک بگو به صدام حسین نه دجمنه کرده بو خودی تعالی مازن کری و نه نه کرا رای وصانینه نه نه وصانینه توی خلطی بسمام تصمیم بوفا نه نه افتابرته نه وصانینه ما خودی بسمام خودی گوت یا مسعود بارزانی هر ملت خور رزیل که خودی بسمام گوت یا مسعود مسعود بازار بارزانی معاشت خلکی نده ما خودی بسمام گوت یا دیتا که مسرو که کردستان نفتا کردستان بده دشمنت کردا بس نده کردا خودی بسمام علاقت عدس به صحبته وای مالته راست عدس تجی بجمده تا مسعود بارزانی مازن کریه آن من آن خوده که مازن کسی کریه مازن نکریه هم ظلم و زورداریاوی و به قیمت یوانا کسی مازن یعنی نکریه و نت مازنن اصلا کی روایا مازنه عدس تجی تو عدس ساکی تجی از تشتکی بیشم گوی خوب دامه از با تشتکی گوتنه کی بیشم گلک جاراش یا گوتی چونکی از گلک حش گوتنت فلسفیت کم و گلک تیک و دم و تخوین موش گلک آجیش برد کم همین مروفت مازن ند باشن بله همین مروفت باشت مازنن Veja بله evet hani eğer mazın jibin net başın net mazının mruve baş ye mazını yani evet hani vakti tu ekip ke seruk yani tu ara evruke bu min gotin ek hata kirin rosici gelek bu min ya dilxoş bu prostici vakti tu beri خوب de yani yetbejitin babu hava dengi dizin hatta him boyna ev zalime diyare kadi serserime o serguetme vakti hin bin ام او دنگت ما دزی ما دنگ خو ندای هوا بس سر هنده را اگر خو مشی دنگ خدا بیته هوا اره ما دنگ خدا هوا داهی ما به رس کن اره ما دنگ خدا هوا داهی ما به قیمت کن اره ما دنگ خدا هوا دا ما بهین ما به اخلاق کن اره ما دنگ خدا مسعود با صوم اول لایف تا چو دنگی ما چو چه مسئله
جماعت لایف یا نظام چلی هات فهم قطع ابو لایف نظام دفهم تنی ولی هات یان اما لایف همید راست یا خیره ها کومنت اکی بنویسن هکر همی راست یا بیتن دا جدر کبین کاکش کاک دنگی مدرسته آن دنگی ویه درسته چونکه راستی از کاکی وی نابینم اما یه دفعه یه راست یای با درسته اوش دف پسامه کیوی دنگی راست یای برا من دنگیوی هم نشه مناقشه دیگر بکنیم راستی مدفیا دنگیوی ها با آدم هم مناقشه کر باید یعنی راستی مروی خود تعالی مازن کردی هم حسنا که این شخص اگه بشکنی تن کیوی پسام منه یعنی اش نزیک پسام منه نه جدیر از گرک هش کیوی جید کم خود گرش پارتی و ایکتی و هر حزب اکادیشی بیتن پتر چونکو پسام منه نزیکه او بس مدویا ابخوی حاضر باید اما مناقشه کر باید بس نظام دفیر لایف راست یا نظام چه مسئله برای یا نظام باید چه باخ مدویات حاضر باید اما مناقشه کر باید راستی خودی تاکید بس خودی مازنه بس با هنده شخص تنجی خودی تعالی اید مازن جی کلی نب مرتبه برا بیا اگر خودی تعالی یعنی شمی تشتکی ماستره بس هنده که مروف یتین خودی تعالی یت مازن کلی نب میا نب منه نب دیا نب چه شخص آیا بخودی خودی تعالی قدری دا هندک بشره خال نعم نستران بجید اما اگر تبزانی کلم که ور اما کسترانه که بجه حتی خالی چیوی تیدن دوباره صلاح و ریس از نظام وگاوه دنگی من هیا آن نه على بصومي هيا مثلا ابو قطع ابو هم راستي قالك ابلاغات نسر ما وقت ابلاغات مجهور در تخن راستي جي يعني دبيت بيك والله فيش بيك بتلاقوا الشاشة هیویدارین لایکن شیرکن گلافریکن کاری که چی پیشی بید بلا بکتن لایف بسلام عزیز لایف که خوش راستی و جهد الخوشی اجیک یعنی گرک بابتات شارین تنو گرک حقیقتات این تا برچاو و گرک راستی اجید بیشتن و ام جلگرین سال سات همی بابت توی خوشن گرک و گرک هجای عزیز منی چاوتا ماچید کم خلاص زاخوی بخیراتی سرسری مخال سر چاوا توزانی تا گوتن اکر بری لایف تک چیتن بری و ابلاغاتات راستی جی از خونه گل هزرو بیره تمه وقتی تو بیجی که اوه خودت مازن کرین خوده نمازن کرینه سخت کاری که جدایش شولت خوده پس مام عزیز اوانو سخت کاری نکروانه دابنه شوان و گاوان اوه تنه
سخت کاری نکنده چنه پش شفشت محکمه تو زانی اف خیانتا بنمالا بارزانی و طالبانی مدکن نش خیانتا صدام حسینی گمتره و او دادگه ها بسر صدام حسینی هاتی دادگه ها بنمالا بارزانی ده گلک شیوانا ماستر بیتن چونکی اوید هنه پراسی اوید هنه او رنگ مروفانه اوید که هیچ دشمنه که ملت کرش و خائن ترنه مسعود بارزانی و مالا بارزان نکردن ایک نبسرمانن دو او هر دو کنینن یعنی اوه چطش بن اوه نکردن اوه نبسرمانن چونکی نه دلیواب کرده سوشید و نه ور از بوتا تشتاکی بشم دلوان یعنی اما تو پیش جاوید خوب ور بگیره اوه 33 ساله 33 ساله اوه تسروک و ریبرن 33 ساله یعنی دو جارا 33 اوه 66 66 جشنت قربانی و 66 جشنت حاجیایت هاتی نکرد ما نوصایه اف 66 جشنت ها تا ایک جاره مسعود بارزانی آن کرکیوی آن برایکیوی آن برازایکیوی آن نویکیوی در مزگفتکی دیتی هم نویجا خود بکر بید اگه خود تو بحث بسربانت یا واجب که تا دیتی ایک جوانا روشه که نویجا که خود بکر بید یعنی پروسی یعنی کانه او ایکت بجید بجه دلووانی کانه که دلووانی خود چه خرج به حکمت دیتیه یعنی حتی مروف باش خود پسمان خود پسمان تو تاخ بجو قصيرة معي فيك دعوة بردنيت كام والله وبالله وطلع عمري من 52 سالة 52 قرآن حتى في دقيقة يجيك من ربع كجفي حزبي ونتش حزباجي وانا قلت يا بس از وگاوی بوده بسیاره کشت بلا بس از بوده بس وی آخفناته داده گوتنه که بوده کم پاشی آخفنا خودتو مافیه بوشی ما تو خدا نوی کردستانه نینی باشی ما تو ما گلیه پیزی که نفت اردیته دا نفت لندر نکتیه بسام عزیز بس دا بو وقت بشن بینه را دیار کم تا کس نبشتن اول ملاقه و یعنی آنجی که کویله و شکی و سال مگوته تا عمرین 52 ساله 52 قرآنه حتی وی دقیقه جی یک ربع جوی آقای و جوی ملتی و جوی پارتی و جوی حزباتیه نکتیت بریکامه دا و ناکت بریکامه جیدا از نای محتاج مزاج الحمدلله توی محتاج نینی پس مام ایکی خدا نشش هفت عیالا ایکی خدا نشش هفت عیالا بید معاش نبید شول نبید چه بکرد؟ از چه بیشتر افضل تو از نای محتاجم از محتاجم اوی بابا من وقتی بیشتر جلک شر و زندانی و وقتی بیشتر تعب و نخوشی بوی آخر برین از گلتم از صد از همین شتاد گلتم از صد بس قصدم توی موضوعیت داد چیه بگاوی تو شخصی که دبیجنی عادی تو شخصی که وقتی بیشتر تو نه مسئولی و نه چه تشتی و نه چه سرکرده و نه چه تشتی بس وقتی من گویی کیوی از وقتی بیشتر کیوی دزو گندال و نظام چه تشتی از بشکل خوش کنم یعنی مقصدم خرد به اویا یعنی کیوی تبيو اس باسندوتا بكم كيفي كشخص كي عادي بلا مرف شخص عادي بلا نكت و نكت هميتشت مقصد من بي اوا بس ويغوي ساكي بس گو خوب دادن عرف نقول كريت بو هر شخص كي بيتن بو هر شخص كي بيتن بشكل يو نخوش بو احتمال بو همي گو خوب دامن خود از دزبم از پارت ملت خوب دزم تو تلاخو نکت نافچاوت من را معنات مروفه که باشنینی معنات مروفه که خرابی خود از سروک ملت خوبم از ریبر ملت خوبم از ملت خوب بلما برسی از ملت خو رزیل کم از کردستان خراب کم قحبه خانه و قمارخانه و تریاک و حشیش والله از مروفه که به اخلاقم والله از مروفه که به شرفم والله از مروفه که به نامیسم والله از کمترین کسم جیانه دا کردستان همی نفته کردستان همی دهاته کردستان همی دروازه سنوریه کردستان همی دهات نافخویه کردستان همی هاری کاریامش هفت پیمانا اوش لای دیجی تو تماشا که اش حکمت عراقی هیوه 1 میلیارد دلاری دنته
شنيكا تو دز بي تو جندل بي تو ملت خوب برزكي بقدركي بقيمتكي معناته سروككي باخلاقي معناته سروككي بروشتي معناته شلاتيكي تو سرسريكي قد تو مروفكي باشنيني چاوا انفان گوتنا سرخو قبیل کن چاوا ایک دزیش ملت مبکت ملت من رزیل کت ملت من رسوا کت گازب دتا دشمنت من ندتا من اسویب سروک بسانم اصلا اوه شلاتی و سرسری نه اوه نه سروکن اوه نه ریورن اوه تا قمارچین سرسری نه اوه بس یتهاتین ملت من رزیل کن برا اوه بس یتهاتین ملت من کنه چنه برا اوه تنه هاتین لازمه حتی اوه گاوه ام واسی و سه سالا دا اگر مسروکه که اخلاق هبا یب اخلاق هبا دویاوی گاوی جیانا خلکی باشور کردستان اش یه دبی و قطر خوش یه دبی و قطر خوشتر با دویاوی گاوی دوحه هولیر وکی دوحه با امارات دوک و سلیمانی وکی امارات بانه برای بنسی برافان تزو گندن و خائنا و برای خوب ده حال خلکی برای خوب ده گاوی خلک نشد نویرید سوارا خوب فروشید هندی دینت کامیرای سر خک نشد خانی خوب فروشید هندی پارت کاره به آویل سر خک نشد بخوشول اکی بکت جبر کو دوی دوشن باشه اف پاره اف ضریبه همی بوکه نه بوکه و گاوه تو ده چی باشه نکشه و گاوه دنیا همی ضریبه آورد گیرید اف ولات اصله اف دولت اصله جیاناوه سر ضریبه ضریبه شریکت سوار آورد گیری شریکت یت کاره به آورد گیری همی دنیاه بس ضریبه آورد گیرید پیدا جیتن بله چل و ضریبت کرد ملت خو هوه المانیا یا کیریا المانیا کمین دولت الدنیا همی باشیک و خوشیکی و وره بره خوب ده ولاته که وکی کردستان 33 ساله تو نفته امت فروشین سینیکا همی به اخلاقی و اتن بیشن ام دین داری تو نفته فروشی آن تو تکری باباش هکی هوا نفت کری بادا چپ سره ما اینم بجا وقت تو بره خوب ده یوان اول نمروفت باشم برا ام نقص سقط بجنوا او ام ند برزین حتی برزیاجی پیکی بکن بس یه ملت من رزیل کرد دوید تو تلاخوب کرد نافچه آورا یه ملت تا رزیل کرد ملت تا بکتا فقیرترین ملت الدنیای لازمه تو تلاخوب کرد نافچه آورا با ولاد پارزی چه تشته با کردایتی چه تشته اگر سروکتا دز بی تو نبیجی تو دزی اگر تو سروکتا به قیمت بید سروکتا دزیاش تب کرد سروکتا ترزیل کرد گاز نادت آوه نادت غاز نادت کاربی نادت معاشی نادت شولی نادت تا تعیین ناکت همیشه ضریبش تستینیتن و تو نه آغوی و توش نیکا بیشیز اوت مازنن همه خودت مازن کرین چیش خوده اوه مازن کرین ما خوده شلاتی ها مازن کرد ما خوده ایکی مازن کرد کتا شلاتی ما خوده ایکی مازن کرد کتا دکتاتور سر ملت خوب ما خود ایکی مازن کرد علاقتا رب العالمین جامر مالا بارزان و هیا ما خودت بشته وانا دزیاب کن ما خودت بشته وانا ملت خور رزیل کن اوه دو تشت جگ جدانه پزمام و نه اوه گوتنه که کو ام برزیه پیکید که نخیر ما فی میا ام وانا نعلتا البابه واجب که و روشه که ده ایت دمه که نزیک دا اوه هنه چاوا صدام حسین رزیل بو رسوا بو بقدر بو بقیمت بو چو پشت شفشت محکمه و ایک خلق حلبچه محکمه پیکی رو تلاخوت گرد نفت جوارا وکی میمیکات رقصان دوت ایناود بر هر گاوه که حس کر باشی دا بیشته چار شلاتی آورن دستو پیتوی زنجیر کری گردن و ببن در بخن اوه نشهجین دیل مقابلی من بید ایک خلق حلبچه اوسط طول حلبچه صدام حسینی ها تفکرن وی علی کیمیایی ها تفکرن یعنی پروسیجی اوه تنه نتمازنن پس مام عزیز برای برس اوه خوده اوه نمازن کرینه خوده ایشالله نعلت ادخل و بابه واب کتن اوه تا خائنن اوه دوزن اوه گندلن اوه مروفت بقدر و بقیمتن چنابیت ام بشین اوه مازنن و ام چنابیت گلوانا دیکن چنابیت ام بشین ام قصد سق اوه نه گوتن سقطن اوه نه آخفت سقطن تو چپ بشیش بجنون باله بالاتت با چاوا بگاوه هر بره خوب ده بره خوب ده ولاتا کی دا ولاتا کی وکی کردستان هر 4 ورزت ساله هی تو تشی بس هوای کاره ببدای کردستانه تو تشی بس طاقه یا روژه انرژی یا روژه نفت یعنی کاره ببدای کردستانه یا 24 ساعتی بثانیه کی جی نچید بله تو بره خوب ده وانا مولدت وانا سرطانه یه چاوا سرطان بردن ناف خلکی بو چی ود کن
اوه پلان ود کن به اخلاقینی ود کن به نمالا بارزانی خائنن خیانتی ود کن یه به اخلاقیت سر ملت خود کن دا ملت وی توشی سرطان ببید و او بچنه سینه درمان سرطانیت اکسپایر بینن بلاش بینن $1,000,000 بدنه فقیر و جارت خود اوه خوده اوه مازن کرینه آن خوده نعلت تدخل واو بابه واب کرد وانه اوه تنه چه نابید خود کلخت واید ساکتی جی ناف آخا پیروزا کردستان بینه وشارتن اوه هنت نجسن چه وقت بیجید مازنه چه خوده اوه مازن کرینه ما خوده ایکی مازن کرد بر ملت خوشرین کرد آن خوده ایکی مازن کرد ملت وی نعلت آلوات کرد یجا اوه تنه نمروید باشن اوه تنه نمروید یعنی تو بیجی من از نه مستفیدم حکمت بو تو نه مستفیدی بو امنت مستفید بین ما نه آخا مایه ما نه ولاتی مایه ما نه او کردستان اوا ما شهید سرداین بابا نه او کردستان اوا ما مالا خو سر خراب کرین ما نه او کردستان اوا پیشمرگاتی ام تعداد جیاین و بجان و جحیلین یا خو خرک البروام گدا و برسی و ترسه و فلان و بیوانه ما بوراندی بوچی ما ماف نبیتن او که هر اکش ما هیوه $5,000 نبن بوچی برچه با بوچی سایه که مالا بازان او که $100,000,000 استر کنتوی ویل اوروپا $1,000,000,000 استر کنتوی وا بوچی اکشوانا روژه که توان یک نهاوتیه مالا بارزان خره که هندی کیوی دوست کی پشمرگاتی نکریه خوده وکیله مالا بارزان هندی کیوی دوست کی بریندار نبویه خوده وکیله بوچی افریش سریت میلیاردر بن او ما امشتیگا گازنداب که بو از شهاد بسام از شهاد از یلتم از صاد و همه تشتت درستن بس قصدم چه بسام عزیز وقتی از بشمته یعنی لایف خو اکتیف که یوف قوت بخی قضام چه وقتی بدی بگاوه تا گوتی دست و خائن و بینامی سن زانم افریتوسا یعنی تو بجی غدارن خیانت کردن از یلتمت خودی هم یلتینه همین چیز هم یلتینه و وگاوشی دبیش ما بسام خوی عزیز الله وکیل وگاوه هر کسی که کرد اوه دلسوزه یلکی وکی بجن دلیوی اشوی سرا یلک موضوعه بس والله وبالله وطلع تخمي ماي غصانه نب ماي تخمي ماي غصانه هر کسی که بهینن و بکنن مدیر دایره گل عردکی و بشته بدلی خوب دزه و مشورشتنینه الله وکیل دی وکی وانا دی وکی وابیدن بلا ام وکیل نابشین کس کردینی کسی نفروشتن بگاوه از تبیشم تو خودان لایفی طلایفی بگیری از به شوا خیرا کم صبای تلفنات بکن که بیوره دیتا که اینا مسئول پاراستنی آنی آسایشی آنی مطاری آنی هر اردکی و که تا وقتی تا 4 سال و 4 سالاشی دل خلی بده تو دی بهش پارتی باشته دین والله ونینه والله قلت 100% وصانینه از گلتنینم و قلت ناتا 100% وصان نه وصانینه او تو بو مروبه که او فتوزانی تو بو که وید آخف ند بجی ایک مروبه که به اخلاق بید ایک مروبه که به شرف بید ایک مرو نه وصانینه تو 100% خلطی و قلت ناتا یا سقطه او قلت نه گلک سقطه حیبت تو بگلت نبجی بله گلک سقطه خود نه بس از بوده گوی خوب دم نه تو گوی خوب دم نه تا گوت نکی بس گوی خوب دم گوت نکی نه بلا دادیار که بلا تو هاتیه تو اوروپا بوی و تو هاتیه و تو کلیه مسئول مطاری عربی بله چی که ماستیه بون تو ندوی که بوی بله تو نه قدر و قیمت بوی بله تا چی که ماستیه بون پانه هر او حکمت بو هر او مسعود بارزانی بو نه وصانینه خاله عزیز گوی خوب ده گوی خوب ده اوروپا کردستان بوی و تو مسئول مطار عربی بوی و پارتی 2008 له نبوی حکم دار و نه حکم نکریه بلا هم صریح بین گلک گوی خوب ده داست انده حقیقت کشفتیم دکرم دم غصانینا و توش خوات بیجی 100% وکی تنینه راست ادش ده برصفات ادم اجی دبش متا وکی تنینه اجی دبش متا صباحی تبینه بلب کنه مسئول آسایش تو بیجیش پارتی باشته نینن
عزیز من باب من نه از هات به کردستانه گوی خوب دامن نه بجا بس تو دقیقه که راست بس گوی خوب ده گوی خوب دامن عزیز من بس گوی خوب دامن بس که بس دقیقه که گوی خوب دامن تا آخف نکی بشم خاله عزیز چاوه تماشید کن از 2008 نه ده هات مویره از بوم مدیر عام از مدیر عام شریکه اطلس جد بوم راسته از کر من مدیر از هاتم از کار و خبات و خدمت آخو نب ملاقی بو من مدیر از واجب من بو وسط خاص کو اوه وی منصبی بدنه من وقتی از کری من مدیر من دزی دیتن من گندلی دیتن من خیانت دیت من به اخلاقی دیتن من ترک کرن پا بوش اساتم و من ترک کرنو اصلا من قبیل نکرن بوچی چونکی خیانت هات کرن بوچی چونکی دزیت هات نکرن بوچی چونکی نروشته یه کیوی دوست که 17 طیاره سرناوه من بن بس یت مسعود بارزانی نه او کرتی برازایتی بن تازانی از تشته قبیل نکرن کیوی برس اگه بس دار که با پاشا دوازه فریتم پاشا دوازه از دلوان حازم عبدالهادی و از مجل مختیمه و از دوستیمه و از دیارم کاتو چه ظلامتی کاتو چه مروتی کاتو چه کسکی نه گوی خونه ده آخفته کسکی باش دیارم تا دقیقی از باش دیارم و از مروتی معروفم جی که از مجل مختیمه از دوستیمه جی کاتو چه ظلامتی جی تو جی خودیار کرده بید افرو صباحی دوزواتا کنگی بید خودیار کاتو کل جی بید خودیار کرده دیتا کما فیلم و سینما آنه بلا اوا گوتنا نکه بلا از جاباوینا دم نه جاباوینا ده هم صد جا رجب نویسید گوه خوب دم گوه خوب ده اوا آخفتنو همه مناقشه که این سرواس امه بگاوه که هم چی کسین و که چه واسه امتی دا و که هر کسی که ببتا تشتک که ده چه جیتن که ده چی دستی کتن برا گیان ام همی وگاوید حالتا کی دا ام همی حالتا کی یه نفسی دا نفسی یعنی امت کنیت حالتا کی نفسی دا دلوان کی سببه به حالت نفسی احتاج نکرده بشه متا کی سببه یا دیاره سبب دیاره بس اوش نرخ مجی که قسمام عزیز داد چکی بوده بجم تو یل آلمانیا تو صبای هاتیه و هکر 500 سالت آسایشی ها نبرش کاته و المطاری و اویدیه ما تو کلیه دکتاتورک ما تو سه سر خود دیده که این دکتاتور هم دکتاتورا چینی برای گیان اگر من اخلاق هبید از قبیلنا که من 700 سیاره بین بری کامن و ممکنه دکتاتور از مروه که ولاد پارزم از دکتاتوریت قبیلنا کم به گوتنشی باش باور بکن کیویه پسان بس دو دقیقه جاری بدامن والله و بالله و طلا وزیر مالی آلمانیا هاتا کردستانه و از اکشوان آبون ام چونه بریش کل مطار اربیله و ام پروتکل و دنیا که سارم چونه بریش که بیاد آسایشی بیاد اویدیه وزیر که احتیاطیه خود پاسیگلی چه دوامه خود پاسیگلی تو چتن بس مل بده که ام چون که دنیا ندیتی نه ام دنیا ندیتی نه ما ول کبرای کرد والله وبالله وطلع من منظمه که دوام تیر مدیر ما منظمه گویی هند دکتاتورا چینن برا گیان گویی هند دکتاتورا چت کن هم تعدایی چت کن یعنی کبرا که شخصی عادیه که عادیه پاسی دیشته دوام الالمانیا تیتاوا یک حمایت دینه الفدر که 500 سالت آسایششون بریش که و اف داخل بکنه وقتی بجن حمایت و ترتیبات و طبیعت ما خصنا كاتشيفي بصمامي عزيز طبيعة ما أو تخلف أو تخلفه بقاوة أو جهالته وكيف تخلفه خصيات نافتا مسعود بارزاني كي وصل ملت بقيمة كريه مسعود بارزاني وجلال طلباني كي ملت وصل رزيف كريه مسعود بارزاني وجلال طلباني أبد تربيته وانا چنا بيت أم تصابين تظاني أنا هكر بقاوة تاكي سر قوتناته بس دقيقة تا بقاوة سر قوتناته يعني كيف من قالك في اخفتني هات نقوتي هكر تبكنا فلان وتبكنا بيفون وهم تجي قبيل كي وكي هركسكي خالي عزيز والله وبالله وطلع بس من صريخ وشور كربا وبس من بارا دزي بانا وكي تدبجي والله وبالله وطلع هذا قافيجي دام مدير مطار هوليري بم ودام $1,000,000 من هبل
بس من خو نفرود من نشیات زیاب کم من کرداتی پشمرگاتی نکریه دوالات خو رزیل و رسوا کم من و نکریه از گوی خوب دمن از چم میلیون دلار آور گیرم و طیاره قاچاقی داخلی کردستان بکم و پارت هاتون و چون طیاره از کمت بنی بریکا خدا و ماموستا فرمانبر یه به موچه بید آن فقیره که به گاز بید آن فرمانبره که بی نان و خارم بیتن من افتشتا قبیل نکرن از هاتم من قبیل نکرن و من معاشوا والله و بالله و طالله هیوا 2017 حتی افروکه هیوا 2017 ببوره هیوا 2017 برای خوب ده هیوا 2017 همیه 2018 19 20 21 22 23 24 اوه هیوا کامای ده بیتا 25 اوه 9 ساله بنه قرآن بسره هشش عیال خو من 1 سنت معاش وانا نویای و مور نگردیه تظانی و تظانی معاش من چند جیبو والله و بالله و طالله هگر اسم رو بکی پیز بم از چون بوشی اما در معاش خو ارگیر ما دا 100 شغل دیجی که بر رکم و ما کی هندی من خلکیت نیاسیتن و کی هندی من شد ایکی قانعکت آنجی یه لبان بید کشولا خوب زانیتن بله از خیانت قبیل ناکم ما بوشی از وگاوت آخوم بوشی 10 کست وکی مت بادینا دا نائن هر لایفا وکنو وی ملتی هشیار کنو بجنه اف بنا مالا دشمن ملتی کرده اف بنا مالا خائنن رای برز از قبیل ناکم از تیر بخوام ملت منیه برسی بید اگر من اف قبیل کر با والله وگاوه منت بوده 10 میلیون دلار پاره بله من قبیل نکرم تصام از چه بیشتر تصام بخو چند کلی مهنه کردستان اتوکیده چند مهنه خدای وگاوه اما از خود بینم چند کویله مهنه چند کویلش مهنه مسئول کویلش برساتی پیداد بن کویلش برساداش رزیلتی پیداد بن صحت خوش يعني بقى بكلا جرام بالي لو كما ما صحباتات كيرن ابيت تو وقت صدامي دا كوب الا بامري وبايا امشان چ باينا خوري و ام هاد باينا و وگا ويجيك وقت بارتي الا بامري و بيتن امشن معاملك خب ريفا بين هكر او نبن املش معاملك خب ريفا بين هر اويتين يجي تعداهي المتكر وگا ويجي تعداهي المتكر ما صحباتات كير بينو تشاجيك و ابا هراي اباش كي ماسيو ما هي بصومي عزيز ابا نش والله وبالله وطلع بقى ازمه سرچرده و طبيه سرچرده وقتي كويلا اتمشابن دي حال ولاتي مهر ابا برايان ام طبيعتي ما يغوص لا وصا خبراي دير ما هزارو بس كيف يفهم تو انسانك تجهشتي تو دنیا دیتی و تو همه چیزا باید زانی وگاوه وقتی از کابرای بم از مونیکای به مدفته من قیمتک چبید و از ابتیا به مدفته به قیمتک آدی هبیدن معنا طبیعت ما مشکمه یشیشتیه مشکمه غصانه ام نفسانا خینین ام مظهریت خینین ام سکینه مظهریت چه دشته تو هندت اینی براییان والله وبالله وطلع تبياد بهذا فنوتا تشد كاز دي سرانه بي تقيمتك دي هي طبيعتي ما يوصانا لايف مام كي بيشوفا جماعه اللايفين زادين جمتت انا هكذا بهتن كومنتاي بنوسم خيراهو برايديان طبيعتي ما يغوصنا براخلام والله وبالله وطلع ام همي توصينا وهم ام هميجي باش خود نياسين ام باش خود نياسين و باشي اوش خوي واتر نياسين وهين هميجي ظانن جماعة اللايفي هين تسيسات مروفت لايفي دا همي ظانن براخلام ما قدر دايا مظهري ما قدر ندايا شخصي کابرای کندی شهاده بیتندی اتجاهشتی بیتن قدر نینا وقتی ساره و یا باش نبیتن قدر نینا وقتی که دمرو دیو نبن ام همی زانین و مام کی ویژی باز زانیتون همیجی باز زانین بگاوه مساد بارزانی اوه تاوینه اوه قصاد بشنه اوه کرتاهی یا پیت کن
والله وبالله وطلع بيت مالا هر اكي دبو محفرة صور دايتن دي دان تسر سريخو وجاب لا ام وكي دش البش شاشا والبشت اويدا خو ديار نكين هم بلا ام صريح بين جالك واضح بين جالك ام تيكو دب جهين بوما هميا نخو شافاز اب خودي بقاوي شزارا اك نابشتني الله خير اك يبتنش نابشتني الله خير بس تبيا ام هميت اكو دب جهين تبيا قدري ندينا مظهري قدري دينا شخصي قدري دينا نفسياتاوي كابراي چنده اینتن امی دنگی دینا کابرای کی نظام ناوی خوب نوستن یه شب بتاندم پرلمانی ما برایان بچه کره آقایا که امی دنگی خود دینوی چونکو کره آقایا فقیره که خود هل بجریتن خبیره ام دنگی خونا دینه برایان ام دنگی خونا دینه چونکو فقیره یعنی برا ام گانزان نکن ام گانزان مسعود بارزانی نکن وشن چیروانی ویدی كرة فاز عارف قبل بو مسجل خوشتري صبي جواده كي عرب حاشي ديوانه بيتن تعدايل تبي نهاية توش سيطرة بسير درباز بي نهاية توش بيره هني درباز بي تبين تخارب ترازيل كدنو تصد قصاجي بيشتتا وتوي بمنوش چونكو عربه والله وبالله وطلع بقى كبرى كي سليمانية بينا بدر كي درزيل جديد دنيا سرسره خو بس اكيد هو كي بيتو تو خلتي دو كي تو اعتراف بينا كي تو خدي بينا جري بوچی برات چونکو نفسیتا ما یوصانه طبیعت ما یوصانه ام تیویا خود نرخه خدا چه که این گله جا مگان دید کرین اش حکمتی برا دکانداری چه علاقت حکمتی و دکانه که برخمه و کلا باجانا پزاره که دکانه که یا سر کلانادی کلاوی و باجانا هر نفس باجانه 1500 ما حکمتی گودی ما مسعود بارزانی گودی ابی وره برا دوری کلا خواه باجانا 1500 فروشی برا ام خر به وجدانین ام به وجدانی چول کین ام به وجدانیت را بوین بلا ام گانزاش کسی نکین ام اول گانزاش خوب کین خود چیکین پاشی دابشین اکی و بهتر چیکین یعنی معقوله جلک تشتیت هین نفس ایکن و نفس مارکتی و نفس محلی خب محل جی جدانینه دازانی الوی مارکتی و هین جلک شوی شاهدن و جلک شوی جادیتی جی الوی مارکتی کیلو فلان تشتی پزاره کرده بجین المارکت دا سری کلانادی پزارو نیوه 2000 ما مسعود بارزانی گوتی پنده فروشه مسعود بارزانی گوتی به بوجدانی بکه مسعود بارزانی گوتی با اشاریا مثلا یه سارا بن آنیت قطعا بن آنی هر یه تبشتکی بن به وجدانی بکن گرام بفروشه و به زامیدیه بکه و به اویدیه بکه امت علمتینه به زامیدیه بلا کس خو خلطی نجهیتن کس نبیشتن راسته حکمت گلکه راسته حکمت شد گلک طاقت اکیدون و گلکت قطع کلینجی بس ام خوشی نرخ خدا جی بتشتکی بکن نه همه همی تشت حکمت بیدون و همی تشت حکمت یکیلی از گل هوا ما صاد خودی از گل مام کیوی ما صاد خودی گلک غدراتی تکرن خودی گلک ظلماتی تکرن بس بت ام خوشی بچکی ظلمه سرخو را کن ام خوشی بچکی ظلماخو سرخو خفیف کن نه همی تشت حکمته همی تشت حکمت یکیلی و همی تشت همه نظانم یعنی هین خیر باشتر زانن گلک هین باشتر زانن و هین دنگی متت نزا گلی هوالا دنگی من هيا يد بما هوا تلاخل شاشه بدن ازد بما هوا قال الريبورت سرما يم باورش مناكن ازد بما هوا قول لك فريكان يم ناكن بجا بما اتشل هوا بكم بجا وقت از بجما هوا كو افتهنه يهرشات كان سرما باور بك دبيتن هين بزانن كو اف كارو خباته صلاة و رزق عماد دلال خيراتي راستی جیک نه اینا قبیل کردن یعنی همه با طاقبی با صحبتت کنگ تلاقور شاشه بدن بابو مانه چه پینوید و داستنی بخیراتی دوباره سرچاواتن عیمات وره مایی که عیمات جماعت رجان هین همی پیک و لایف امام تیوی فقط بخن و اکتیف کن راستی و چند جارا راست یا و تاکید چی یعنی ریپورت سر لایفی بچکی هینجی که گل هایی کاریه بکن
يعني چه شوانا چه تشويت تهجاركات لاخو لايفي بداتن قولاي كبيد قولاي كفريكاتن اره والله بگوه لايفي بگوه مام تلا خوش كيبي شد دم برایم بارس بگوه دا اکتیو جور قوات کبید لايفي مام كيبي لايفي مهميانا و پشتوانی المهمیات کردن عماد ورا مایک عماد کانه تو عماد عماد بارزانی ورا عماد عماد بخيراتي عماد گلای سپاس سلام و رزق کیوی وای سرسریم بخيراتي سرچواتي والله من بیریاته کرده چایت باشه تندرستیاته والله صحتاته خود از گلکی باشه ماماتو عیال و صاحبی تو چوانی والله گلای سپاس جمعت هجاین چوانا سلامتن دمک درجه ما گلدگی که کیوی نبیا نه تو تقولي نبويا هكر دمك درشتي نه بری چا 5 روزا من لایف هبو چاوا من بوتا شیر کریجی کیوی بیراتا تیته کیوی چند بابت چو مسئله پروپاگانداجی بس گلای جو متگوتا و کیوی دمی و گله که مروف هوا نبینید وان لایفادا و گرمات که و فلا بر حال برم گشتی ندیم و عماد دلال گوی خواب ده مثلا تو من نبینی تو چا من نبینی پانه هاته از دیتم و بخوده وگاوه از گرمترم وکی بری هل بشارتنا بوچی چونکه ام بتو ساکی عماد وقتی خیانت تیتا کرن فرقه تو وگاوه والله و بالله و طالله وگاوه اگر تو دنگت خو ده صلات ورگیری از اکشوان کسامه بری هر کسی که از پیروز بایی کم پارتی بیت یکیتی بیت نوی بیت اسلامی بن کی بیت بلا ببیت اگر دنگت خو بحقیقت و براست و درستی دنگت خو ورگیری تو سرکرداتی ورگیری تو ده صلات ورگیرید والله بیه پیروز بایی نکد کرد نینه بله تو خیانت بکی تو دنگاب دزی خود مسرور بارزانی نشیروان بارزانی مسعود بارزانی تین سر تلویزیونا سر روای شورا چنکی زانب دنگ خلکی نبوی نزده سالان والله و بالله و طالله گغده برا گغده امن وان صحبتا بوری که کیوی وگاوه ساجد گوتای هین چیز درناو دهول لیدن او بابتا کچو بابت مزنتر یه دیشیومه لو ما که کیوی هدف و پارتی چی جرونه بیان نف حزب سیاسی پروپاگاندا که با پارتی کن ولا پارتی اما یا پارتی دنگا بینید برای برس همین گفت میگوت که وی کاروان پارتی اشتان یه بردامه مثلا برای خاطر که دندانت عراق هاتن توید ابروکه پتر پارتی خواهماندی کرد اندام مولای گرند پارتی او توای گل کردستانی حزب سیاسی ام بشین که شما که وی ساجو میگوت که شما گلوانی نه برا گل که شاسوانی نه گل که لاهورو نظام یه دینی نه چون کو امزانی نه عماد دلال عماد امزانی که شاون الگلمه که شاون مسئول بارزانی جی نه اره گوی خوب ده عماد کاری کورشت زانید که شاون مسئول بارزانی کرو برازایتی نلگلمه نرگل ملتی کرده یه سروت و سامانه ما کشا و او زیاش مبکن پارت مبن ببنه جاشن ترکا از آنم کشا و گل کی ویدوس کی نینه بس کشا و گل سروت و سامانه با کی ویدوس کی تد کانه برای برس امزانین بسیاره که کرم کردک ابرجد وکی بیشن ده بجداری دنگدان عراقی بین وکی کرد هین آمادن چه بکن هین آمادن پشگیر یا خواب و کش لحن سیاسی که بشه هواش هنده قویناغی دیجی در باز کرد اوه دی براد سره خوب بی نداره که چی بی یعنی اوه سره خوب بی نداره برای برس ایماد ساکه سروک ببیت سروک کردا و دلیو کردا و بسوشید و لاینه کردا بخودان کت و چافدیریا کردا بکت تن نوینوه و شاسوار عبدالواحد بشر دینین اوه دی خیر خواهینن 100,000 دنگاجی بینن 200,000 دنگاجی بینن 100 جارا ببنه سروک و ببنه ریبر ده کار که این خبات که ایلا با دزو خواهینشتن خود در بخین بنمالا بارزانی بنمالا طالبانی دو ویروسن دو خلایت سرطانی نه دویش نفلش کردا در کون اوید هنویت نمینن اوه 100 جار برای برز گوی قد اوه 100 جار مگوته اوه هند آزادن بس چه جار اختی تو بابت که شروعت که یان تو سر مسئله پارتا که تاقفه چه جار پارتی بلانین سیاسی و گیره نده نه ایماد قصیری عفی که والله ایماد قصیری عفی که
خودی وکیل ایماد تجارا از پارتی پلان سیاسی و گیرنادم چونکه از بس پارتی خیانت و گیردم پارتی بس دزیا و گیردم پارتی بس برسی کردن ملت کرد و گیردم چجارا پارتی نه سیاسیه و نه سیاسی باید راست بجی دست خوش کیوی ماده بو چه تو بیرامت گود نامه اینه وقتی هم بیشین جارا که جارا اردوغان نا بیشی پیشروی کن پارتی افساری کن پارزانه برای ما بیگیر بی او چوه نکن از دوباره بی مصفی کنی هر بین آخم نتا دوباره نه برای برس از مجبورم دوباره بگم که کیوی من گوته تا ویگو ویجی که کیوی رضا مبوتا و که شاسوار بوتا وای گلی کردستان هیا ام شانازیب تا که هر تا که کردکت بین این کره توی ولاتینه این زحمت کشید توی ولاتینه ما هیچ کشید گل هوا نینه هی شانازیت من بوچه تاکه ایماد پارتی شانازیت بد ملت که یه بدنگ بید بس ام وکی کرد وکی ولات پاریس ام شانازی پارتی که دز و گندل و خواهی نابین والله دست خوشیل تاتیم تو گل صحبتاتی نیا بیرامن نه که کیوی تزانه مشکل هوا چه مشکل هوا یعنی اگر اشین هوا بام خودش شده که کیوی اصلا اولانی تیم پشتوانی لکن اگر اشین بام یعنی بلکه 10 سال جاره که سال بام همه مقدار یا حوالا کرد اولو که کیوی دو شاسوار او حزب سیاسی اویدو هین و پارتی دانا کو ادیک چو کفتت بعده دو اولو که چه رنگ هندهن اولو که بسیطرین اندام پارتی ازم هندهن برسینگن من گنگشی و مناقشه کم یعنی اسپینو گم يعني ابحر حرو قرقراته عماد ابحر حرو قرقراته سرباس وسياو المدياش دي كنت بسيطين بارتي أنا بوايو ده خدي بيت از اللولم يعني ده فندا بورتي از اللولم كرم كل كيفي جبهند كل كيفي تزون فيجو فيجي تشلينا تشاكو كيفي فيجو فيجي بو هوا جلكو نزيكا تشلينا تشجارة كودي اگر هین ناخی هوا اگر فکرت هوا سرریگه که شاش و خرابن هین شن یعنی چتش تدانینه که کیوی شرن تدانینه هین همی بگ و همی بگ و که کیوی وقتی هم بیجین پارتی برای برز بار که اول دفاعیت کرد وقتی هم بیجین پارتی اول بار که پشتوانیت کرد پارتی بون نبنه مالکه پارتی بون ولاد بونه آشتی بونه پگوژیانه برایت آلای پیروزی کردستان دولت بونه هم خواهی که کیوی والله و بله راسته که مکریانه که کیوی از چجور حاشایر فتشتنا کم کنتالیه که مکریانه بلام ارکه نافدل پارتی داشته جیبجه نبیه که شامد گلان سیاسیت یه دجاتیا و ازمونت کن کاک شاسوار چه پیچه نابید کاک لاهور جامعه چه پیچه نابید هین نشین ابرو که حفرکانت گل ولات زلیس کن بود داخاز و گلی کردستانه لو ما اوا هین بیجین که کیوی تنی یعنی هین خوش کنن با آنکه که کیوی این پارتی آناش کنن اندام پارتی جنای نشکاندن چم که روژن سخت و دشوار من برگیری کرو ام شانازی جی برگیری خواهد کن ام شانازی جی سر و کوره بره خواهد کن ام شانازی جی و خباتا کو پارتی هم گیرانگی که کیوی کاروام خیراتی خال ایماد تزانی اف گوتن تا اف گوتن تا وکی تفنگ دواتیانه طب الفيدر كي شنت خود شت تشتكي اك ما فايش گوتن كاتا ورنا گريت يعني في قابل وقت اغبي تشتكي تفجي بله كلام كده تشوفه نه نچويه وجاره تو چوي وجاره خطاصو كتا برا فيديوتا قطع وجدته نه قطعا نبود کیوی سر لایفیتا برای برس خطاطا یا لوازا نظام چه وکی مکرید خطت خوانه این کنه دکی تیرشو که دسته که کیوی مهرش که نسا سلام برسید کرو مهرش که نسا امریکا کرو مهرش که نسا عراقی کرو چیلی وقت ما کلش دیدن لایفتی دنگی چون نفرد وکی تیرشو که نسا که کیوی من پروپاگین دونه که رحا من عزیزی من برای من مام عماد بسام کیوی چه لازم است سر من ام بکین و من نکریه کابجه اما بگه تو خدانه لایفیه و چند هی بگه تو لایفی ود کی خودی دویتن ام سر هلدانه که بکین دجی بنمالا بارزانی طلبانی وان وی ویروسیت نف خدانه هیلی باشترین کار پیروز اوه هم بکین صد از و کاش عماد دلگلته اوه از وکی بیشن پیش کاش عمادش فده آخوام چپش یه وقتی بشن پارتیه تو بونای چنگی تبیا اسبوعاتت ده روز دی 12 روز دی که چنگی تب مجال هیاده شه بمکیره که بجم بمکیره
هي سرهلدان ألمانيا نوعي تاكرن برلين نوعي تاكرن مالا مصطفى بارزاني اشيال وقت احمد حسن بكري بيتا دهو كي دو تفنگا باوت امشي تهوليري بجيت من ما في ملتي كرد بيت جبر صدام حسيني تويريا مالا مصطفى بارزاني ما مسعود بارزاني ويغب دمن ما مسعود بارزاني ما مسعود بارزاني خود مالا مصطفى یک تفنگ بکرداتی نهاوتیه خود مسعود بارزاني یک تفنگ بکرداتی نهاوتیه خود وکیل هر ويغب دمن بس ما قطعنا كي ويغب دمن خود اوانا یک تفنگ کرداتی نشقاندیه خود وکیل اوانا هگر تفنگ شقاند جبید کردکی کشتی کردکی مخلصی کشتی عزیز من باب من ما وقتی بدل برواری خب پیشاندان کریل دهو که دل کیف بوی دلوانته بوچی نچه پشتوانیا بدل برواری بگیری بوچی وقتی شوان سعید تایبت چو سر مالا شوان سعیدی پس مامته یه دوستیه و چور رخ جنایی و در خست و اینا کرد زندانه و 2 سال و 3 هیوا زندانی کرد هر کسی نزانی کانه سروشی نتوید کیره نه با تل کیف بوی دلوان وقتی نه چکر ما او همی کی ویدوس کینه باشی شیروانی و گاویجیت زندانه و سراکت زندانه و ما نه سراته ما نه سرامن بوچی این بدنگل دوی که او همی کی ویدوس کینه یعنی کی ویدوس کی بده دوی که سر هلدانه بکد دیده اوه گوته نه تو بکی تو بجی وره دوی که اگر مسعود بارزانی ات وقت شورش داوی شیا باید بيتا كردستاني بيتا دوكي ام بيتا هوليري ام بيتا زاخو خباطي بكت ابي قبل اجداي ما دوكي مسروكي ما بو غوري كردستاني كر اجد چمكي وي كم بل او نتوريا كفتاجي ببنفيد مامو ديكاين بيشن كورنا دوكي توزاني هوا في قبل اسكم شتر هلداني ماستره توزاني هوا اسكم في قبل تساكي تا غوتنا كاسا قد جيكر دلوبان تا غوتي في قبل برپرسك تلفونات بكت بيجيت ورا دتكينا برپرسك العردكي عند دتكينا مسؤولك ومعاشك باش دتا وسيارك وبرپرساتي اما طفوت دقيقه دوكي وصانينا وخفنا تصدر وصانينا ونجارك ونصد جاره ونبين صد جاره جي تلفونت منت كرين منت رزيل ورسوا كرين وهابرو كاجي كره مال مصطفى البرلينه ابي قافيجي دروكي ويه بومن فكريه بيجي كان يتبفت ورا قطع تشفت بجمن از خونا گرم چه مده واتیلا و طاجیا و بقیمتن او دزن گندلن خائنن مامو یاشتهوه او همی تشتک پاره نه همی تشتک همی کس نوصای بقیمتن مامو همی کسک بسانه برزه همی کسک خوب پاره نفروشید عزیز من مجالکی دامشی که بشین باخر بین دامشی دفاعی که بکین ما دفاعش چه که تو تهمت نه دفاعش بده که تیرا خو همه خودش تهمت 7 محامیات چه دفاعش خوب کم تهمت 7 محامیات خودت تو ترا خوناتی خود از ترا 7 محامیا همه 7 محامیا خود وکیل 7 محامیا دانه بر مقابله من سرو مثلا بنا مال خائن بارزانی او سرو مثلا کردایتی و سیاستی خودت همیا بدن کم بسام عزیز ساکم خودت تو ترا خوناتی هکر تو ترا خوب که ایمان مگوت بسام خو وره که چه لازمه سرمه دابکی کرم که کافیش از چه لازمه کاتو بو مبیجن توید بیجی که چه لازمه سرهلدان بکن مامو سرهلدان بکن عزیز من وقتی تو تاکه توید بیجی تو گو خوب دامن توید چت بیجی تو آخفتنا بزمارد بیجی وقتی توید بیجی وره دهو که بریمه بکه و دا سرهلدان بکن بری خوب ده خمینی الفرنسا بو 10 مليون مروف راكرنا سر شارع الطهراني وتبريزي وارميه ومشهد وهمدانه وخميني الايراني بو ما ايكي قوتا خميني ورت ناف بدا دا سرهلدان بكين بل خميني سرهلدان كروش اوزر امبراطوريتا شاه ايران وشاه صفوي عرفاندو نهلا عزيزي من بان قوتنت سقط نبيجن يعني هي سياسة تطبغ قوتنت قصا بيجن يعني بدات كيماتي نبتيفل بن اخفت توا تشتكي لي قسم بلا قال طبيعيه وقال دراسات جالتا مصادصات صبي ازو كاش ايماد ديشين سرهلداني تاني واسكاتو كي وام دينا جرتن انا تو ايماد چجا ناچن سرهلدان كان ديچن دستا بو مالا بازان قطن وشاب دا بچاوا بو كذا بيدي دستا بو مالا بازان قدي ديشي سرهلداني كي وام دينا جرتن بس تو چیزی تو بیا ایمادی نچکی افریشیار بی ایماد نای چنکی راست كده كاش ايوه بس بني بين جرتن كم سكي ديار كهكر هاتم هاتي نجرتن وعيال ما رزيد بو ما بي خدان
يعني ايه چه بوده كيدا شت عيالتا جريتن هجر ملتك رابو سرخو ملتك 6-7 مليون مامو ام كيدا شتا جريتن تو دي ملتك درسو نرى كسوري بابا خساري بنا مالا هذا بابي الشيء مامو هذا الشيء تو دي محدد صاص عزيزي زمان مش بخوب دوادي دم كلش نندي بخوب دم واسكادوك دسال هلداني كاين بس بغام نشيلات دنيا كا يا وقت دشن يا حزبك بس سيشر صار حزباتية كاتنو حكمت رادي هين تن ام نشينه تاكيد از تاكيد ما ام نشينه نه بس هاي هاتو اصبای چه بنی واسکادو دلوان کوکیوی یعنی دنجمه بيجن خمسة حشترو فيني دويام كوكيوي بو بيزونين تاو يدوا جيتازر كان وقت ما صار هالدون كرن وقت ما برنوي ما الطيارات تخستو في دابونيان في ناس عشان جيت دابوبا طيب كيف كاغازي بنا يك دقيقة برا يك دقيقة وقت ما صار هالدون كر ولا زوني صار هالدون شايفي قبل صار هالدون شا برو كيف صار هالدوني برونبر برو خنوكا برو سرهدان برو ما اجبرای ما اجبرای خود تلتا برسی ما اجبرای خود رزیل کت ما اجبرای خود بنامیست کت ما ایک ولات برای خود که تا قحبه خانه و ملها و حشیش خانه و قمار خانه ما ایک برای خود بی گاز و غاز کت ما ایک برای خود بی معاش کت ما ایک برای خود کردار کت ما ایک پیشمرگه کردستان رزیل و رسوات کت او پیشمرگه شرف و نامیست مسعود بارزانی پارزید ساعته که 2 ساعتا 3 ساعتا نوینه توی پناف ملاوه و تونگاویاب ملی و یه سر شرعت راوسیت دا سیاره که بلاش ویبگهین تا جپه دا شرف و نامیست مسعود بارزانی پارزید ما نه عیبه ما نه به اخلاقیه ما نه شرمه بس كيفي بوشة تنات قد بريطانيا وافريقيا شو صلح حاصل كده او كيفا بله حاضر کری ها اوه خدا نسه کرسی کا بو خدا نه 15 کرسی کا چند جارا فیسه اینان 5 جارا فیسه اینان جارا بیت 5 جارا فی 15 ده بو اینین دی چکت کرو ده آوه در سوکا سور که اینه وریس هندی ای که بارزانی په هیا ده په هلاوی سین و ده ناف آخا کردستان جدانا و شیرین مالات اوان جنست نجس والله وبالله وطلع چنا بتنف آخا پیروزا کردستان جدا بین وشارتن دول واکین کو اوت هنه شام بچاوت خوب بینن والله دول واکین کو اوت هنه روجا کی وکی صدام حسینی سری وای شور بیت البرانبری اکی وکی من کو ببیت حاکم محکمه مسعودی و کرو برازایت ویت دزو گندل و خائم کن ما اف مروفن اوانا اف ثروت و سامانه همی کرا به اخلاقی بوی ملتی اوانا اف ثروت و سامانه همی کرا درد سری بوی ملتی اوانا اف ثروت و سامانه اف غازه اف دروک ابراهیم خلیل و گمر کت یت سه مالکا و سرزیری و حاج عمران و خانزاد خان و پرویز خان و باشماقه همی کرا زقم دفنت خلکی دا شینا افروکه و گاوه ام هاد باینه ما کمبینه کر با که کی ده ایتن گلمش شریک بیت ام دو اوتیل الپاریس وکین و که ام کرد یه ثروت و سامان خوب نفتا خوب باینه میلیونر و میلیاردر و حق مایه شنی که ام بیت لایف آدان نعلت مالا بارزان و بابه واب کین عیب چوا سرو کره بربن اوه چوا با اخلاق هیه چوا اوه کردن چوا اوه اخلاق نینه مامو این بحثه چد کن در خانه کردستان بخواهش نه دفترانه تا خیره تا چه تقریبا اشخو او بابتکی به اخلاق براستیجی او خوشی بابتکی به شرفه یعنی دواره برای خوب ده خارنکی 5-6 دفتر دلاری کرو این شرمش بابه 8 دفتر دلاری این شرمش دیکا خونا کن این شرمش بابه خونا کن 8 دفتر دلاری ده 12 عائلت یت فقیر و جاروی شهید افدان کون مامو شنیکا شلاتیک چیتن پارت ملتی دزیتن 8 دفتر دلاری دتا خوارنک ایلون ماسک میلیاردره زنگین ترین مرو العالمه خارنک 5 ورقاشی ناخود میگه پسیاره که پسیاره که وجوره تو چو ان آرتی دی چه بو بیجه تایید گوت دی ویگو چه بیجه بی خبش ما ویگو از چت بیجم دی چه بیجه ایماد خوب ده ایماد سر من مجیه من وکی یتا و سروکتا نه خالیه ترجی سر من تشتت دهین خود وکیله ده هد که سروکتا بم هر گاواب چه مسئله ناردی مانه از چم او ده چمجی
ودي بردوام جي چم ودي هر هيفوني وجارك من اتفاقا قال وهيدا چما سر تلفزيونه ودي قوتنو آخفت ما فيقا وعشت بجم هما اف قوتنت فيقا وعد بمتا هوا دي سر اللايف خوشي كم انجيت جاب بكفتنا خويا تلفزيوني دا كم 28 جاب بكفتنا تلفزيوني منت كنال ان ار تي دا هي دي بلا روداوي ان كنال 24 جي او اخلاقها بيتشت من مهوان كد دي بلا كلام كد من مهوان كد ما اگر گوتنیتا پیویتا که مروفش می بلکی 1 تریلیون گوتن تا شو صورت تیره کابوم 1 تریلیون گوتنیت خواه گوت نکاترز بوم بیشن که بیتا و 1 گوتن والله ما قوتنا كري صدر سطيا وكي خوهاتي قوتنا ما كري همية وكي خوهاتين وامنت پشماني سروا قوتنت ما كرين بله ما اهزرا هندنا كركو بنمالا خائنا بارزاني ملياركا دولار دزي اجوي ملتي بدزي بدتا تركا بدتا ايران دا جاركا دي سخته كاريه بوات هل بجارتنا داف كد هكا خود همي آخفتنت با وكي خونه خود وكيله حتی که شوسور بین وقتی وقت گوت ویجاره یل دسته پارتی هات در هر ندنگ دانه حتی شوسور بین بابا ام نبین مد گوت تا که وی و نبیجه مد گوت تا بابا دسا بیتا مول تد کن نه یعنی بوچی مد گوت تا و نبیجه تد گوت وصایا و ابرو کتویت بیجه و نزد بیش مت راستا یعنی بوچ خود عماد دلال خود عماد مانه مبوتا گوت بس سریتا داناشید عماد والله و بالله و طالله مسعود بارزاني تيتا سر تلفزيون سريوية شورة چنكي تزانيت أفا بدنج ملتيني نبوي كيفي دوز كي تقرأ برجيب عمادي كي جارك ما في بيجيت بيشتا دا وتو محامي عمادي براي برس عمادي حق السر معي ملتي منها از حقية دفاع جيبيام ما تشي تبي هندي تان نزيكي منينا لا وصانينا هكا والله تبي تذكر خالي منها ومجالة كيوي قد يتأثر خالي بسيارة ما او يت لايف دا ما تو محامي وينيني في قوتن بكي او يشطط زجرة اخفتنت قوتين او صحبتك يتنا بينا منو ويدا اول 2 سال از متابعات كم یک جاری عمادی به رجال دنگیره تو بچ واتشتاوی و سروکی ودنی بخود سروکی یش هجی هر قوتنا کی يا خالي عزيز جاكن دلتنينا بس وك عماد يعني تيد مردان الطاغي بوش برجي بيتكي يعني تو برجي بحزب كي اش سالوكي بيقراو حتى بيدان تيزا خوره يعني تا چه فايده قوان يا بخير يا مثلا 2 سالات سيرفي لايفي تا دا صلاه ديوار گري باكا خود ما ديوار گرين دا صلاه سياسي نه پروژه و دوات تورگرتن دا صلاه سياسي نه ساعتك و دوات تورگرتن دا صلاه سياسي هدي تنظيم تتاكرن ريخستن تتاكرن و دي اف گوتن و اخفتن تنجي ماويكي گلكي كرتو كمجي اين روجاوي و كارو خبات و خدمت مجي ديا بردوام بيت و نابینا منو عمادی جدا چو گوتنو آخفتن یتوصانین کو از گوتنه که برزی برانبری عمادی بکم از حسنا کم جارکادی جی تو في صحبت بکیت نابینا منو عمادی دا چون که از گل عمادی آزادم عمادی آزاده نه ام وگاوه ید غرفه خوبه بوچی از کسی ناین مسری بله عماد کسی که هر تراشک گندی عمادی هر تراشکا گند عمادی وگاوه جندرمک ترکایته هر تراشکا گند عمادی وگاوه خود وکیل جندرمک ترکایله گاجلا بلا از بخاده تزانه بوچی جواز یومه وان هیا ها جواز یومه وان گرو ببنه پارتی وقتی تو بیجی پارتی برا اگر اما کی وان بین اوه بومن اوان دی توی حالت درونی بی برای برس ام پارتی نه ام سر بازا کا پیروز کا کیوی هزرو هستت من ناین هجاندم برابر گود نکه ام به توپ و تانک و کیمیا باران خلاص نبینه ایرادا من هاتش کندن ام زکه که می تیر بی دازداد برسی بینه کا کیوی ام به امید نبینه ام ولات پارزین ما دویتن کا کیوی ام آلای پیروز کردستان سرانسر دنیای بلنکن والله عماد خدا عماد والله سيد خوم بوتا والله سيد خوم هندي مالا بارزان سر حكمي بيتا آلاي كردستان الأمم المتحدة بلا نكر هندي مالا بارزان سر حكمي بيت
والله وبالله وطلع ملت کرد تر خارنه ناخود والله وبالله وطلع هندی مالا بازان سر حکمی بید خود وکیلت و ده به معاش بید و ده به شغل بید و ده به همی پیداوی سیز جیانه بید خود ایماد او خیانتا بنمالا بارزانی الملت کرد کرید وان 33 ساله 6000 سالت بوری هیچ دشمنه که ملت کرد او خیانت المنه کریه والله عماد بخود عماد بقرآن عماد هندی بنمالا بارزانی سر حکمی بید ام ده هر بی دولت بین بی ولاد بین بی همیک پیداویسی جیانی بین و سر هند راجی معاش منادن هیچ تشتکی بو منادن نفتا مجید دن دشمنت ما اونا نادن عمل پیش جاوید ما ثروت و سامانی ما دزن اونا دن عمل بری دو حیواتت گود والله بالله بقرآن پارتی نامینی مثلا منو چون دي قناعتي بقول نتوين يا بقول لي بيجي بسيور عماد دلال به جاست که اگه تو وصعبتا نزانی یا من از مروفکی را گهاندن کارم یا الدعای اقوى من السلاح اگر من او کارو گوتن و آخفتنا نکربان ماشا سوار عبدالواحد و نوی دا 15 کرسی کائینن عزیز من جاویتا ماشید کم او صحبتا سر من نکنم مال او گوتنه که از و یه وقت کم کو ملت من هشیار بیتن بو من تنه او کشه اپوزیسیون پتر دنگا بینیتن تنه بو من او کشه اپوزیسیون پتر سر که بیتن افرو که 15 کرسی کینان پشتی 11 هیوت ماین ام ده چینت هل بجارتنت عراق دا ها بره خوب ده ایمان ساکی ادوی آخفتنه بو هوا بیشم تا گوتنه که لو اینا هزرامن بره خوب ده پشتی هیواده هیواده ها صالابت یعنی پشتی 11 هیودی هل بجارتنت عراقینه جبو پرلمان عراقی دچینه هل بجارتنا آی برای خوب ده ایماد شیعه اجبر سنی ها نشن تزویر بکن چونکه سنی ناهلن و سنیش اجبر شیعه نشن تزویر بکن و کرد بر هر دوکان نشن تزویر بکن برای خوب ده ایماد ده سنگا پارتید و هل بجارتنه دا درکوید ده بو خلکی همیه دیار بید و ده بو بنمالا بارزانیشی دیار بید کان پارتی چند کرسیک الهرما کردستان استحقاقه ببون اوه آخفتنش من ورگیره دشنی کازانی پارتی چند خیانت دنگ دانه دال مکری وجا دا از ادوه برسواتا دمتزانه که کهوی باش تو بزانه که کهوی وکید بیجن مرخاص یا پارتی چاست دل هر سر کرده که عراقی دا یعنی گاه که ویتوزان همه گاه با من میرانی مرخاصی یا مهمه افروکه اگر عراقی جی طبعا دوی رو جی بینی که وی ام تشتی ام بیجین همه گاه و ادبیج مده که وی پارتی چجار شرمی بریارت خوانا کرد پارتی تشتی بیجی شرمی نکرد نمونه وکی رفراندومه پارتی بریاردا جناب سالو پارتی بریاردا ایدی متنزل نکن هر تشتکی هم بکنین و بیجین که وی شرمی امر نکن بو بزانی نتا بلام عراق ایماد هکی هوا شرم کر با هوا دنگی خلکی ندزی هکی هوا شرم کر با شرمید مرخاصیون بازوخان نکن ام شرمید میرانیو عقیدیو ایماد اگه سروکت شرم کر با دزی ند کرن دزی اگه سروکت شرم کر باید دنگ خلکی ندزی میلیارد دلاری بدت ترکا بدت ایران و پارت ملت کردن حتی کفشه جاره کاری 4 ساله به دنگ خلکی بدزین ما با بحث چت کی باب ظلمانه پارتی چتون در تابج یا پارتی کتونو بجیمن وده با چپ کین ابراهیم با چپ کین سیدا برب العالمين تسلم الجيش كده يعني بارتي عمري وين راح اشتي حفصلة تشتك بيش كاتينا يناش ظلمي ببتر هكرت حساب كي متعهدين الله مصطفى إذا حتى أبرو كبارتي تشان شورش غير كشتينا تمام بس بيجي شر الدجمنية كريد دراوة روس صد داس خوش عباد رابين شون الإيراني شتق وده كما سعودي يقول بتق كما الله مصطفى يقول بتق وبارك هر ما كرد خراب دزبط قطع ويا نويا صد ويا برب العالمين بقى بيجي لطنقا ببتنامي ندسا فقير وجراهل ندسي دوكي مثلا حتى حتى شاري ذلك ونكدي أصدير نابي موجالان شمرالي بتان خرب بتجحش كتر كدف شولا وانا خبت یا پارتیا صادق خدا که گله کسان افغان هزرایت مروی چو برام بر پارتی بله راست ها افتونه کردستان ایران دارزگار بد پارتیا دموکرات شر جماعت کمالیت عز الدین حسینی جکر و شر قاسم لوی جکر
بالراستا يعني وانظر بدانا كردي ايراني دقهت مرحله كي اللي يعني حتى مالا مصطفى تجي كاري ساها كاري خراب تركر هم يجي بامر مالا مصطفى يقول راستا سامي عبد الرحمن امين داري يشتيبوا اوجي مجرمات هذا بس جريمه ما ظن ابويا بريار دب مالا مصطفى وادريس بارزاني بو وحتى هنا جي مستحيل انا كفت السري من كتر صغار ببت ابا بوماسونيا ابا يديتين مثلا مقايضه برلين بغداد وقت زمان عبد الكريم قاسم الحكم كي جي بي كسوسيال فاشيستا سوفيتي امبرياليه امريكي سي اي قلت اذا ما استطاع الحزب الشيوعي العراقي السيطرة على الحكم في بغداد يستحيل زحزحته شكرا رابون بعثينا حتى تذكر يا صدام ما حتى صدام جيتين هذا والباقي كم إذا بقى صراعات قضية إنشاء كردستان الكبرى وإسرائيل ما نبت كان من ما بيت حليفة ما استراتيجي كردات رشالات نافين دا إسرائيل حتى ولو دجمنات يا ماجي بكتشنكو أبدي دراوة تركيا عراق إيران مستحيل بهلي تطلقتي إلا تقوات فيداكي شتاب ترسن شتاب ترسن تنو كاري هر سيكان أبد ريكن عادت وجابه ما أوصرها مثلا ساوث أفريقيا مجموعة بريكس يا السوفيتي سر روسيا سر فرشتيا ويتكر كنابي كرتا تتدا إنشاء كردستان الكبرى وجابه قبل أمريكا عندها محاولات تكد بس أمريكا كسر مالا بارزانو بتيجي طلباني بو أمريكا باشترين دوايلي مثلا بترو دولار أمريكان دومينيشن وكدي أبادي تشيا والله أبي حزبين نظام تقربه وبلا خشمه بكن حزبات حالة بارتيات بارتي حتى شاري شورش غير كشتن ربين شون مان الإيراني حتى قاد سياسة ضم جديد فكري دسنا فريطانا هبنا ساحدا حتى دي ما قادسية دي خلك كيرو آخر خص سراسوري أربيلة تلفونا بكر قلت والله هو كيرو ما خار مقلت هرن وعافية بت مقلت شنينة مقلت قالك توكي من هو الطرح كرينجي بس الحمد لله بيجي الشركة تبو مخنا يختلف بيتها نبرتيلا ونبطماعي ونبتنا نا مقلت أدخل بان ليسكو باس كنابي إذا برا بارزان وقت أسلطاتو متنبتني بون بيش مركا برزحفة برب العالمين طيري كنت ليت خانت أبركمونا كلا شير خدای نتورانش قادری دار بازونش کلاشینه نتوران بنوی سنوری و جابون بحثه خوا کرکی کرد کرو خوا کرکی گلن قادرش حدودی يعني نا كفت سليمان مسعود زوي زماني دا بيريد بيت خوا كركي و خاصة كشرب إلا بدزيبه او قال لي بناري كت تايديتي مانا قال لي بناري عجبا من اديتيا دل قال لي خلاص بو كچلي في رخي بو قادري في رخي دي الويدر كي دشتكا يعني برينا هي ات ويدر كي دابو مقربي و بجا وصاية فشارتي بود مروبي باور نتكره ده جای توی راحتی موجود اسمامه کی بی از القادریاتیم از لجناب پیماناتیم از الخنیریاتیم از القبر زهراتیم از الخواکرکیاتیم از الگلی رشاتیم از الآب حیاتیاتیم از الجای پیراناتیم از الدشتهیتاتیم از البرافگیراتیم مسعود بيريد بتوارو هم قوات خاصة صدامي وجاش وجيش اكيد قلت يدي بهارا شبو نبشبا مروف انجاق راتوار عربيته بجيت شولا مسعودي او درا تخدك تشتكي بيجا كتا سري مروبي تظن كيفي عندها تشتتاي صدامي عظمت يا اخوان صدامي عظمت يا اخوان نشكو برسينجي برنوية بجري راستی گلکش بنا مالا بارزان شورت دادن هکا بارزانی شورت دادن چه شولا من الده برا بارزان است کم ویری اگر بگو به شهر خاکر که بواب کنه فیلم دونه پیچو بیتا و کیوی و هنده که دینه این برای خواب کنه قرآن ویری مامو تشوفي رزار كاكي عماد رزار خاكر كي بوب هذا الخاكر كي عماد گوی خوب ده عماد جارکاتی و گوتنه نکه او ابراهیم جه پسمامه منه گوی خوب ده مامو ام خل خاکر کی بوین از ام خاکر کی بوم وقتی علی بارگانی توفه ده قبل خنیره بعد گوتنه لجناب پیمان خود دو پیش مرگه لینا بون ام خل خاکر کی بوین عزیز من پیش مرگه بوین خود حتی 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 شنیدی مدید سراسور پیدا بون حالی دولا مری هندک بدیوه بون
وچوا خود وقتی ابهات سر صور شورش تكتو وحزب الله في وقت دا ادهم برزاني سرپرست حزب الله كرديت كر مقرك المزير جوريا دانال ايدل بي وإذا دحشكت برزانيا دي سريوي شيروانا مظنبون تقول بيرا رانا كان خير أقول ولاد باريس ما قلت ولاد باريسنا دحشكن ما قلت أبو تشيت ما دحشكن يتهوى ولاد باريسن وزارة نخب من ورا شريك تدبير الرناتي مقول نخب من ورا شريك از تدبير الراتم قررت لبتبنا الديف مورا خودك كيفي صدام حسين شفيد مولا خود بزيو شفيد مولا خود بزيو شفيد مولا خود بزيو كاكا ما تنتيبا بودا تورا ما يباني كل مشكل ما كربونا قيسري اگر واسا وکین بیشن افریقا اف کردستان اوسا جر دست مدانه بی افریقا بو پیزانینیتا و کسانی دو کی وازرکن امد کی میتونه بگه مکاک امات موالد چنده افریقا بس دقیقه مام عزیز همه این کنین و هواد و تینتازین که سر ملت خلق دا بی نخاره افریقا پارتی بیشا یه بچوی دامه حتی صبحی تو بوم بحث کبنو تشتی اوه هندشا راز بيجي اگر راز بيجي بجاتنا يا ديارة هفده كرسي شاسوارين عن نواين هفده كرسي وحسابك هفده كرسي كورونا او شت كيك بي لد بي نزانن نه شاسوار ايكاتي بي لاهور ايكاتي بي قران ايكاتي بي تو ايكاتي بي مدكات عماد ببورة بولان جات صامي بوم بشتي صامي جانا ايكاتي بوم الجلال يكت طوق بوم بشتي الجلال كردستان تسليمي مالا بولان تري انا مام جلالي مام عزیز تو جلالی بس سرم مکیشه جلوانینا پارتی نایت شره و پارتی اکشی تا شره ولاتن زلهز منکن اف از مونه پیش کبید هین پیچاوید پارتی وکی کرد ریزا ما با هوایا بلا وکی هدف و آرمان جو فکر و بیره توا بو کرداتی هینت لواز بی هوا چی كاك عماد تمتدر لواز ما بنت عزيزي تسرچا بمن او ديتناتا ديتنامن دا پارتیا ديمقراط انگلت رکا گل کرد بو پیش کفتنی که ناظم اما تشی خوب کرد بر راه که کس رگه نادد تب خوده لا كلام كاك ناظم جيب لك كلام كات ببورا اكو یک امر خودت کد اكو هچی بید یه باش بید یه باش نبید برو بیش خود عذاب کرد وصايا دكتور سامي اوتوا يعني كوبراك اسلوبك وطو براي من عزيز ها زاني وبراي كيوي تا بري 5 دقيقه تاغوتي وقت نويني سي كرسينان مو بونا 15 كرسي من ريلان بوتكر تيوتا نوكا تو مويكا بافلي بيني هاكو بينك لدا بينك المويكا فوق داي مويكا فوق داي توات بينك بو شي تصمم بو حاشا بريمني تي بركما متابعاتها هم قوي يعني تو عزيزي لوري من بورا بس زوني بوش عندك قصة توتكي يعني نوصل مشكي مريويدا زوني بوش شو مثلا كابون بيجا دا تركيا منخصات بري انتخاباتا تقولي يا أف انتخابات حكومة عراقي بيرود بنو شو تزوير وأفستانينا شو طبيعات وتولي كر تقولي بارتي دي هو طبعا بتوع جماعة أخفنته ببورا على عفو وصانا در كاتم بوشي كاكو چونكي بارتي بس هونيك تقولي تزوير أفستانينا من وقت راسته اس انكارنا كم كاكي من بس حكي اوكيش كوميسيونا هل بجارتنا بو اف كوميسيونا هل بجارتنا او كوميسيونا بو اول دهي هيواده سالا 2021 که جبو پرلمان عراقي هل بجارتن کرین ولی خوب ده یک نفر نشت یا یک دنگی جب دزیتن بو چی؟ چونکی اف كوميسيونا هنه نه هلا سخته کاری بتا کرن عینی و كوميسيونه بریار دا کو بده سرپرشتکار هل بجارتن تحریم کردستانه وی منظومی ما همیا گوت نکو اوه گوت نامفتنه دنیای همیت گوتی اوه هل بجارتن سخته کاری نای نکرن بله ساکه بنامالا بارزانی 2 سالا هل بجارتن پاشه خستن او نویریان هل بجارتن کن حتی دیزاین هل بجارتن کری پترش ملیارکا دولاری بلگه و دوکومنت صرف کردن حتی ترک قانع کری و ایران قانع کری که تزویرت هل بجارت ناداب کن شنی که گوتی کرم کنده هل بجارت ناد کن از ما گناه همه نکو هل بجارت ها سخته کاریات نکرن ما گناه همه نکو سخته کاری وکر که گوت نامن نو صادر کبیتن
وكي ديجي از مروفكي اعلامي ما از مروفكي از ديجي في ديكتاتوريات راوستم دا ملت من هشيار بي دنگي خوب داتا اپوزيسيون كي بيت نكيشه بله هگر بيتو بنمالا بارزاني و طالباني ملياركا دولاري صرف كان بس دا بشي سختكاريف كان و او پارجي خوينا ملت كرده قلنا مش شكيا كو بقابي اخفنا من نظر كر وفا لسه الحساب ملت كرد تشوسينيت بس دقيقة من دقاي ودتشم فرمو هاكو تو رجلومك يبو حسبك تكاي تيوتو غير رجلومي بتبكي منطقي نب حاشا بوبورا تو من مصري بوبورا يعني من ما قرم توني بس اكو درو تو رجلومي يبو حسبك يبكي او حسبه فاشله زوري بوچه تا من انه افرو تا بري 5 دقيقة تاكوتي سي كرسي ممكن 15 كرسي من يعني حاشا يعني بحثنيمه بس يعني از دريت كم از سر عالم يعني اكل بجن حبات دمه دو بس دنگ خوبينن واتوش نا كاكو نا حبات دمه كاكي من شولا من فنتنينا بس بنمالا بارزاني حبكات داتن حبكت حشيشو ترياكي داتا خلكي يا من هشيار كرنا فرقش کو بنمالا بارزاني حبت ترياكو حشيش فروشيد بس از خلكي خو هشيار كم براي برز وقت بلا عزيزة مني وقت استم بو خلكيت اغفم وقت استم خلكي هشيار كم يا فرقه بنا قلتنا كاكو اس خلكي حيلك الخلكي كم منو خلكي تجارتك قالك براي برز ما اسهاتي ما خلكي اكي پاره داينا من دوبم تقانع كم دنگ خوب ده فلان يام ده بيواني نه والله وصانينا براي برز بله وقت ازبم خلكي خو هشيار كم وبيش ما خلكي خو كيكي من افا اوبوزيسيونه هشتا خيانت منا كريه والله وبالله وطلة وبساري خو يا بابي خو بساري هرشش عيالي خو از ببينم شاسوار عبد الواحد ونوينوي خيانت الملت من بكن والله وبالله وطلة افا از بساري من الله بارزانتينم ادو بساري شاسواري ونوينوي جينم خو از كويله كسينينم خو از بو كسي پارجي کارناكم خو از خو بو اكي فروشم اگر من خو فرود با یکی هم از فروتی نشی نبوم ما فهمم بوم معاش خوش پارتیا ورد گرتو اوا 9 ساله من او معاشش قطع کری اگر اسا بم یه پاراشکی ورگیرم ده بوچی پارت خو قطع کم و حق پیش مرگات یا من هیچ اگه ملی من وگا وجی 108 غرامت پلاتینیت ملی من رامامو ورا وگا وی ساکه رانه منو پشتامن خود وگا وجی 13 ساچمه پشتامن و رانه من را برای برز اوا نگوتنا که کو امتين حيلك الخلقي خود كاين بل امتين خلقي خو هشيار كاين امتين بو خلقي خود اغوين نعيام بو منكشه يكو افروك امبين ما اشياء وجاره 15 كرسي كاورگيرين ام دش کار كاين خبات كاين كل نادين دش شاسوار عبد الواحد كاين سروك كردستان پشتی 4 سال دي ام ده وجاره ام 6 كرسي كاب كاين 15 كرسي وجاره 15 كرسي كاين 6 بله حتى عمر نيكرنا بس ام دجاتيا كسي ناكين دابت نا دجاتيا ناكين بس تلاخط نفجافت ويو بابي راكين يفي ملتي برسيكات ورزيلكات ورسواكات وبمعاشات وبخدمات دراستي في بيجين يهود كانها راستا او بقى بيبون هالبجارتنات هلبت هما هن طرف كرك يجيبن دي خلق مجبورة يبرسي والله دي هم يقانع كت اما يكمين جاربو بنمالا بارزاني هر کاندیدکی 30 میلیون دینار بدته جارا اکه ها چه جارا 30 میلیون نداینه به جارا 30 میلیون جارا بده 5 میلیون داده و 100 میلیون داده بوان نمشکله نه سر حسابه قال كل ثانيه دادت راسته سر حسابا ملتي سر حسابا ملتي وي مالا ملتي خوار وان دايكا ملتي قا ملت مالا ملتي ايراني ولا معاشتنا شولتنا ايرانياتين اندواتو مترا كاشي متر ايرانياتين مترا كاشي ب 1500 اشيت يورو عماد تشد بيجي عماد قائمات بارزاني ورا مترا كهربيات مالا ام كردي كردستان ام 4000 ام تشيتكن ايراني تب 1000 دينار تشيتك دور الشغل بميلي ورا لبنيري هافليري لبنيري بري افغاني وبري بنغلاديشي وشولتنا دينار كهربني ايشني كسابتني فرمان دولار وكيف زراجة خلق تخطن كيف زراري بله
اف هوزا كان هوزا خدمته خلقي كان سريع عالمي صفر كان او خدمته والله فرهود انا بس دزي ابا فرهوده كاد بلا أراس مزير يجيب كلام كات أراس مزير شاف باش دنو كاتورم بس 2 دقائق باش بلا سرچاوا فرمو ایما دنگ متى تا ایماد بارزانی باباغای جناب سروک كان ایماد دنگ منات شو حمامه که فلانه که دیت دوسکی كان دوسکی نتو بوش دا خازامای که نا که ایما که دیواره کاتا ده چه بجیده گوت نکا خیره بجی شری بجی کانه تا چه بو ما بجی فرمو کانه بلا اوی کری گلک جارا دا خازامای که کرد دوسکی فرمو مام باشه بسمم حالته گلک خیراتی سرچاوه هاتی تو عزیزی بسمم جاویده ما چید کم مجید تشتاقی دی برای خوب بجم از دیچم یا انتخابات برای تزویر ناد میکردن از بیت بجم چهادنگ پتر اینان بله اگر از خوب پارتیمه اگر پارتیزانی با بری دا هندنگایی نید بری 2 سال دا انتخابات کرد دیگه صد از بسمام خوب بجم چوا بگاوه گلک مرشح پارلمانی کردستان اینان از صاحب شریف بون کرد شهید بون بابت و خبات گیری همیا اینان از صاحب بسمم ول دو که هات گفت از دی خوبش مدنگ خود داره من دا پارتی سرای کسی یکی دی دای سرای کسی بگاوه خوب ده هشت کرد آغا چونت پرلمانی دا کرد آغا همین سروک جاش صدامی بون اوش کی و کرد پرور بون والات وارد جدا از خلامینی ها پسمامی خوب گندید میگه نه ببوره فرمو وقتی اوا مرشحه گله که باش که نتی دا گله کرد پرور بون کرد گله شهید بون بنامالت باش بون من همی ها دنگ خدای و در نکتن و چی در نکتن و حزبیجی 30 میلیون ندان بزاینا پسمام هر کاندیدگی دفتره که تاثیر بود چکر بون کاره ندابونه تاثیر بود چکر او دفتره فلکس هم من نگوتیه هر کاندیدگی خود معلومات سنینن پسمام عزیز منت هین هر کاندیدگی خود 30 میلیون دینار دابونه پارهش یزها مش بلی وان فلکس اتوان چکرین بله جوا با انتخابات مهمی ها گوتی ما گوت کرد شهید دایت دا عیال شهید دایت دا اول بچنا پارلمانی اگه چنا کنجی همه دی فایده همه خینا بغبیا بالاش نچید خینا بالاش نچید نه اول بچنا پارلمانی دی دلیاب شهید و بید دلیاب پشمرگا و بیتن چله هاد خر دنگ بونه پاره از خود بیشم ولی فاخ نسته مالجی بیتن هر کس اگه خو بربجیر کرد با پارلمانی ای 5 دفتر دلاری نه بلا خو بربجیر نکرد خریا باید پاره کریم و از بودت سینت خونشی 4 سالت بیت کاچا مکتبت عقاری دو که هنه مکتبت عقاری خرید نه چون عرداد کردن و خانیات کردن آه صاحب مکتبت کرین و فردنا دنگا بینه کریم بینه دانا مدید بسم الله از باور کم راستیجی تو چه بیجی از باور کم بس تو زانی اف صحبتك چوانه گوی خوب ده بسمام خوب جا بسمام ده از بیجم دیت میگهی فرمو اف بگاوه و باید پاره دنگ گله هاد نکرین از خوشی ویگاوه جی پارتی ما بسمام دنگ گله هاد نکرین چاو هاد نکرین بسمام من خود دیتن بدر گید مدرسه برای و بوده 5000 هر جور و درکه و دنگ خوب ده فلان کسی گله مدرسه دو که حتی ساعت 8 سپیده حتی باید 4 یواری 5 میلیون 30 میلیون دینار ها یه عراقی یه دا خلقی خلق که حق پاره گیرید اصلا بجمت خلق معیز بوی خلق به حال بوی بو چه خلق معیزه بسمان بو خلق معیزه ما سروکه که خواهین هیا سروکه که دسته حکمت بار بکه بسمان بار بکه از گرتم گلک گازنده توشت هنگ بس جارگازی از داخلی مایی که بوم حجی کوان جیت دام بسیارش حجی کوانی که مبوتاجی بود بار بکه بسمان شاسوار بید شاسوار از هکه خود عمر دام حتی 30 سال دیجی هکه شاسوار شیا شپارتی بتر بینیدن باش حقیقت از این بچ بسمان هفه حزب خریا هاتیا چگیرن بسمان خر چگیری نه بار ما هنگی اختی گوران
واسع خلکی گلگی خوش بو گوران هاتا دانو 2008 نه بود 10 بود چند بود دنیا اگه دنگا اینا و هاتا حکمت داها چلی هاد بگا گوران ما نما اوجی بسم حزبیت وقتی نه بار بکش اینا مینا بار بکش دست امریکا ماسونیزم دا که کی با امریکا باشه دوی دانی تکه اشراسوار والله امریکا قاضي 10 دقيقه دیگه بردانی نمانه سرحك صحيح بلا که دوست که از دو برسوت پسمام خودم مگر تو مایکا خوب بگیری داد دنگ نیت بوی که صدامی لکن دیوانا مجلس کن پاکی دلیدم برای خوب ده مثلا پارتی چوادنگ اینان وکی تا گوتی پارتی دنگ نه ایناینه اوه جهازت کوری بون اف جهازت کوری شریکه که امریکی هات خود ناوی شریکه جی منویسی بو بس از نزانم کانی ملکیش پری نویسیه بیرامنی نه ناوی شریکه کوری شریکه که امریکی تید بشتا پارتی و یکیتی امده وکی امر بو مهاتی سر حساب هوا امده بو هواشین وان جهازا تثبیت که این هر اکی دو فلاش میموریاده که اینه تیدا و دی سنترالی ام کنترول سر که اوانا $1 میلیارد صرف کرد برای خوب ده والله و بالله و طالله پارتی و یکیتی $1 میلیارد یادای حتی افعال بجارت نه صابرین ده چکه دو میمورید کرنه جهازی دا میموری اکی لیزری دتا کاری اف دنگه وصایت چکری کو تو شول یک میموری لیزری دتا کاری اوش مورا پارتی مثلا تو دل بو نوی نوی دی آن بو یک گرتو دی آن بو اپوزیسیون که دی علی حما صالحی لاهوری گلت لیدا تکر جهازی دا و کاغذ میموری دوی و صایحات یا چکرن او دی و موری جبت دی بو لا یعنی پارتی آن یکیتی و جا رجه یا دانایه و رجه اف جهازی هات تزویر کرن و تزویر هات کرن و حتی دیمایی که من عزیز والله و بالله و طالله پارتی برای خوب ده یعنی تو انده تشتتین عقلی مروف ده بجی تماشا کتن دهی هیواده سالا 2021 هل بجارتنت عراقی هات نکرن این همیت شن بچنه مالپره کمیسیونا هل بجارتنت عراقی دا هرن تحکنه و مالپری دا ده بینن دهی هیواده 2021 هل بجارتنت عراقی هرن تحکنه هری ما کردستانه یا دستشان کریه که پارتی چند کرسی که چند دنگ ایناینه و یکیتی چند دنگ ایناینه چارچوبه هری ما کردستانه دا پارتی 16 صده کرسی که هری ما کردستانه ایناین و بون یکیتی رژه کرسی کانه بیدی که رژه مروفا یا دانه دنگا یا دانه 123,000 دنگت ایناین تازانی اوه یکیتی برای خوب ده اوه پشتی 3 سال دی بیکاره بی آوی بی غاز بی گاره به همی پیداویسی جیانه شنیکا پارتی بچی تا سر صندوق دنگدانه شینا اف دنگت وانا اب نیوی بن 16 ببنه 8 کرسیک شنیکا بکنه 39 کرسیک اول کی را دنیای هیا برای برس اول کیش عقل قبیل کید بابه من اول کیش ملتا هنتی بغیرت بیچی دنگ خوب داتا با بس ما بچی عفوا با خفتی بابا چی دنگ شاهسواری جی کم ند کردن مادام مصاحبه بود حسب هند دنگا بینیدم مانه شاهسواری اگر تزویر نهاد با کردن شاهسوار داشت 5 کرسی کاپتر اینید بابه من ملت همی بگاوه تو چوبا بین کرد یه تصویر بگرد داخل کرد بلا شاهسواری نه بجا او تزویره نه دسته هندی تزویر هات یا کرن نه کیفا مالا بارزان تزویر تیتا کرن ده تزویره کی بس ده مقابلی و اپوزیسیون هبید و اپوزیسیون ها وجاره گلکاب قوته ما بیراته تاکی اوه بوتا گوتن اک وجا بلا و بابتی نکینه چه روک سر تزویر ها وجاره هات یا کرن سال 2018 نه هات یا کرن ساکه بابت تی دوی پسیارات یا دوی تا گوران و نوشیروان مصطفی کرنه مینا که و گوران 25 کرسیک 26 کرسیک اینان بله دیسا جی نشیان چپکت و حلیا و خفروت و فلان گوران مسعود بارزانی گوران دانا بو مسعود بارزانی و جلال طلبانی گوران دانا بو چی دا یکیتی نه ایتا حلوشاندن دا یکیتی نه ایتا شناف برن گوران مسعود بارزانی و جلال طلبانی دا مزران دا کو دنگت یکیتی یت نرازی بو یکیتی بزفر نوکا گوران بگاوه
دیسا چو هم هنگیل گل یکیتی کرو دیسا وگر یا نه باوش دایکو بابت خو که من اوه پارتی و یکیتی چکر بو گوران بله نوی و شاسوار عبدالواحد یشناف جرگ ملتی درکتین ملتی دنگ خویدای اف 15 کرسی که تا بدلی 115 کرسی که پارتی و یکیتی ولایه ندینه بو چونکی اوه دنگ ملتیه بله اگر تو برای خوب ده مسعود بارزانی نشیروان بارزانی خوب باول و قباطا صح که نشیر و مسرورا هم وقت تینه سر شاشک و تلویزیون جی سری وای شوره چونکی نبدل یه افدن بو باسد بو چونکی اف کرسی که تا نب مافی خو اینای نتزانن لو سری وای شوره لو نت کیف موشن بسمع از خود بشم اگه پارتی بگوی از پارتی ما گله که هنگ مثلا 400 لایف چی بیتن 100 پارتی بن او پارتیه گازنده نکد او پارتیه رخنه الحکمت نگیرید رخنه پارتی نگیرید او نه پارتیه تو چه رخنه بگیری برای برس اگه خاله عزیز تو چه بس اگه گوی خوب دمن تو چه رخنه بگیری بس تو نویری بیجی مسعود بارزانی دزیاد کرد تو نویری بیجی مسعود بارزانی خدانه شریکا کاره و شریکا کار مالا کردا خراب کرد تو نویری بیجی مسرور بارزانی خدانه شریکا مدرش که جی بلا جمعه که بین باشه تو نو هکر جاره که دنیا درش هکر جاره که شاسوار جی در کرد هر وای چگیری پادر چکی تو چه بیجی با منگی که چگیریه شاسوار هر پارتی وکتیه باکی گورانا باشه تو چه مایکا خوب بگیرید افشی ندف که آراس مزیری به زحمت که آراس اگر دنگیم بتا تا مایکا خوبه که برا شب باش که کیویچانی باش شب باش سری من گلب خیراتی خریب بوینش میشه داخل لایفت انا عرب خودی راسته برات تا نجاح جیاینای و 15 کرسی بین تو هشتا ایجزی و یه تندی و هشتا یه تهاویه پا چه دیزه موفی ما 6 کرسی گبون ده جارات هید بلکه همه پارتی و نوی بتنه بمینن آن تا افجی نبید نه والله پارم بس نه والله ام قال بارتي شو حكمة نادانين مستحيلة نوين قال بارتي حكمة دانين اجي بيجاك متساهلم واول خارقك عماد او تشكات بادي وزعيو چله خود عمادي گردم خود الى درسو كسر عمادي بكاشه که ول سويد گردم والله وبالله وطلع وده هر شيش كده گوشتي دمه بس ده گوشتي دمه از حاجز كم باور بك با افجدوه بيجم از برنده داخل بودم همه دا صلافه که بکمته و دا پشینیاره که بیجم بووا 300-400 مروفه که تو چند شرازای و تو چند عاقلی که کیوی تو بحثیته تو ایمادی بردام داخل که ایماد شخصیت وی که ایمادی نو که از یه پارتی مش مالکا پارتی مش بابو بابیر و الى آخری بس اما اخت خلطیت بینین هم بیجین افا خلطیه ایماد و نا بیجین جاوی خول خرید نقینید و پارتی نه ایلا پارتی بجا اول شرازایاته اکا کیوی یه بگیوی تو داخل که تو دلی خلقیش پارتی راشتی تو گلک سیاسی تو گلک شرازای نه و نمیشه که عیمات ناید ها بله و نمیشه ده عیمات عاقل کبید ادریس خیراتی خالص داخل بوم ديما قال هاك استاد بينم طلع في دا عزيزي بلا تو هجاي جاوت اما چيتي بلا سرسري من سر جاوت من خيراتي عماد دنگي متى تا عماد بارزاني عماد دنگي من ناشتا عمادي كامشي ندف كي كمال كي كمال دنگي متى تا برا كمال دلال سلام وريز برا تاش معي سلام وريز سرچاوا بله کرم که سعادتا و سلام و همین جماعت الگلته سرچاوا هاتی چاوتا ماجید کم عزیزی برا بس من آخفتنک های بجا از الولات کانادا جیمه و تقریبا 25 سال از بو دنگدان چوم دهوکه او جهازت الویری هین از بو تسیم خوم مالویری نیل کانادا و امریکا او جهازت هوا هین دهوکه الویری هین منین الوارا کیش جهازت چه؟ اوید انتخابات اوید تبلیت دان نستر تبلیتات خینن اوید انتخابات توقفتن گود تزویر هات یک کرن
از گل آخفتن نینم و صلاح و رئیس بوده و حوالا همیا بس اف مداخله محبوب برا بله بس از بخال خوی عزیز بشم گوی خوب ده خال عزیز هر جهازه که الکترونی میموری کفته قابلی هاک کرنه هر جهازه که الکترونی عالمی و دنیای دا بیتا بسینگی تا تلفوناته اف تلفونات دسته دا اف کمپیوتریته هر جهازه که الکترونی قابلی هاک کرنه چونکی میموریت کفته میموری عقلی وید گوریتن برا واجیلیت یتن دنگ خودای من او دنگ دبوته اید و جهاز تلبجارت نادا 100% بو چنده چکرینه و اف تجربه هاتا آشکارا کرن لسر اردوغانی وقت الگل کمال باخچالی وقت قلیجدار اغلو ببوره کمال قلیجدار اغلو هفرکه یه اردوغانی داش اردوغانی پتر دنگاینید بله مرحله دوی دا اردوغانی اف جهاز بکار اینان ویجی پاره صرف کرن و بو صالحوی بو 7 سالی دی بو سروکه یه ترکیه و اف نگوتنه که که اصنی خود بشم اف حقیقت که ویکاریه او جهاز یه پندی پیش کفتی بید قابلی تزویره فسمام عزیز جاویتا ما چید کم والله نزا عیمات نما هشکو عیمات نما جوره دا نه خالص لیوانه تو بخیراتی رحامینی جاده ما چید کم خاله کیوی عزیزه منی گلب خیرات اشتخاری بو این بریا دنگه تکریه والله بابو برای منی جاده ما چید کم هجای خیراتی وکیل بیجی روش کری عزیزه منی جاویتا ما چید کم گلب خیراتی عزیز او حوالت از فولو نکربم من فولو کن او حوالت از فولو نکربم من فولو کرد و اوی زنگا پرخ فولوی ولی بدن هر وقت که از لایفی وکم دا بو هوا اشارت بیتن هر کسی که از فولو نکربم و یه بگ و طلا خوشی شاشه بدن فرمو خالص لبانه فرمو یه جاره که تو بی سویدشی خالو دام بین برات عزیزه منی جاوید تو کیش باشری؟ از این نو شاپینگ نور شاپینگ که توی رخی روسا و توی رسارة پیچه که نه؟ نه والله از این دفلين شوبينج يعني بين ستوكهولم 2 ساعات اها بله بقول بالك تجي مجموعة جمهورية قالك يا برا اكيد دائم واندرا هم يا خود من سفرك هيا جروكي جريم با هم عدد دائم خود دائم دفعه هم يا دفعه والله في بكم اره والله ودش مدى في عمادي هاوي عماد رشاوي الى مالاي و لاي في بكم وده هاوي ما مالا بارزان ما عاد بيجا چند في ازت بابي گورن بلکه عقلی گورن نه طالبین تو بگوری خود باب مجی نشد عمادی بگورید باب من خود مگر رزت من اما عباد عمادی هشکت جست تک سری داناشید افسر عمادی سپیکری اول 24 سال از عمادیت نیازم يعني وكي خذي كيلا راسته خذي راسته خذي كي درجه هيك عماد راستي عماد دنجي متى عماد ما عماد نمو جوري ضمانه خلي كيفي جوان شكل يا احمد تاني جو تاني تهات راسته نه خودی بگاوید بلا ممنونم جاویدم ماشید کم اره صاحبی هجایی گلک ممنون هر صاحبی خالی کیوی شمس فاکهه ریوینگ جواز طلاب خالی کیوی میساواکه وی سرسر مخال عزیز جاویدم خالی من درست وید مادم تو میساواکه جاویدم ماشید کم ابراهیم سیدای ابراهیم گوتنه گوته هی بو مبکه کرم که ابراهیم دنگی مته تا اخ ببوره خاله ابراهیم کنه دا ام بچینه دکا دوسکی کاتو کرم که دوسکی کاتا چه بو مبیجی بله بسمو فرموتا چه بسیاره گوتنه آخفتنه کرم که خود بسمو ما نوا مگود یا تمام ابو و پارتی چی مگود دادن کو صبح از صد بینم سایز زده گری گله خوش عادی مرشح کرد از خو از بگو بسمو از پارتی ما رب العالمین خودی نیت کرد از انتخابات عراق دنگی خونده من پارتی و از پارتی ما انا آدمه زاین بود چند آدمه از خود بسمو تل دوی که خیلی پینجی میره واشتی منو بینی بو پارتی
تدگی هی بس رب العالمین خودی نیت کردن از انتخابات دنگ خونه دم پارتی بو چه ان آدمه بله از بوده بش از گلگی بم کار کاندیدا کی بم نگو او ندر کدی از واقف نوت کم ها نگو او ندر کدی از واقف نوت کم بله ما گلک زحمت بر اومد دینار اجی صرف نکرد 1 دینار از تحدید کم بیشتن چینا مالا گو 10,000 جی دنیا یکی ابد ما پاره صرف نکرد اسمم هندی وعد و وعود و مسئولا و اودیا بو ما 2000 دنگت وی بوده 1000 دنگت وی خدا وکیل من نفت از بحثی کاندیدی بکم بابوی الدهو که وقتی شهر داعش ولاتب نبود ما توش باشتر زانی شهر داعش قطعه فرد دانه پیشمرگت خو گوته اول راتبه توش دف خوها دف پاری خود داره والله خود 1106 نفر مدرسه که پیشمرگت بابوی بون 6 دنگ دابونه بو چی 6 دنگ از دا بجم بسمم بله کرا اجباری سر بسمم اجباری صبای چه دنگ دانه و دنگ خوب ده ایکو ازدی من رئیس بو ازدی ها نه براید منه یعنی ازدی خناش نگی در بخندی بوش دنگ پیشمرگی ده ازدی آن دنگ خوب ده نه فاله نه کاتولیا شان کاتولیا کمیتای دست بوی بجم کاتولی شان در بخن کاتولیا خرا ام نه گوندی ما 6000 دنگ در هبون و نه تعداینی نه دنگ دست اوی کمیت آجی ما 6000 دنگ هم 8600 دنگ دوی که اینا تدگی خودی وکیله 10,000 جی مصرف نگیرن بس هم بوندید عاجزین گرک آخفتن هاد نگیرن و گرک اشتاد نگیرن وصانه در کدن ام بوندید عاجزین هگه چاودینی ند گرد پارتی گرد کسی هر اگه کیف خود دنگ خود دکه دنگ خود دی بس بگو تا بسمم هندی وعد و وعود و هندی آبا پاره کریم خودی خو مرشح کرد یعنی تا گوتی هندک آخفتن و گوتن هات نگیرن وصانه در کدن تو سی بو ما ایک گوت نکی دعا بکی و بیشی فرمو خودی بسمم ما از نوید نوا بجم نوا نبیجه بیناو هر یک کیف خو بیدی دنگ خود دکی هر یک کیف خو بله بس وقتی تا مگو تا یه مکرو شهیدی بو و پیشمرگا خرادی بو چی که براید میت ایستی 1,000 دنگاش نف پیشمرگه اینیتون کل شهیده که 500 دنگا بینید بو خالی کی بیشتیم تشتکی بیجم دوستی قصد بله کرم که بله زان قسمم یعنی بیشتر از بیجاره دنگ خوناتم دیفاع دی خوناتن ما تکنگی کلی بی دیفاع دی خوناتن اویتن ابراهیمن نه برا باشه خراب سگه برای خوب سال تو دنگی خود دیوانا شنیگه تو دنگی خود ندیوانا از دی بتابیشم چی دو منه گشتی مقصد من پیچ بو مقصد من پی وقتی بسمم وقتی بگاه وزی خلط بم کیوی تجاره که کدام تو 10 مروف دیفتاتن و توی خلط بی پشتی خلطیات 10 مروف دیشته وبن هف پارتی انتخابات عراق دی کم دنگاینید دی کم ترینید بود چه دی کم ترینید او خوشویر خلاص کر بس ویره مثلا بازم نازم از 6000 مروف دی بشم 5000 مروف دی بشم 1000 مروف دی بشم مثلا قبیله که دنگ خنا دنه بود چی نادنه وقتی که وعد گلتا گویی 2 وعد گلتا گویی 3 وعد گلتا گویی بسمم وکی تناکر پشتینگی تو جیده دجاتیابی که ام دجاتیاب که ام نشین ام چنین برای دجاتیاب که بس با همش دیوی که اینا سر مدا بجا ما تظن ام دیجا کسی نکن بس وره تو سرو که ملتا که تو تلویزیون در بیجی 13 معاش مدان وی سالی افخو سال 12 هیدن اخالی وی سالی خودی وکیل 4 معاش ندان یعنی نظانم وی جاب کی شرهی مرو دسر تلویزیونی وید بیجت و چی ملتا دی فیلم رو ویچت اوی وان دراوات کتن جدا از بوده بیجم خودی وکیل خودی کسی ما بس از واقعیت آخذم از بوده بیجم سر ما بو من از دی فیکی بچم حاشا دراوکر بیت دی بجا گو خودم بله دی کرم که بیجم از بوده بیجم خودی بخودی اوه هندی بگرین پارتی و ایکاتی نه هم دو که دا سالات پارتیه
هندي أبى بجارين هيك ملاتك حساب خو مخلص ديد بت ديد جيتشا والله العظيم عندك حش مومت خنا عندك حش بابت خنا عندك حش بريطان عندي حش ود كان يابا أبا بتر بملات خو كربا نبيتا بري انتخابات چهار هیواشنیکا شولاب کن ادیاب کن برا وقتی تو تشتگید که 4 سال سرک بکه رجا دنگدان عالم خودی بوده کرد نه 4 هیواتو بکه 3 سال و 6 هیوا 3 سال و 8 هیوا عالمی پیدیه هستم من مقصد من بیاوه ودي تظن قسم عزت بيجم عيبة بوي مروفي وقت أبت أف مروفي تاني أبت وقت بيجن إن دزيكا بلا سوا بيجن وقت عيبة بوي مروفي بيجوانا شبير وقت بورن شبير ببت بيشوا أنوار رابطن شرم بوي مروفي أسواجد بيجم كيفي بسمو بله اوی که یاد کمیتا دا چکری خودی و کلامم گوه خونه دفعان مروفا جارکاتیش داره کلامو کن خودی خومه منت بیکنی نه خودی و کلا که از پارتی مرب اکا پارتیش حطانه که منه خوریه و نه اصلاطه بم و نه مچه ها و بم چند دوام تاتین منه کریه و نه اتکم جی خودی و کلا وقتی مروف پارتی بیتون از گوه پارتی بم گوه مدوید منه بید حسبایی که دو که دا پارتیه بسمو هر کی بگوی هزارات بسم حتاس به دست بوده باغم ده هزار گسرته ده ایمانه ما گفت تا پارتیه رخنیر پارتی نگیرید او نه پارتیه که درسته ایمانی برا او بحیلات استر حکمی برای من ما اصلا زن دمیروف جا بیشتن اوید عولینه بحیله و تشغله تاتین پاره خواه تقولينا بيهات ابي بريد بيجم بريد في كاتب يقول پاره دان عالم بری بچینه دنگ دانی ما خیلی شاخه نه چی میشینی وقتی قبل هم چینه دفکه که ردیر کانه ردیر دبو ما چه بجید ردیر شما ازش مایکه ما خوره جوه ماشت که مزید کمیت بلا عزیز منی بلا سرسری من سر چاوه بلا وارد که کیوی شواتا باش شب باش خیراتی صلاوارز بوده بینرت کوچکات و بخیراتنا حال ابراهیم جید که برای براستیش یعنی وکی کن زکیه صندوقه که بو وی خلق طاق وی تو تهر تشتی راست و درستین تا زمان بله که وی براستیش مچبابته که وصا آن بسیارت نبو بله هنده که تبینیم هبون سر وی کابرای برینی که تاخف دوسکی بله وقت جواب برادری گوتی از خو پارتیمه و از کسی که پارتیمه اگر بیراته بیتن گوتی بس و دنگدانا بیتن از دنگی خو نادمه پارتی راسته گوتی وجا اف مثلا وی کاندیدی گری گوتی وی اوید گل و اف وی شوی که انتخابات نپره و برین کردستانه اف کسی تو ساکه که وی متبینه که بوده و هر چالاکوانه که تین سرگوتنه که وقتی دمیت تکرن دی بیجن گندالی ها هی مسعود بارزانی خوبه گوتنه دی بیجیتن دی بیجیتن همزان گندالی ها هی بس که وی تو هر اصل بسیاری حکم مسعود بارزانی بخو گندال نبیتن دی رکی پیدت که گندالی بیتا کرن ابد بس که وی خلقی ما خلط دگهیتن که نزه زراخو ناکن که اوه داهنری وی رکیه راسته که وی هکر کرکیتا گندال بیتن و جا اواف ناوه لی اینو یو لیکری بو سردابرنو خطی یعنی دزیکر که وی ویا که وی هکر کریتا دزیکر بیتن تو دی بیجی ادزانم کریم دزیکر هکر تو دست نبی نه والله بس از دزم پاجو کریم دزه هکر تو دست نبی تو ناهلی کریتا دست بیتن وصایه تو نابیجی کریم دزه اف کابرایه هات یا وی عیناته توید هین سر کسی تو ساکار کن گوتنه کادی کرد گوتی چنا بیتن تو بر انتخابات اب 4 هیوا وعد و وعود و براب دانی سری خوب او بر نظام بنیاد کیره دانی مانه که کیوی بله باشه مادن وی کابرای اوه واتشتاد زانیتن بو چه اوه 30 سال اوه دنگی خو دتا وی حزبه اینت زانی و گاوه زانی یه بجید از وی جاره دنگی خو نادمه نه یا وی کسی
هکر اوی کسی اوی اف کاندیده وی هی وی جاری در کتبا که کیوی اوه حتی مرنه دادنگی خو هر دتوانا راسته تو تیگه هشتی؟ گلتمه اره والله وصایه اف مروفت حسا که کیوی وقت عیماد تید بیجیت نمزان گندالیا هکی مکاسیت هی دروه که چه اصل و اساس بونینه وایه اف کسش تیوی وقتی تند بیجن ام رخنید گرین که کیوی هر رخنه گرک و هر رخنک و هر کسکی رخنک گری و گوتی وی حزبی کیش رخنه جه خو گرد یک هاوی بیجه هیچ نینه کس نشد بالعكس ذكرن كان جوربه يعني وا کسی تو ساکه کیوی دویتن هین به هشیار بن و گوتن اکادیه و جارادوی از داخلی لایف تبم هکه همی لایف تازل پیش تشتکی دی گلکی گرنگی هکه کیوی چونکو هکر هوا نقطه ضعف و پارتی زانی بتن کتناوی گلک افسانه هکه کیوی گوته و بو هر کسی که ناراضی آن چالاگوان ام بیجین آن لایفا وکت انتخابات بین که کیوی چی گا و هوا پیروک پروگرامک تشتک هزرک فکرک دانا و هوا سر کار کر او کاره و هزر و فکر غد بجمعتا چیه هوا یا خوا و حفکا و آغا گرد مسعود بارزانی یک هتیه مسعود بارزانی هن مروفک ضعیفه و هن مروفک بهزه یا خوب گند و آغا سر حکمی گردیش هذا راسته خدي وياه هلا والله واغاجي الى تو مصرفي لبكي قلت هاي كدس حلينا دست در كفن في جوت فيتن كاكي كيفي وانتخابات البيت وانتخابات البيت هين تشتكي بكن دانستاندنا كي بكن ان اغا بيچكي بترسين تهديد كان راسته والله من سر اغا تقصير نكر وبراستيجي يعني حتى آخفتنت ما تأثیر خوشی هبو یعنی شناف مالتوا تلفون بومتاتن خوده شناف مالتوا تلفون بومتاتن بس هندك گوتن کرن از بقان عند بوم راستیجی بس سر هندی جرا یعنی آخفتنت ما و لایفت ما گلک تأثیر سر آغا هبو و افکارو گوتن جی نکو کی متحکی ات کم چونکی منم ازبتنه بوم بلکی بان حوالت تنه زورا من دهمی گلک جارا 1000 مروف زوره دابون وقتی ما سر آغات آخفت و مال سر گوتن دجیوات کردن و عیبه او جاشت صدامی بون و وگا و جاشت مالا بارزانن خوده وکیل او گوتن تا همی او بنمال وقت لایفت مدابون خوده وکیل بو متنویسان اتخاصی دادا بجنه من ما میکی بیب خوده ام گوتن تا دگین والله ام گوتن تا راستن والله تو راست بجی بس دست بمبریه و ام مجبوری تو مجبوری نیمامو تو بو چی مجبوری سر هنده جرا او کاره نه ها تکرن یکو آغا بوا کری بس که اوت سر همی تشتکی را بو برای برس خیانت مازن نه لای آغا بو راست از گل گوتناته مکو آغا او همی گاوا پشتا خوب آغا گرد کن بس خوده سر شاهده جا رکادی خوده سر شاهده اوت هنه دیزاینا و کنترولا وان جهازا نکر باید و دنگی خو تو بده اسلامی ها وان کنترولا کری سر جهازی ده دنگی تا بو فلان حزب شید خوده وکیل پارتی 15 کرسی نتینا والله و بالله و طلع نتینا از ده گوتنه که راسته اوه آخونه خری از گلتمه او دست خوش اوه پچو تیتا روژوه او گوتنه تا نکن نزبکا گلکا مازن بو نمونه شوانه مالا سعیدی بله يعني نخبكو قالك ومازن خوش عقلي مثلا تزوير جزيداتر كو افدان قب دست خوي خستين اينان بلكاكي كيفي قالك كاسد مثلا بسبورة هنيت عقلت هين نوف بنا مالا داوكي تين آزمانو تاقوتي تلفونت مكرين او راستا بس تفيد هين سر نخبا هرا مازن شول كان سري مازن مثلا سري مازن كيا سري مازن؟ اف آغانه ايه اما بحث آغات كم از بوده بحث آغات کم والله او حتی که بریا من لسر آغا کری اتماوی وان 25 روزت یه هوا هل بجارتنا خود سر شاهده اگر کانال که اسمانی شیابید بکرد راسته از کجا مته بس قصدم به فوکوس ها بحث پارتی نکه انتخابات بید بحث حزبی نکه چکو مگوته تب خویا کتیه هکا آغاب که راسته
راسته هكا بس راسته از قلتما از همي راسته بس هدف بوته ردید از بو خاله خود تشتکی دیشی بیشم خوده سر شاهده تاکه اول سالا دویشی خلاص بود درباز بود وی تیک توکی دا از لایف آوتیم بری وی گاویجی 5 سالا من فیسبوکی دا لایف وت گرم اول 7 ساله اول شوله منه والله و بالله و طالله مهد کارتی کرن خاصتا بو وی هل بجارتنه ناف عشیرت دا کر بو ناف عشیرت دا خوده وکیله نه آغا و نه بنمالا و نه هیچ کسی که مفای نه جهانده پارتی و هیچ کسی که جی او دنگت مش پارتی و مالا بارزان وکرین همی گنج و جحیل بون چه آغا و چه هیچ کسی نچیا و دنگا بو پارتیا کم کردن پارتی نب دنگ آغا راسته حتی راسته بوچی تاکه بوچی بسیار ویره دا بوچی چونکی ما گنج و جحیلش بن دست آغا کش آبون ما گنج و جحیلش بن دست آغا کش آبون خوده وکیل لایف من خلاص بوی 43300 کس لایف من دابون ایک شبه 43300 کس لایف من دابون آب وی سری نزانی آنه تاکه بری خوب ده اف 43300 کسه خوده وکیله اش سرب آوانا گنج و جحیل بون بجار چکت چکر و همیجی او بون اوید خاصی دا بو من نویسای خاله کیوی والله بابه من پارتیه بابه من مسئول پارتیه بابه من آغایه بس از گوی خون آدم بابه خوب ازانی اد گوی خودمته و یا گوی خدای من اوی شوان سعیده تو بینی والله و بالله و طالع مانه دو شوان سعید مهوان جورامه بود بله از حاضر بو والله و بالله و طالعی بس تزویر نهاد باکرن شوان سعید داری کرد عراق خرکش کنی والله شوان سعید داشت 7000 دنگا پتر بد بس شوان سعید تنه ها والله هر 14 کاندیدت پارتی یعنی ببره هر 14 کاندیدت نوی البادینان داده کون مهند کار کربو مهند خبات کربو مهند خدمت کربو ولی ام گناه چیه که کو اگر تزویر هاتا کردن بود نسبت مصانه در کتن نشان و فوکوس یدی خلاص ناو نشان و فوکوس خود وکیل 1000 جارا من ناو محمد کلحد وی لایفی دا اینای 1000 جارا من ناو سربست دیوالی اینای 1000 جارا من ناو همی کتاکیش آقا بیتن من اینای و منا گوتی جحیلا دنگی خونه دنه و تاثیرات یا کرن ولی تأثیرا سخت کاریش گوتنت کی ویدوس کی ماستر ببرا ما گو نامه چیه بس خوش نه تو زانی مسئله قضیم پی چلوری که کیوی ضمیر وجدان مرتاح کرنه تو مروفه کی تو اتا وجدان خو راحت کر برانبر وی گلی او گل جیتی گشت و اشتی تا گوتی او خوش زانن کو اوه دروه دزیه راست از شوا ها ببینید خوش که کی ازش گهدار رو بن بزدش مای که بلا عزیز منی چاوتا ماشید کم سپاس و رز بوتا و همی حوالا هر کسی که بی آزاده بیتن بس بلا ام گوتن سقط و آخفتن سقط نبیجین و کسی جی اطلاعی فیدا بروانیش نبیجه بحث فلان آغای نکه خوده یه وی آخفتن بیجی دوی بلوکه خوده یه وی آخفتن بیجید بحث فلان آغای نکه و بحث عشیرت ناوی عشیرت باغ بید خوده وکیل دوی بلوکم هده وسط طلا خود نفشاوید بابه آغای وی راکم که کی بیتن آنجی بلا نه ایتد وی جوره دا آنجی نه وکی سای در کفن جوره اوتین پشتوانیا آغات کن و جاشراتیت کن و سایاتی بو بنامالت آغات کن نزانیان نه یه بیجید بحث فلان آغای نکه ببان آغای نکه ده بحث بابه وی آغای کن و دل بم پت خوشی کن و که تو ظلامی جی تو ده آخف نکا یا که موزده بیجی ما از حسابه که بو ایکید که ماشه ایکید ترسم این عیبش دای که بابه خونه کن حتی بگا بیجی وکی صاب دیف آغات کن نزانی برم بحث فلان آغای نکه نزانی بحث فلان آغای نکه تو شرمش دیکا خونه که تو شرمش بابه خونه که بابتا خلامش آسواریه بابتا نابتا صوه نابتا چیه بابتا خلامش آسواریه حتات مرید چونکه تو چنینی و هین وکی صده این رون دا هین بابتت متیگدن نزانی نه بابتا خلامش آسواریه و بابتا فکر خلامینی شاسواری نا ادجی
دجا فتين بزانن يعني وقت امتين تاغفين اصلا نبو شو مصلحتك تاغفم يا من مصلحتها من بو ملتي منها مصلحتها من ما شو مجبور مصلحتها خوت تقدم قلبنا مالا بارزاني بو تقدم سر خاطرها كي يا مو والله باريزي زيادة تر نبيت والله وبالله وطلعي معاش من والله نابجم چند بو بس والله هيش مليونة بتر بو والله أبا 9 سالة من معاش خوار نقلت من أفيدجي أظني أنا وهزارها محاولة جيد بو مكين عربس ورا كاتا شد فيتو أبد خو بو باري نفروشيد يه آزاده ساكي ديك بيجيتن كاكي في والله من فتن باشي تلفونه قلت باغم بس خاصي دا بو من رقم خو فريكه نخير بود خاصي دا اما صلى في در رقم خو بو تفريكه نه دي داري کسی ما نه قرداري کسی ما نه مكس كشتيه نه من دجاتيا کسی كريه نه دجمن كاريا کسی كريه بو شي رقم خو خاصي بو تفريكه نه اما دي في دا فريكم اوي گاوجي خدها بده بو كيف فريكم كان صباح يا نفسي ادي الرقم خو بو صباح فريكم يه معلوماتك هبيتن بلا تلفونم بكت يفيد خبرش بيشتم بلا تلفون صلاحيتنا اما منو يبتني دي قولي هبيت بلا تلفون يجي تر خبره بيشتم عادي بخده وكيله خوب ريسكت اي او تلفون من ساكي از دي بقافه تلفون اخو اوي دي كم ساكي 076 85 24 21 او تلفون منه هي من بو صباحي فريكر بو هوا هم ياديتن خود وكيله یک کسی جی نشر کم نترسم و کی مسعود بازانی گفتی اولش حسابه بو هیچ کسی که رأیا هیچ کسی که نکن گرزیدن اما گفتن منین اما گفتن فیلسوف مالا بازاره اول بو هیچ کسی که رزل هیچ کسی که نگیرم و حسابه جی بو رأیا هیچ کسی که نکن نه یا من وصانی نه است رأیا یا بچکترین کس بچکترین رئیس سر خود چاو خود دادم و از حس کم هر کسی که بیت لایفی جدا یش همیا پتر رخنه بیت کردن بلا ازمم یا رخنه من نگیرید او حش من نکرد بجاد ویتن ام و چنده بزانین تا اگه 320 کسی زوری دا اکتلا خود شاشه نادن ای بجا باید شب کن دی پاده لایفی تا گرتن پاده چله ایتن ها خلاص سندیتو زوری دا خلاص سندیتو بو چه بدنگی خالص لیوانه ما گلک دمه او دیجی گرت سیدای ابراهیم گرت سیدای ابراهیم جی وکی دیرو که والله ما گویم نه بس باشه از این مثال که سر آقا بجم گو شکبن دایا گوتی اگر آقا ببتکر لیست یار نبا بس اگر تو لیست یار بوی هشیار با پیت خله نهجی نه عبایا بس اوه نه بو آقای گوتیه نه آقای نگوتیه على اساس مروف مازن بیشن مروف مازن اما تقریبا وجا چنگی آقا همین نت مازنن بو چی چنگی آقا همین نت باشن آقا همین نت باشن قالك جي قلاشن نا غانا اسلام وفصلا قالك بي ادي تشودي بي آقای کبم یان وقت بیشن سری خو بوی چمینم اوی دروا بکتن یان دیو ظلامه که مروفک دیجی بچتن دیزیکر بتن ظالم بتن وقتی بیش مروفک خراب بتن ادی چه دیفی آقای کبم ولی از دیفی نکبم راسته تو تگشت قصدان میخوالی بله باش تدگم خاله ملت هنیجی برا بترم خود تشتی زانین بس خود خشیمت کن بیجن اما چابت بلا وصابت نه بران نه ما چابت بلا وصابت حقی خودی کدی با پیشوانش میشن کم دولت بید آرام دلال طلاق شاشب ده آرام و رجول ده آرام خالی افوارت هاتی بولات ما افوارت ولات ما وان اوروبیا دعمات کرده کرین ما کردیم ببینه قاره بودرین کده نبم باشه بلا شب خوش بید سیدا ابراهیم خیراتی شبا همیا خوش رو شاد آرام دلال کوره سرمایی که آرام حسین ولی ده هنده بسیار سر نوی نوشته بکم امکان چه چنینه دا جماعت جی کندک معلومات ورگیرن ولی من بسیار کشته هی کلا خوش شاشب ده دا باید جوری دا بله پروسی جی یعنی ام نکتی ند بنسی برای هیچ کسی که وقتی ام بروانی جی
اتكين اشلايكي انجي اش نوي نوي ان شاسوار عبد الواحد راستي جي از خوب ويش برافانيا خوب سر بلند بينم بوشي چونكي ساكي خودي وكيله شاسوار عبد الواحد جاشات يبكت دش راستم جاشنينه شاسوار عبد الواحد بارت ملاتي بدزي دش راستم بارت ملاتي ندزينه شاسوار عبد الواحد بارت قمركاب دزي تو بخوتن خود دش راستم او جي نكريه باشه هكر شاسوار عبد الواحد افناكر بن بود دجات يا شاسواري كم اگر مالا بارزان اف کاره همی کربن و اف دجاتی همی کربید بود چی از دجیوانه راستم یعنی از حد کم ایک بید بشتم عارف ایماد عارف قرص دکاک ایمادی بینم کاده بو مچه بجیتن آرام حسین اگه تجور دابی وره که ایماد کرم که ایماد اشكو كي عماد نفستي انا خدنج خواتي عماد نفستي عماد ارم كرم كي مايكي لا ده درمان بلا بونه وقتی امتین سروان بابتات آخوین ما چه برجواندی تدایه ما چیش میکیمه وگاوه از روین مخارست سر قنپه خود جورا مهواناوه و قهوه بیتا برمن و فستق و باهی ویت من بین و کت هجیرا بینه برسینگه من آبا خواست حکمه فیلمه پال دم آن کتبه که بخوینم چیش میکیمه بو چه اسمه ناکم اره او خوشتره آن وگاوه اف هر رو گرگر رامه ها اره ام بو چه ویکارید کن اگر ند برجواندیا ملت مدابید ند برجواندیا با فقیر و جارا دابید اگر نش بو هنده بید که اف فقیر و جاره جوه تنگاویه در کهون جوه خولی عیشیه در کهون اگر نش بو خاطرا وی ملتی بید بو چی ام دفشه و روش این و گوتن و وان کریارا کن لدجی و بنامالا دز و گندل و خواین یعنی پراستیجی تشتگی زوری سیره یعنی وگاوی گله کسیتین ده این او پانیکا کی ویتا فلان وقتی تبری هل بجارت نهاد گوته هفه باشه که من جاوه من رحا من باب من ما اف گوته نکرن ما کش مد زانی کو ده بنامالا بارزانی ملیارکا دلاری صرف کرد دا دنگاب دزید کش مد زانی والا بابا اوت عقل مدانه بو سرسری من دوست کی بخیراتی نب خوده اوت عقل مدانه بو به جا براین برس براین عزیز جا به او ماشیتیم اف کارو کریارو آخفتن و گوتن تینه کرن لسر هل بجارتن والله و بالله بگاوه آرمان جا پارتی و مالا بازان لسر چیه؟ لسر هنده بس اپوزیسیون اکرا برلن آرمان جا بنامالا بارزانی و طالبانی لسر هنده کو نوی نوی بکتا دجمنه لاهوری بکتا دجمنه علی حما صالح دجمنه شاسواری بیت شاسوار دجمنه یا گرتو بیت و یا گرتو يعني أفا أرمانجا بنمالا بارزاني طلبانية بله دویتن ام ویکاری قبیل نکن دویت ام ویکاری سر راست کن و بیجین هر کسا که ویکاری بکت او مروفه که والله پارس نینه کرد پرور نینه نابید ام بین خواباندن کارو کریارت بنمالا بارزاني طلباني نابد ام بین خواباندن او خیانت دال دنگدان دال مکری خیانت الهندل مبکن که اپوزیسیون جی ببنه دجاتی اکودو بکن و ببنه دجمنت اکودو افکاره نا اتا قبیل کرن بله دویتن تو بی ولاد پارزیا خو بو ملت خو دیار که برای برست وره ولاد پارزیا خو بو وی خلکی دیار که برای عزیز کانه تو بای چنده دویتن تو بزانی که افکارو کریارو آخفتن تینه کرن لسر وی ملتی تو شی چپکی بو وی ملتی سرچاوا حجی بارزام خیراتی سرسره من با دندانا ایتجی هر تزویری کن نه بجا او بابت اکیدیه و ده روژف ایتا گورین و باور بکه سریوان داشت کت و ده چاودوان داشت کت و ده اتناف چاودوا بپقید تاکل وگاول ویدر که گوت نکادی مدویتن بابت خوب رنگ اکیدی بین و ام پیچه که بحث باکور کردستان بکه و بحث روشاوای کردستان بکه و پترشی از شم بجم من دکی بحث بان دانستاندنت نابرا پکه که و دولتا ترکا دا بکه
آنجی اوجلانی دولتا ترکا دا بکن هکر ایکی معلومات سر هبن بلا دست خوب بلند بکت و بیت سر مایک و بوما پندک پیزانی نبدت ما یعنی پراستی جی افکار هات یکرنش لای دولتا اسرائیل و ویایه هاریکارین باشور کردستان روش آوای کردستان بکت عرش تنتروت ترکا لقان و عرش اردوغانیا جی لقان و افکاره که گله که پیروز دفم بخو بله وره کردو تبوه پلانه چه حاضری کرینه وره کردو تبوه پلانه خو آماده کریه که تو بزانی ده دولتا اسرائیل آن امریکا آن ماسونیزم چاوا شد پشتوانیا تکت و تو خلبر و پشتوانیه بگیری و بپارزی نیکا اردوغان و کمال کلیجدار oğlu bütün danostandın gel Abdullah Öcalan'ı biken o bejneverel gel قندیلی باغ و داکو اوه دست چکداریه بردن و ام پیک و بشین دانستاندن بکین اطولات ترکیه دا پیک و بشین اره اوه تا چند یا درسته کو پکه که دست شر چکداری برده تو بچیتن را دستی دولتا ترکا بیت برانبری هنده کو ده حزبکا سیاسی سرکشیا عبدالله اوجلان ده ترکیه ایتا دامزراندن و تلبجاردن بید دا ده پشکدار بیتن و ده کفتت پرلمان ترکیه دا اره اوه گوت نه مشکتت گیرید عقلتت گیرید تو قبیل کی تا باوری ترکاهای بی کاری کن اگر تو پسیارم بکی نه والله بله ساکی دولتا ترک اتزانیتن و گوتنک آخفتنک جبو کردایا هی و اگر بیره هوا بید 3 هفتیا بری هل بجارتنت امریکا ترامپی تصریح دا و ترامپی گوت ام از درکوم از ده هول دم دولتا کردستان آوا کرد وقتی ترامپ و گوتنت کرد جبو شاتیه ناکرد وقتی سروک امریکا و گوتنت کرد اش قصدا ناکرد لو ماجی دویتن تو باش بزانی اوام گوتنا تأثیر سیاست دولت ترکیه کری برانبری کرده و اوان گوتنا الگل هاریکاری و پشتوانی اسرائیلش بو روش آوا انکو یپگه و بو باشور کردستانه ول سیاست مدارن ترکیه کرن کو بچن پنای بو عبدالله اوجلان ببین لامرالیه هکت امرالیه دابید آنجی پنای بو قندیلی ببن بله افکارو کریارن هنه ده حتی چه راده سری گرن افکارو آخفتن و گوتنه تا چه راده اگر کرد لباکور کردستان گهداریات دولت ترکیه بکن برجواندی ملت کردایه آن دجی ملت کرده راستی جی اوه بابته که مروفک اگر جو سیاسته بگهید و بیت بومل سر وی بابت راوستیتن دی بیتا جه دلخوشیامه و دی ورگیرین که بجار مایکیا دا خواست گیری که بجار ور بگیرم بزانم دی بومه چه بگید که بجار تو بخیراتی ولی خیران دار بسپاس چونگا کیوی باشیم سلیم سر چاوه هاتی بخیر و سلامت هاتی تا چه بومه سر بجار باغوی کرم کرد والله برا أو توقع تدبج فعلا وصلها بس أف دا صلاة كردد مال باكور از باورم کسی يعني اللي هاتين سياسات دا والسياسات جه فهمت يعني من أسباب باورينينم عبدالله أوجلان اش امرالی در کبد و پککی هلوشیند وکی اوا رایدار ترکی بیجد یعنی اوا تشتاق زحمته ولی اگر امسح کنه یعنی فرصت یا بو کرده هاتی پیش اگر کرد ایک دنگ بن کرد ایک دز بن کرد احتمال انجامت باشه دست خواهر بینن
دوان ظروفا دا چکو سیاست نه آشکرایه ام بیجن سیاست همه گلک جا راگهاندنا داد بانگشا دا یعنی هر تشتکی دا بحث دید کرنی بس اما کادبت عمليا کادبت فعليا ها اوه شرط اوه جي بسياريه بله توزانی حتی في قاوه اف کاری هات یکرن طبعا اف هفیره آبوت خود و اف بابتها بدی ماهیک نهاتیه و دولتا ترکیه سروی کارت کتن و همه هنگیه که لگل پکه که و تایبت جی لگل عبدالله اوجلانی بکتن و آشتیه که بخوبینن وکی سال 1923 کردا بختت بن بال خوبه و حسن خیریه کی بخو پیدا کن هیوید کم کو ایک نافکه که دا نبیت حسن خیری و دیماهی که پشمان ببیتن چونکه راستیش اگر تو بیو تو تماشا بکی اگر بی تو پکه که چکی دانید برانبری دولتا ترکا لازمه دولتك دي هبيت يا زلهيس دناف برا پکه و دولتا ترکیه دا آنجی متحده دولت نفنتوی بینت ناف برنامه واندا دویتن اوه سیاستا پکه که بیتن متحده بینن لسر کاغذه امضا بکن و مطالبن دولتا ترکی چنه و مطالبن کردا چنه به امضا کرن بین نکو هما نابینا اکودو دا کاوی چه گوتو و چه گوتو کسی هاجدی نه صبای دولت ترک دولت که خائنه و دولت که دشمن ملت کرده دیدی ساجی خیانت الملت کردیه تو کسی هاجدی نه لی اگر پکه یا عقل بیت و یا سیاستوان بیت و ولات پاریس بیت و جبو کردستان کار کرد دویتن کاره که بکتن ولاته که دی بینتت ناف و دانستاندنه دا کو بشتن السر کاغذ امضای کش لای دولت ترکی ورگیریتنش بو مستقبل کردال الباکور کردستانی و نبیجی خالد از بیجم سیاست دا گلک تش مصالحت همه يعني أدرك يعني مثلا أكر تسحكي غربي وتسحكي أمريكا أو جالك السر مصالح سات كنن جالك خاصة فيجا في أبا ترامب كسكي أبوريا كسكي بازرگانه أوي هند از بجم تجربه هند سحناكت مثلا دیرو که سحناکت تشت او دی سحکت بازرگانی اره آیا چه تشت بازرگانی مثلا مصالحی وی پتر الگل کردا هنه اره مصالحی وی پتر الگل دولتا ترکا هنه يعني وقتی هکر سایکز بیکو سحکی وقتی سایکز بیکو دیناتی ای وقتی بلکی کنجیش دوان مرحله که گهشت بان دا اولاد دینا قابلی باچی بی او مصالح ترکیا يعني پترت فایده وان دابی بچن گل ترکیا رینخواری و رکفتن و امضا بکن بو گلک چیتر بی بوی بین گل کردار رینخواری بجا از بجم مصالحا نه از بوتا في سروت كم خاله بجار بله کرم وقتی پیمان لوزانه بری پیمان لوزانه بریار ها تدانه دولتا ترکی کمارا ترکی آواکه نکشه 140 اک بند دانانه بر ترکیه اگر هنوان 140 اک پیمان امضا کن وان بند امضا کن ام ده اعتراف بدولتا کمارا ترکی که اوانا اکش وان بندا اوه کوهین ماف ملت کردنه اگر بخوازن دا خوازا جدابونه بکن اوانا چه کرد؟ ساکه اوانا حسن خیری پیدا کرد حسن خیری اینا جلو برگین کردی گوته وره تو پرلمانتر کردای و تو بردفک کردای وره جلو برگین کردی دا خواز بکه و بیجه و دنگ و رنگ تا دنگ تا بین داکو تو بیجی مدویتن
ام ناف آخا ترکیه دا پیگ و بجینو ما جدا بونش ترکیه دا نوید حسن خیری اف گوتنت پرلمان ترکیه دا کرد و نویسا و امضا کرد وکی نوینرد کردا و او نوینراتیه جبو فرانسا و بریتانیا بر گوته کرم کن اوه کردن جی کردت بیجن ام دوین مدویتن وکی ترک و کرد پیگ و بجید ناف آخا ترکیه دا لو ما جی اوانا پیمانا لوزان امضا کرد و کرد يعني دولة تركيا إعلام بو بيكو كرد ببنا دولة أفا خيانات بو بشتي هنجي تشكر بشتي هنجي أتا تركي خيانات الحسن خيري كر تشكوت قوت حسن خيري تو بجلو برگين كردية شوية برلماني دا أفا غير قانونية دولة ترك في چند قبيل نكد ويتو بيه سيداردان ويتو بيه محكمة كرن محكمة جدا وصاب برنامج شكر بو حسن خيري بيتا سيداردان وقتی حسن خیری دا سیداره دن حسن خیری گوته مروفت خوب گوته هکر از مرم از سیداره دام طرب من زیارت من ببنه سر چاریان اکل کردستانه سر چاریان اکل کردستانه اش هر چار آلیا دم کرد بین بلا تف و نعلت المبکن چونکی مخیانت والات خود کرد بجا افروکه دولتا ترک حست کت حسن خیری کت ناف پککی دا پیدا کرد هیوی و امیدت من اون کو پککش به چند ماستر بید پککه خونه اختد وی کراسی دا و پککه یا هشیار بی سر وی بابتی چونکه پراسی جی اف بابته گلکی مطرسی داره و اف بابته ده تأثیر هر چار پارچن کردستانه کرد چونکه دولتا ترک دولتا کا پیزت منطقه دا ات رجحلات دا ناوراز دا دولتا ترک طاقت و قوت کا عسکری لشکری یا گلکا مازنه هی هرچند اوانا اقتصادی و صفره اقتصاد نینه بس لشکری هر گاوه که اوه دربکی الولاته که بدن دوی ولاتی ویران کن پشتی اینگه اوشی دی ویران بن بس نک ماده گته گیره و جا دویتن پکه که وی کاری و کریاره جدل ور بگیرید و پکه که وی چنده جی الپشچاف ور گیریتن چه حسن خیریه دیل کردستان پیدا نکد 100 سال دی کرداف باش نیخیدن گل کیوی در امسح کنیج امریکا يعني تو بيقوي حساب نكا مثلا تركيا همون تركيا سر زمانه حسن افروكا المنطقة امريكا بالا دسته امريكا همي مصالحت خواه برچاف گرتنه امريكا همي مصالحت خواه پاراستين تو هکر افروکا تماشای واقعی بکه ترکیا دولت اکا پیزه اما اقتصاد به حس یا هی وقتا گوتی بله هکر افروکا هکر روسیا و امریکا ندروش حالاتان آوین دابان ترکیا دا گلک دشتا کد بله نشد یک بینگاوی باید به موافقت روسیا و امریکا سوریا هر جهه که هبت و جا از دوی باره دامه اف سرکرداتیا روش باکور یه دوی تشتی گهشتین و از دوی باره دامه امریکا دانستاندنه که باشن گلوانات کد و اوج صحت کنه اوکا کی امت سردمه که دا ام همی زانن انسان ساده و جيجاش انسان سياسات مدار هكذا افروكا السحكية السياسات باش يعني يفير بيها شهرزا بيها يعني امريكا افروكا وفد القل الروش آوات رينت خوري القل باشورت رينت خوري القل يعني شو لك باشت كد بو نمونه هكذا السحكية ام افغانستاني بيجن افغانستاني امريكا شر قالت كر يعني قاعدة تروريزم بيطلنا هالزراوان دا بس تستحكي تشاو وفدت وي تشاو عمر او ناوه خوش اللي السجن الداري خستو اينات قطر و چان كون بين القال كرن و چان نهيني و چان بس داز بو تسرس كميجي او نقاعدة بو ملا عمر سروک طالبان بو طالبان حتی دیمایی که جنت لیستا تروریست دا بو راست بله
ولی ماني اوان زانی ما تقریبا هدفهای اسامه بن نادله یعنی سرکردات یاویه یعنی دیار بله چاوا اینا داره و چاوا دانستاندن گرن و چاوا افسانه هیچک و پیداویستیه پیس همه بو طالبان تسلیم کرد و چو بجد ام نشیم بجن اسامه بلی با چیه گلک جارا هکر وقت دگوتی پکک هاتو و اف مرجن ترکیه طلب کرن سوی وارد آمده ضررک مظلوم بیند یا مهم اوه گوه خوابده وان دولتی نیف دولتی شبی شبی امریکا چکی اول صالحوان دانن اگر تو سحکی دوید یعنی کرد و کرمانش دوید پکک نکفتت بم باندورا میتا ترکاوه دویدم پکک پریکا یعنی تو فکر من رزت این بو برس عبدالله اوجلان بله برس عبدالله اوجلان گرتی میتا ترکان برای برس اوه هنه مفاوضاتک بیتا کرن دانستاندنک بیتا کرن لگل دولتا ترکیا و کردا ده اکید میتا ترکات مصلحتا خدا و دانستاندنه که تو بجید ده عبدالله اوجلانش بو برجواندیا دولتا اتا ترکی بکارینید اوه خلطه اوه نیا درسته اوه نیا روایه لو ماجی دویتن پکه لازمه گلک و گلک یا سروی بابتی هشیار بیتن و پکه بشیتن چه حسن خیریه دی پیدا نکد چونکه پراستی مثلا وگا بسا که من رزت هی بس اگه تو تماشا که ای که هر کردکی هر کسکی 25 سالا تو زندانه که دابی با 25 سالا بابتک پیدا بیت که بوده ببیته دست خوش کریک جبو هندک و تو آزاد ببی تو جیده هندک تنازلاکیش مبادئ خدا تو آزاد بی ایکی وکی عبدالله اوجلان اگر تنازلشش مبدأ خوب بکد لازمه پککه نکد راسته بس که کیوی دزانه اگر تو سحک واقعاتش یعنی افرو که عبدالله اوجلان 20 چند سال استجنه و اویش گهشتی هدفه که و خواندنه که یعنی اوی بلکی صدهام کتیبه چی کرین اوی درس بخوا ورگرتین یاشمه با شیخ سعید پیرا ورگرتین سید رضایی ورگرتین جگلک وان سر کردین دیت ورگرتین کو اوه همیا هدفه که کری کاره که کری بگهن آرمانجا که بله اوی دولتا داگیر کرا ترکیه نهیلاتا افسر کرده تنی بگهن چه هدفه ویجا ازلوی باوری ما عبدالله اوجلان جه کسی که سیاست مداره و سیاست داج یه هشیاره و نه همه اوتنه جه افرو که یعنی صلاح الدین دمرتاشی هی و اف گل کارت کن او همی وگاوه یه دست ترکادا و گرتینه راسته گوتنا تا گلک راسته و که داستانیشی گوتنا که جان کرد بجیتن پکه که دوید عبدالله اوجلانش بیر کرد و بخو سروکه که آزاد هل بجرن من بری 3 سالا من پیامک دا قندیلی بو قندیلی من پیامک کنار و هر کسی که چیت کانال من یوتیوب بیدا و پیامه ببینیدن و هر کسی که ببیتن واتساپی جی دا اتشن بو فرکم من گوته دویتن هین و پیروزیا اوجلانی جدست ترکا بین نداره چه صفت؟ دویتن هین سروکاتیا پکه که جدست اوجلانی بین نداره دا اف پیروزیا ملت کرد جدست میتا ترکا بیت نداره که کو بخو سروکه که پل بجرن سروکه پکه که عبدالله اوجلان چوش بیر بکن بله اف کاره ها نا ایتا کرن پراستی جشکیه ملکا کی اگه تندک دیش بینه مایی که ام والله هست که هر کسی که ببید لسر بابت راوسید بلا کرم کرد بیت مایی که دیوور گرم اگر نه خوده اما تیرا هوا هم میاد گوتن اف من هینو اما دیکینو بیجین حتی هوال دست خوراکن و داخوازا مایی که بکن اگر هر کسی که داخوازا مایی که بکن سرسر خود دمه بس هست که هم هوال تیجا تلاخور شاشه بدن پیچه که و پیچه که جورامه زنگین کن پیچه که اکتیو جورامه قوت بخم به زحمت
بجا تساكي يعني عندك قلق قوتنتين PKK yap قوته PKK كيري yap قوته PKK كيري yap قوته سريتشيای متين یا سريتشيای گاري PKK كيري yap قوته سليماني انجيل خاكوركي PKK بيت مدفت PKK قوت بيت مامو سريتشيای گاره و متين بابه من مبت ببره سريتشيای گاواره و سريتشيای آراراته مدفت PKK yap قوت بيت سريتشيای سيپانه مدفت PKK al Diyarbakır و مردین قوت بید ماده چل دی گاره و متینت آزاد کن اوه جی جهشکی هم جا منه بید که بینت ناوی بابتی دا بس با افکار و آخفتن و کریارت هنه راستی جی بو هر کسی که جهشکی نه تو 30 میلیون کردا پیلیل بن پستالین ترکا اوشنیکا تو بیل گاره و متینی بجی ولاد دیاربکری رزگار کم راستی جی قابل قبول نیه راستی قابل قبول نیه که بگیم نچی رو که دست بجیتن دزانی آنه و جا برایم برس ام ویگاوه یت کتینت ناف بابت که دیدایی سیاسی سیاست عالمی ویگاوه دولت زلحس یب کردات آغبن ویگاوه دولت زلحس یب قضیه کردیت آغبن یب ستوی خوبت گیرن دولت کاوه که امریکا سروکی وی هلبجارتی 3 هفتیا بری هلبجارتنت امریکا بیجیتن هگر از بب سروکی امریکا از ده دولت که کردستانی آوا کن مجوه آخفت پیروستره نه بکردا یا دوه تو بری خوب ده اسرائیل بیجیتن ام ده بین جیرانت کردستانه ات پیش روژه که دا باشه مجوه آخفت نجی پیروستره نه لو ماجی دویتن کرد آماده یاکا باش و باش بوی کاری بکن کرد آماده یاکا یا گلکا یا حکیمانه بوی بابتی بکن اوه نگوتنا ایکی یکو بیتن بجی تمه والا بجی سروک اوجلان بجی خدای ونده کردستانه او همه کس نینش اوجلان اوه تو مروفه کی بعقلی تو مروفه کی کویله زیده تر تشتکی دی ناف سرطنای تا گوتن وره تو سیاست وان بی وره سر سیاست بومه کرم که باغ و برا رخنل مالباتا بارزانی که اون چما ناکن که کو بترکار رایه عزیزه من چاوه من ساعت 8:30 من لایف وکری حتی 12:30 4 ساعت بابت من رخنه بون سر مالا بارزان تلکی و بوی سر بخور تلکی و بوی چاوه من عزیزه من رها من باب من توی بوی پارتی که کی ویولا تو دروات که ایمتی نه دنگتا نه رنگتا نه ناویتا نه فلان و نه بیوان بس ام بابت مجور و جورن ام دخوازن کو وی جاره کرد لباکور کردستان نکونه طالیا دولتا ترکا نکونه خفکا یا طیب اردوغان و قلیجدار اغلوی وكا هربجي الله نضا خالي داستني كادوره تو مايكي بگیره كاتت بو ما گوتنه كي بك داستني ولا دنگي خو يزلال كاتد بو مچ بيجي بجا اف گوتنو اخفتنت ما لسر باكور كردستان جي پارچه که آج ویدلی ما باكور كردستان کیه PKK کیه و YPG کیه و پارتی کیه و یکیتی کیه و فلان کیه و بیوان کیه بله دویتن ام بکویلاتی بحث PKK نکن بله ام ود بقیمتی بحث PKK نکن ام نکنه عبدالله اوجلام کنه خوده و همه PKKش بیر بکن ام عبدالله اوجلام کنه همی تشتک و ولات خوش بیر بکن عیبه عیب خالی کی بی بله بابه من بابو برا بله شیرین اد بیجم PKK تشتکی نزانتن siyasete بس زانتن کشتنی بکتن و چند سال PKK های از خونه گل سیاست من دارم بس از دینم و چند سال PKK های تشتک نکرده با کردستان برا بس شاری کریت میدای کشتنی و یه ربی وان چولا که تاکیه خواه ایکش وانا ناف پارلمان ترکیه نینه چی گل ترکیه نرینشتنه ناخفتنه پیک تشتک پیک نه اینادینه بو کرده اما بیازت بینیم شارا
چی وقتی بیجن تشتی باش نکره تو نظانم از حد که میگی پکیکه بیت برسوا تبدت لی منه بیت ناس و برسوا بدم چونکی فرانسیجی گلک گوتنه بله اوجي كرد برات من حمي برات من بس اسود بيجم يعزل بينم چنا بينم تشتكي باش كره بو كردستاني مثلا تو دي بيني تو ديت شايت كردستاني زاخو كري وان دراب دي مشكلة بو كردي برات خوا كرد تشيكتن ما قلت تو دشمني تركيا تلبيري تشتكي هذا ديار بكر شاري خوا بك هذا مردي لي روان عرضات جوار عاد حماد بوري تودي زاخو شارخو إنيوير ما فتشت نادي تبرايمن غير تشتكي هنا بين تركيا تواتكي يعني في قوي السياسة بكيكي بدلتني كي خالص لا نبقانكي بوشي ما نكرد نوجي بري او كردي او نا كردي براتيك ام كنت محمي براتيكن بس نبحثي ويتكم بس بحثي شو اوتكن مثلا وقت ما قلت تا كم باجير وجندة تركيا دي بورن حتى بقى هنا زاخو دوكي وجندة دي مت كردستاني خط طلقك جناها فيجن الدجمني ما بين تركيا دجمني ما دينا دف ما اشنيكا فيجن دي بتحارب كان بلاتي ما دي تكوشتين هارو تدبين تلفزيوني ده والله فات كوشتين طياري قنبلة لي ده نظام أبيدي تشلي هات وحمد كل الناس بكاكيدا بيجا هكاتو شريبي خالو تو ميري أو يعني أو يعني تركيا هرويري شريخ وبكا دامجي بين هالكاريات دامجي دعمة بكر نتو دي بومن جندي مي كردستاني أبيتشن مروفا خدا يكوشتن كآزاد بكتن ومشكلة بوما تشيكي أنا كتركيا حمي بحيجة تواني هاتي كردستاني هكراو نبا مثلا نشا تركيا نشا باخغتن يعني مشيان بيش وانا دركفن دي بيش دركفن دي بتتا اجبر وانا زيهاتي اجبر بكاكا زيهاتي جاتو دي چي بيجي بيجي هر بين شر مو بلا راسته بلا همچه ندف که بله وسروكي ابو رئيس بوي هيا انا بيستو كان صارت زنداني داي اما عمريتا تشينما ما عميتا كيري انا بشتاتي كورد حشتتكن توديشني كرابي بشتي في عمري تشي بس كي دستي اردوغان خاين ده فيلم ابو ما كوردا تشيكي اما انا اوجي ندرسته يعني تو بيجي كرا وقال حكمتا تركي بيك بينا في فيلم كيف ساري كردا بينا أنا والله ما فيلم الشاقي خالو ما فيلم الشاقي أنت أبى بيستوبي صارت ويا جنيفا مثلا تشنيكا في الباشيت كي ورا سلاحي دينن ونظام شبكن تمال عالمي خراب كري شنيكا في سلاحي دينن أبى بيدات كردينيات بيجي محمي خالته اما بس وكي بيجن وخشيمان فكاكا خشيمه نظام تشتكن هرا سري تشي ورا خواري هرا سري تشي ورا خواري كا تشبي بينغا بك باش هافتنا نا والله مقابل قبل خالص ليفاني همچه ندف که داستن یا کاوی چه بو ما بيجد داستنی کرم کبرا سلاو ورس خال هیویدارم سلام خیراتی سر چواتی خود خال من بو چند ثانیه کم یا از تشتگی بیشم گوت نتگل اجارت بیشی مثلا اوجه بسیاره اوجه شیکه منه ایده باش از بس تشتگی بیشم یعنی نه بحثی پارو پیرارو بری چند ساله اما بری اسبوعه که بری هفته که يعني ورا تشوانا كي هزرا خود كي في كرديني وفي شورشي وفي سياسة الجال تركا كو وكي تركت بيجن هكا نوفي كردا العسمان حفتي جبهتن ام قبيلنا كان چادر كلويري بيتن ام قبيلنا كان نوفي كردا وزمان كردا قبيلنا كان بابو بري اسبوعه كي برازاي عبد الله اوجلاني الباجر رمبو الكولوني بله مشك دانان مشكا جلك مازن بو يعني بزارات مروف هاد بون كابرا اشتف عبد الله اوجلاني هاد بو
صلاوة عبد الله اوجلاني بو ريك خستي وريك راو بكاكي اينا بو قوتي از اجداب عبد الله اوجلاني هاتم صلاة الرزل بو هين وعبد الله اوجلان بيشتوا خونه كمينن بردوام بن خباتي بكن خدمتي بكن شورشي بكن يعني خال برازاي عبد الله اوجلاني التركي يفري بالرسمي بدرس هاتيا المانيا صلابة عبد الله اوجلاني يدبو خلكينون يزفريها معقولة؟ لا والله فيجا صلاف الرز بهوا وسباسي هوا بكم ودنجتوي ورنجتوي يعني مقصداته بيتشي يعني مقصداته بيتشي معقولة مقصده مو خال حق وحساب بلا دفع بتبغى حساب كان ما بوجي بيجم دراب تشتاقي بيجم عالم خبر الفيديو بيشتمن انا ما ادري خبر بس بيتشي كرون لك نا ما ادري بغرون وخال حق وحساب بنبغى حق وحساب كان كو ازبي قبل كردكم بشما تركي تلفون من آجی اب زمان کردی جو باهم قبیل نکردن اب زمان کردی قبیل نکردن از باهم و اصلا کردی ترکی ماجی مثلا ام نه باکون بابا از یه کردی عراقی ما یلا دی یلا انا بیم از کردی عراقی ما تو بوچی بالاخش بمناگی تو دی بوچی رگیده ایکی صلاوت عبدالله اوجلانی بو رک خراوت پکیگی بین تفری نوی برازایوی عمره سفین کالو بسیاره تا خوده نوی برازایوی عمره يعني تاخذ كيف بسياره ياش تبع كاس نزانيت مامو نه بجبلا نه بيشتم ناوي تشخو مشو لب ناوي نينه برازاويه و ابد تيك توك كده و ابد همي عدي بلاف كريا زاني وقت مروف حش ايكي نكد بلا تو حجينك بس ببختيار لينك وقت تو حش ايكي جيب دروا بونك تزاني شغال يعني عرب ود بيجن بيشتك تو حش ايكي نكي حشينك بس عرب هانت عاقلين ابا قلتنا بيجن ابا قلتنا لا بجاب عربي زاني شو عرب شد بيجن خال عربي بتشتاق للبيجن عرب بيجن حب واحكي واكره واحكي ناشبت من بياخو قوتي من قلت هكا تو حشيكي نجا بلا حشينك بس ببختيار لنجا وقت تو حجي بكي دروابو نجا ايام افا كان من تشتاقي قوتي تشتاقي واقعيه نكو مجدف خود شكل يا انجي بيك بيشتم كابوم بلغي بينا بلغي تشتا بلغي مارا تيك توك دا كابرا دنگ رنگت آخذت صلاة ورز بهوا وقالك ممنون خالي كيف حتى كانجي ام كرد يوصل نزان بن وحاشا خشيم بن ما بريد چند سال بريد 100 سال باش كانجي وقتي تركيا حيل الكردات كل ورا ارمينيا بكوجين سريانا بكوجين ام دي وكن دولات ما نوصل بي ويه بلي والله وصايا ارمني كوش الفقيره وسريان او كرن دما هيك كرجي بيل سري كردار كرن ما ديفمبر تشتاقي خاله كيفي خاله سليفاني ادخل الله بس ثانيه داستني تو باغ مايك تقول مدا بس هذيك كلاس خويا اوف تجي كم وين بلا بلا ساكي خال از نمونه کادیش دم او نمونه جنا گلاگا کردن بری چند هفته یکابو کابرا که بناوی علی كافر هو هم ميادي تراغ هاندل دان شركة كابرا كردي باكورة كابرا السر ميديا نيفاقا جادا تركي دا قوتي بتركي قوتي اس نتركم اس كردم علاقاتام بتركا ونينة كولتوري منو كولتوري تركا نئيكا باشا كابرا بكاكي او كابرا بخائن دانا قوت اوه ميتا تركايا چونكو بس كابرا السر كردين ياخو هاتا دنگ باش هكا كابرا ميتا تركاجي بويا وكابرا خائن بويا كابرا افريكا يل خوزفري يل كردينيا خوزفري هم بوچي بيشگيرياوي ناكن هم بوچي بحثيوي ناكن هم بوچي دسخوشيلوي ناكن هم دي بوچ خوه راگهاندنا كاپاكاكي بحثي في كابراي نكر يعني افا بلقى افنا وبوچي بحثيوي نكر يعني في قابل هر تلفزيون باكاكي مثلا چرا تي في نظام مات تي في همین راگهاندن تو هر گل کادر که پکه برین خاره هم آدرین تا خاره کردینیا خو خبات خو قضیه خو خراج بیر کردی یه مای باشور کردستان و یه مای مالا بارزان و خائنن دزن بابو ام خائنین ام دزین ام نخوش مروفین باشه دو خوش مروف به دو شورشگیر به دو کرد پرور به دو خاکا خوب استینه دو چالاکیه که ولات خدا بکرد وی رزر استانبول داوز وی زرت انقره دا تشتکی بگه ام خائنین بابو ام چنینین ام تو چواد به درسته تو چه تشتی بگاوه دیگه تو تشتکی بگه نه اردوغان
دنگدانی الترکی تهنا کرن اردوغان چه بجمته از بمته 35 میلیون کرده 25 میلیون دنگ خود داره اردوغان که 5 میلیون دنگ خود داره کرده آمادانه کرده باشه دو تو هستی نتویل ویر خورد که و چه که و درست که یعنی وگاوه اوه شولاته و تو تشتی بکی تو نمینه بدرو لفت مبا پارتی خائنه پارتی دزا پارتی نظام میتا ترکایه کرو بابو ام خوش تشبین يعني امت مالا خداينه يعني نكافي قافي هكر ام بيجنا كردي تركي انج بيجنا بكاكي تو اتخاكامه دا چت كت عرقمه دا ده چه بشتته كردستان نينه 4 پارچه كردستان 1 پارچه او مالا منه كردستان منه جيه منه بلا سر خو اوج من قبيله باشه معقوله خالي كيفي از قافي بما مالاته بشمت خالي كيفي اسمي فانه تمه و اس برای تمه تو دی چی بجم تو بجم خال مالاته تو برای منی تو آزادی 20 شوا 100 شوا هاي سال كل دفع به بس خال من حقلينا بجمة مالاته بوتانينا تو بشافي غرفة بوتانينا تو في تصوير الفيديو واري بدي بوتانينا تو بشان ضل في توالته تو دي رجع باشل مدرخي تو دي بيجي موجود تو براي مني موجود تو ميفاني مني موجود تو سسري من بس من قلت تو مالا مدى حكمين ببكي يعني evet هين وطيبة كردي باشور evet هين دعما بكيكتيان أنجي بيشتوانه بكيكتيان أظنم أوش عرض جديد إيش هينا مثلا بديجي مالا بارزان بديجي حكمة تهريبا كورسان بلا سرچاوا بس دروانه كان يعني راستيه بيجن يعني أمجي راسي بي أمجي وكو كردي باشور أمجي بيجن بابو خودي جنداليا هاي خودي بيچاتيت هاي خودي دزياي خودي همي تشتي هاي وبنابو نشان أمجي بيجن بس برا كيشا كنت مالامتها لتجي هر كيشا قول ماله حركة تشتكي تجي بخوبك يعني او دبابة او جيشو او قوات التركي خر يتبرد في مرات برد في نهارات كيف مرات ديار بكر راو ميرديني راو وبيش مثلا تهكاري راو فارات الرجل بكره تبور الرجل راجي تبور الرجل راجي هي حتى بيت نيفا كردستان هذا شنو قاعد عضلات خود رخي كيكي من نشكك 1100 شكل سرتهاي تبفت تلفت ما قالك جرى قوتي بس بتينا كان يعني انتو تشتكي بيجي تجد بس فقدي تتع مالو مسألة وابا سوباسي اول يعني لا لا بس ما ودي سر قوتناتا خالص لباني بس دقيقة سر قوتناتا بري خوب دي كيكي داسني خود مستر الصيد فيت مستر فاضل ميراني نبت بس فاضل ميراني روشه كي قوتنا كر سروي بابت تا قوتي تا بيرا من سروي آخفنه اینا قوتي حكمتا تركي داخاص مكر كو امد داخلي آخا هرما كردستان بين و دتوير راه رشي كينا سر پکكي قو مجي قوتي بوشي دت آخا مراين ام قبيل ناكي قوتي پادوتي پکكش ناخو در بخم قوتي باشه بس شد عسكري نفر كان ام ده مفاوضات الگل پکكي كي قوتي ما داخاص كرش پکكي هات نتناف مدا قوتي ام ياشمن و مرگسوره بو ناف مرگسوره القضايا الناحية نظانم رينش نخار الگل قيادة پکكي قوتي ما قوتي بابا حالو مسألة دولتا تركا اوانه بجا لشکری خوش و منطقه در بخن اوی ترکیاش مخواستین شویری در کفن داکو ام بشین بجینه ترکای ناینت نفا خامده ولی اگر هین وارابن ترک ده این گوتی کشوانا ید شد بجد ید بجی تمن کاک فاضل والله دولتا ترکو لشکری ترکا بید اش ابراهیم خلیل در باز بید هش داخلی زاخو نبوی ام ده آگیری سر پشتاوا بابه و هل کینو ده ابراهیم خلیل بزاخو و سر پشتاوا کینه آگیر گوتی مهدی دسته وی گرد گوتی کاکی من برای برس دولو نهالت مردینه و دیار بکره و یتوانه گلک کورترن و گلک ماسترن و گلک آسیترن تو ویرل سر ترکاب که آگیرو که جهنم ده بوچیل کردستان آزاد یا خودان سر دولتا ترکی که آگر ام نپید وی هنده نبرای برس بجا هر
ریکا کردا ریکا دولت ترکا دیار بکریل مردین شرنخ سلوپیا جزیره بگیره ما ده بوچه ایت آخا آزاد دا گیری پراسیش جهشکه یعنی پراسیش جهشکه تو نشی بگوت ننکه برای برس ده بوچی تو ای 30 میلیون کردا البب پستالت میتا ترکا و پولیس ترکا و جندرمن ترکا هیلی رزیل و رسوا و بقدر و بقیمت و که داستانی گوتی تو نشی آخفتنا کردی باغ بی بله تو ده ای سر چیای گاره و متینا داخوازا دولت کردستانی که داخوازا رزگاربونا یا وانه که آنیا تطوانه که آنیا بدلیسه و نسیبینه که راستیش جیشی که عرب خوده بو من همین باور ساخته جیش دبوچی سالا نوتو که آخنا فاضل میرانی منا گله بو آخت وقتی گویی که اینا ویتنام گویی ما دبوچی ویری که ویتنام هر ویری که ویتنام باشه دبوچی ویری تو هر ازانی کنگی هر کوبانه بری 3-4 ساله بود مراد قرالاری دنگ و رنگ حوارت کردن گویی هکر اردوغان ظلامه دهتا کوبانه والله گویی ام ده انقره سجین نه او بحث از بو تسراس کمه او بحث عفرینت کرد عفرینه بلا عفرین بتن مانه هم هر دو پیدا چون مهم اوزانی چی گویی اردوغانی وره فا اردوغان ها تو گرد تو پاتا چی کرد که چیش داد ما خلق بخوفی عقلی نگرد پانه اوزان ده اردوغان هیتا تدا پا اوه هاتا تدا و گرجی پا کتا چی که تا خود طلقه هیچی ترکی نهابد نه والله يعني زاني شو خدي عقل دائما تفيد مروف عقل خو بكار بينه صح كده أبي تشقط وشاه تكرن ونجارك وندو نسي يعني أم ندش من الكردي باكون أم دش من السياسة تبقى كينا أيديولوجيا وين زترينا ما تشتكي لينا الجلوانا قال قوا أيديولوجيا وانا يا جالس بايبت خبطة خل تركيب كده أم هميد بشتفاني لكن وين وينينا أم هميد سخوشي دريين بس أمد بين الدين دانا دا سحسب كردا أو كرد شنا وكي أو بين أم 35 مليون أردوغان يبوات الدركيفة يعني بكي دركيفة 35 مليون كردا يحكمي ورد دين قصدته دينجوان دين جوانا باشا هيك تا هستك بوفي كردي شكل والله وبالله والله يعني اكدب ايش تعمل مثلا اكي نكن نمونه اك تمثيل كردي تركيا كرة او باشر اسدا صد كردي تركي بالجمهورات بتاعينم هما بيجتن هما نابيج از كردم هما دينيوش بكي كيتش بو بيجت برا ابيج في خراب ترى يعني براسيجي بجا من اسخو صد بينم من اقول اتجي خالي كيف قال جاب تليفون من تلقى اختي من نموناك قالك باشا هاي من نموناك هاي من ابو بكي قودي قال من دانستاندنا راوستاندي يعني قلت من تو خائني يعني جابا من ندايا من قلت وقت بتا نوروز ديار درسم چتا قنديلي 5-6-7 هزار جريلا بدنگ و رنگ و سماعت مازل و استرانه و هلا ودهوات تاخد كان طيارات تركي نابينت فاهم درون تركاي الهنداف خالص درون تركاي الهنداف چت خودی سر اگه شوانه کد بینه ترازوانه کد بینه دنگ بوم قنبله کلیدا ابو خالد داستني بس سر خطيبته ام چنه دف خالو جشميجه خالو سر خطيبه مرکه خالو بلا خالو فرمو مايكو خوبه که گفت چای ابو ما بيجي خالو گیان فرمو دم آباش خالو دم باش سر من خدا خالو چنه ایلا ام بیجین همه حجیات بیجین راست رکیویه خالو پککه نمایه پککه همین یا بیا میت چاوا میت بو چی میت میتا که سرکردک یه پککه جمیل بایی که ترکه اویدیته نوی چیه کراسو ترکه کی بس دکتر باهوز ما و مراد قرایلا کرده ما ایریتر همی ترکن سرکرده پککه کی کرد مایه یه کرد بجه کردینی را اب خواهد کجا بله یعنی تا به باری بگوتنه هیا که تو هم اوساش دل که بگوتنه آره والله نیوا دل خود بیجم ورا زاخو دوکاتا واگرتا پککه به هاتن خود پککه الویلی چت کد پککه بو ناچتن چیا باجره خواه گنده خواه شری بکتا خالو بو ناچید تو چه بیجم؟ میتا ناچید برهنده ناچید نه تو نشه بیجی میتا خاله ما اگر میت به تو ده چوا تو برای خوب ده دولت ها ترکی و قوت خوبه و طاقه خوبه و شیانت خوبه
تو نشتن ریکه کل بر پکه که بگیرتن آن نشتن الگل پکه که دانستان نکیب کسی که هم بجن پکه که میتا افج گناه بله خود خالو نگنه با کردستان ما نگنه و 20 سال ما گنده خواه ندیده آری بخیراتی آری دکاور آری وره سر اویدی تو خود که وره سرمایی که کانه اندک برس بابده تا چه گوت خالو؟ مگو ما همش نگنه اینه و 20 سال ما گنده خواه ندیده نه پکک سبب پکه نه سبب دولتا ترکی درون تو سبب انتو چه ویدو که دیتا کشم برای برس ما خالو ما هکه ترک هاتوی پکک هاتوی ده حد طب الکردستان ها مده شهر که ما بو چینا چد یا خدا شهری بکتن ما تیا خدا شهری نکد نه والا با من رو که نیده جدر ما کشته با 45,000 عسکر و 45,000 کسی باکور کردستان هاتی نکشتنت نابینا ترکیه و پکه دا ما کشوانا ترک نبویه راست خالو او وقت اک بی نوی گاوه از الگل چاو نوی گاوه نه والله از دزانم بس از گل گوتناتنینم که تو بیجی اما پکه که یا سرکشی یا باکور کردستان همیت کرد تو که خائن آن تو که دشمن ملت کرد باشه خالی کیوی ابو چی درون ترکا زان کابراش سلیمانی هات بو حوله آن چو بو حلب چه آن هات بو زاخو زور بو کابرای سیاره داد کشن مانه اون نزانه قراسول کی ویا جمیل بایکل کی ویا مراد قرایلال کی ویا نزانه اول کی نه ما هکذانی بادا چه تواجی کشت ما دا نولان زان خودت زانن و تشتکش لینا کرد خالو ویگاف که پککه نما پککه 3-4 نفرن یک میتلگل سی دیده بو الاساس کردی نیوید کرد نه او گناه که تو بجی او گناه که گناه خدا نیوا دل خود بیجو خالو کابلا هم بشه ندف که شایان برواری کاتا چای بو ما بجی که شایان فرمو که شایان دنگی مته داتا خاله آری خیراتی که آری هل گرد اگر دنگیم بیتا تفرمو خیراندار بی صلاب و رز و حرمت بوتا خالي سري من سر شباب خيراتي مهوانتا بو حمي ابد تماشي وشرطت كان سر شباب مهاتي جوري لبي جوري صلاب وحرمت بو حمايه جاي قلب خيراتي صلاب قلب من باركه خالي كيفي برادري انها بحثي باكيت كيلو ميتين ونزات شوانا راسي مخابن او تشتكي از خود قال في قوتنينم يعني كاكي اري بروسيجي قال هندنينم كوتو حزبك يا كيش بارچا كردستان بي تبكي ميت ان تبكي مخابرات ان تبكي اسايش ان تبكي اطلاعات ان تبكي امن عراقي افتحبتا از قالدانينم مثلا پککی بلکی مروت خراب نافدا هبن بس تو نشي بيجي پککی ميتا تركانه عيبه قالك راسه قال دستخوش كيفي نبخدي پکه نه ميتا تركانه پکه هاتي دامزراندني بو رزقار بونا كرد و كردستاني از شاهدم وقت صدام حسيني لزاخو اك كسبو ناوي جبار سندي بو او تني خونه كرچتا او جك يعني تيرور كن فاونتو چاري ها چونك اوي تني نبوچتي بصدام حسيني راسي اما هوالي ما بقاوي بحث كر باكا حمي جبار سندي كشت بلا حمي يعني كي جبار سندي كشت خالي هل قلت كي جبار سندي كشت بارزاني بارتي مسؤول بارزاني بله نه وصلنا خالو بله بابي روجيني او انتخاب بله اثبات الجبار محمد اثنياسم قالك اويتني هندي مسؤولة كما هندي كادرة كما بارتي حمي بمنشته او ما عداوي ونبي وشته ابد وصلنا خالو از تا چه زانم و مروه من نجد دیگه
مانا هوالمي قالك زي ابو بيتكلموا القلمين وباشي كدن ياسن بيقابي او السكرتير بيقابي عبد الخالق مثلا بيجي محمد خالد وسعد وكيكيا وايديا باشا خالو نه تشتکا پگکه مالا و تشتکا پگکه تو برای منه تشتکا پگکه باش بو ما بیجا پگکه اب باشی و بو کردا کرد والله و بالله از میمتا از خالتم بله جناب بيجي از بيجم بله ماما لا تو راسته كيكي آري يعني كيكي آري بس دقيقة پگکه زمان کردیت ناف باکور کردستان دانه بو حتی پگکه ندر کتی ملت کرد باکور کردستان کردی نه آقفتن درستی پگکه شورش کرن ل باکور کردستان دولتا ترکیا به عظمتا خوبه نشیال برسینگی وانا راوستیتو و کرد هاتنا ناسین الدنیای خره که کو پگکه کارو خباتو خدمت کرد ما تو انا بشی خالو والله خالو نه پگکه بود چی؟ پگکه خواه یکم پگکه خواه که تروریست اروپا همی دنیای همی او ایک دو خواه پگکه نه کرده باکر کرن نه کرد بی زمان دیگه خواهد آخفتن هر گفت که الدیابک رو مردین و جزیره و سلوپیا حتی دو ببینه کردی باخم 1500 ترکی آخفتن خالو راست خاله آری؟ آره والله راست از نه بلا آری باخفتو بحث بلا خاله آری بحث باشید پگکشی بو مکت کرم کرد بله نقل باکور کردستانی راسته باکور کردستانی ما 34000 زندانی تن اجبلی صلاح الدين دميرتاشي اجبلي ريبرابوي ابى 34000 اجبلي والما هي كويلا اغاتي كويلا روجانا كيتشا كرد جنا كرد بريكا نامي سيتي كشتني حتى بقابل باشوري كردستان يا هي لي ابوي ام رزقار كن هكا ابو نبا خال كيبي روجانا اما ديني اسلامي نبو هكا ابو نبا اب حرياتا انسانتي نبو ما بقابي صلاح الدين دميرتاش زنداني بخالي كيبي برچه چكو مبدئي ريبازا ابويا راسي صلاح الدين دميرتاش رئيس حزب دم بارتي كو بيجين يشيل بارتي الزنداني با كو ديف ريبازا ابويا اما كردي باكوري كردستاني خالك يك دقيق اما يا ابو كيري هكا ابو نبا نابي جنا كرد دنيا دا نبو ابد ميناك نها ولا باشر كردستاني خال كيبي او راعي او لا اذا خال كيبي نها الدهوكي دوسكي بروالي سليفاني كوتر كيتشي ماجيني ما كادرة الجنانة كادرنا بالبرسن بس بارزاني بنا مالا بارزاني نمس عدا حتى بقابي يكتا بارزاني بنا مالا بارزاني بين الدائرة كي سر شاشة تلفزيوني أبا معناوي جد وانا حقيقة بقى ودي وقتكي نشير بارزاني نبيلاتينا وقت الرجاء دنگدان او جياجه منع كري بله نيتشروان سيداويتكم نيتشروان باشترش قالك نيتشروان باشه نيتشروان باشتره بس اما ايدي عنصرية قال دفعي عنصرية ممنوعة تكتشا بارزاني بخوازي بكري خواه شكوت بهديني ها ماش ولا بي باباتي نينا خالو لا بابتا يقدر ما فيك بس كان خالو بلا كي داستني ادبم قلتي من بسيارك وصحبتك هاي بلا ام داستني ورگيرين باش دي مدفع وجير ريزت من ادباوين دا خازال بورينش حوالت سرمای کرد کم تا گوتن گوت من گلک رکنی تا گوتی پککی تا بله تا گوتی پککی زمان کردی یل با کور کردستان آزاد کردی خورد کردی کابلا پککی جارن اروپا کردی باغت باش بلاوی خلکی آزاد کرد از بدلیل و بلگت بودن بجم خاله کیفی تو ویگاوی کرد عراقی اج کرد عراقی با من ویا
تب زمان عربي اخفتي مش بزمان عربي اخفتي اعتياديه مثلا وقت از كردي باغم هندك قدت عربي تداب كم بس نه اعتياديه بس نه نورماله از باغم وبقدت تركي تداب كم شو بو من تركي نخونديه بس ببلغيا بدليل ده متى كسي شو الناف بكي كده كرد عراقي وكرد سوريا او فيت فيري تركي ببن او فيت تركي باغن دليل راستا كيكي آري كيكي آري راستا دليل ده بدنا ضاني نبكي آري وبتاعي ومنه بلقى برا باشا كيكي آري باشا آري دقيقة ضاني سؤاله بس دقيقة خالو دقيقة إذا بلا أزي دليل ده ما ونينا التركي هل نبي جمن رضباطة دي مصر بتراسة نا تعجبت كيف تشوي توصلين خالي نا التركي داغم از إيران داغم از عربي داغم مطلقها از إنجليز داغم قربان از كوري داغم بس وقتی باوركش چی قاوة تبتشيا قال خسنا بهيكي تبغى تقاوة تبتشيا قليلي قال معسكري قرم يعني هوال عقيد قرماس تبدأ خبكي هندي لغات كبد باشا بوما او لغات جدايل كاكو دا اشتكي لغات وقت الكافيه تو مالا بارداني ابروكا مالا خدا كردي ناخذ مرا حبيب ايراني تاخذ عربي تاخذ لا ايران دراوز دقيقه تبقوا يخونا قولي باب ايراني تاخذ تو ما جاب خود بيجي تبي شي تقول يخو قولي بيبي نا تناف مالا بارزان تحقيقه تبكي حتى حدود سراراج تبجي شو ناف مالا بارزان اتشتكي الدليل ده ما تخلو وقت تو تكومبينه كده تو وقت اجتماعك كي كومبينه كي تو يا سياسيه او يا حزب وغيره ده تو تو بو كردات اوي از الفيري واز ظالم واز القلوراج مخاري خليل غمجين شكيف كرد تركيا كرد سوريا وقت تقافتن بس دقيقه خال از ما كده مفتى في قابل بلا بوتا بتن نه مثلا تبيجي تشي تشو نافون ده عوض ايك بين از نحكت صول نافون ده بين از خلقی زوخومه از گلیمه از خطا ویگا ویجی کلمه ترکی نزون و بزونی نه بجا من ضبط بجم نه ویجا تو اشتو نه بجا بس نه وقت من قوتي از ابنو نشان بجمت از بحشتناقم چکو استنان یاسم تو هر بیجی تو هر بیجی از پاکی استنان یاسم او بحث كردت ماتت لاوروبا قربان چاوته از بوده بدلیل نواد بجم استنان یاسم هک تو هندی بجی اصل قلبك كي بب استنان یاسم برا ببوره يعني تجي منان یاسی بس وقت اجمل دفوانا الفيري طري مخاري خليل غمجينه بيوان ارجانه قالك كرديت سوريا كردت سوريا روش آوانه وقت آوان تركيت آوان يا كجري تبوش تركيت آوان تركي وفيري تركي بو توي نكبهانك دستان توي نكبهانك او كلمة خليل خمجيني بيجت هر ايك بدلي چند كردنياتك هيا بدلي استرانوي بدلي چند كردنياتك هيا تزوني استراني بيجتن بدلي چند كردنياتك هيا چد بيجت والله بامو بخوا مادام كي حتى فيكا او ميشك نينا كوتش قوتا بجامو يدي از قوتا نظام هيتش بيش والله برا استرانتي وكي همي هنرمند نرخي نمو حساب كمان نظام تمام بجا بموازي هدي چه بيجم وريزو صلاح بوه عزيزي جاي من افا بوكك كيفي من قوتها يعني وقت توا قلت راسي مكلا كاني من قلت بلا اوجار الفيري الاوروبا ازادن خو وزارو كتخو عيال خو بخوجي فيري وازادي بدل خو بزمان كردي باش بلاش كردي واش تبيني باكوري كردستان افا بهزرو بيدت منن وكو اسند بجمتا اسوكيت بجنا ما هزرو بهزرو من از بدليل طاقم ادبينم از قلت بم وكي بلغنا يدمن راست ظن الكولن وقالك نزيكي كوي دياري از الكولن اتشما مالا كردا از كوما برخودان همي اجد مياسم ومالا كردا اول دف منو از چوي مويري جي منا قوت يوانا جيبن بنفس المالا بكاكي مالا كردا وقتی از چمویری اوتزان از کردی روش کردی باشورم هم اصلا پادکا خود دارم من هم اول آخفتن بجنم من نیره لیسن بابا بجنم تو ترکی گل مطاقم يعني من افرخنا قال واجرتي اصوات نياسم ومن ريز ابو همي اجي هي خباطه همي اجي بس خو اسخو
يعني ايك استراتيجينا القروانا وكو هزرو بين ونادج من وانا جما وك بالسياسه ايديولوجي هزرو بين خالكي من بسالك هاي بوسيدا آري سركر ديت وانا بيت بكاكا بوش حمينا بيت وانا تركينا اسويت انا جاشتم ناوكي بيجي تركيا ناوكي بيجي اما او نافيت قلت الحمو حمينا نت تركينا لا كناوكي بيجي تركيا او بيجت مثلا ساكي كيكيوري او مثلا بيجت قريلان مصطفى تشتشسو قرسو مثلا جميل باشا بايك مثلا دوران كالكان ناوي تركينا او برنده واقوت بله بس بري بلا تو بيجي ناوكي بنا مالا بارزاني بيجا ناوكي كردي بس دلشاد بارزاني هاوی قابل برلینه ناوی دلشاده نيشيرفان او نيهات محمدي نيهات عربيه ابراهيم احمد نت مالا بارزاني بس حاله آری والله گناه تو پگاکی ناوي صوين ناوي اوديتشيا ناوي نيشيرفاني درساي ايه ذو الاحد ذو الاحد والله وبلا وطلع خالقي والله وبلا وطلع لقمانه منصوره مسعوده مسعوده لقمانه ابي بنا مالي انا بي ياري يعني بوتش حميد تركينا بس بي ياري بابو تركيا تبو من باشور كردستاني بو من ناوكي بيجا يا بتحكميك الحكمي نه از برس بدم خاله آری ازش پیش پگکشی و برس بدم گوی خوب ده او ظلم و زورداری سر پگکی و زمان کردی قدغه کر بو بهمی به کرامتی بهمی به اخلاقی بهمی به قیمتی تزانی زمان کردی قدغه کر بو و حتی وگا ویجی تزارو که کبید ممنوع تو ناوه که کردی بینی سر زارو که خوب حتی وگا ویجی زارو که تاج دایک بید کرده خوین و گوشت کرده کردیک و بابا که کرده ممنوع ناوی کردی تو دانه اوه ظلم و زورداریا دشمنت ما بویه او نش خیانتا وی مرووی بویه اوه کو ناوه که ترکی سر یعنی چه گناه هاوی هیا ناوه که ترکی سر کو ممنوع ناوه ترکی کردی تو دانه سر زارو که خوب مال اروپا خاله کیوی اروپا جی اروپا تو ناوت وانا همی ناوت وانا بله تو خودم بچی که خودم زارو که بله زارو که تا نکردی تا خوبن بله والله از خودم زارو کم کردی تا خوبن خالو زارو کم الاوروپا خود دانه بله حفله وانا گیتو میتو همی ترکیه خالو راسته یا هی او بس با نخراب مروف زمانه نخراب مروف زمانه دشمن خوشی باوید برا نخرابه ما چه مشکلات گل زمانی نینه مشکلات مال گل پگکی و سیاست ها پگکی خالو بله سیاست ها پگکی خلطه خالو بو چه خلطه؟ چه خلطه؟ هزارات تا گنجی کردستان آمد دا هم پگکی خالو اول راستیه پگکی نه بو کردینیت که پگکی هشت روشه که دو تلقه ناف باتیتن البو سالی و منطقه سندیا و بروایا و گلیا و چه قرقول دو تلقات آویتن دو ترک 10 کیلومتر دیده به داخلی کردستان ها مبودن خالو اول نه بو کردینیت که کردینیت از خلامان هر اوادی شهری بکن جولمه که آری تا برسوک بوه گوتنه هیا خالي كيفي اب صاله بس صاله 2024 469 جدرمه بس المنطقه حفطانين وآمدية وزابي خابوري تاتنا كشتني بجدرمه وچند دیار بکری هاتینا کشتنه جدرمه بلجم صاد تاتنا كشتني بتر وما تشار شهيدة هين الجودي ما تشار شهيدة هين آمدي بهيكا يعني خبال مستمرة ما اللي حماب جابي خدت خالي كيبي العنقرة
يعني دو هوالي هجا هوال آسيا هوالي هجدار خل أنقرة شاركرنو قبقاندن صد تو چل ترک کشتن میدیا ترکا و پارتی و بارزانی گوتی بس ده ترک تضنه کشتن خالکی بی شر بردوامه بس خاله آری یعنی مدوید به گوتن پراسی جی بو مسیره یعنی تو نبینی که او کاره که تروریستی بو؟ نخیر او جاوه زمین کردان تروریسته او مقابل نیکوانی بارزانی گوت اوه کاره که تروریستیه باور که خالکی بی شر باشور کردستانه آمدیه يعني حتى برادوس وحتى سليمانية او شرط نهاد باكرني تبي او شرع الباكوري كردستاني بيتكرني بس مخابن بنا ولا بارزاني او شرعينا دل نافمده بهكينينا خالكي بي خالكي بي بهكينا بالشرع المنطقة مبكى بهكيل ويلي شركت بس مخابن اردوغاني قال بارزاني بارتي ديمقراطي كردستان او شرعينا نافمده باشه از بگویت گوتنه که بوتم کم که هاری و اوه گوتنا همی پارتی ها نشی یعنی اوه نه گوتنا منه پارتی ود بیشن باشه بوچی یعنی اوه پترش 2 سالانه پکه که هند دجمنات یا ترکانا که هندی دجمنات یا پارتی و مالا بازات که سبب چیه؟ ونینه چند پیشمرگی کشتنه؟ پیشمرگی کشته حتی بگابی؟ نه پشاره چک داری نه چک داری مثلا اوه گاوه اواتوت که دجمنات یا پارتیه ما درسته نو اساس وان خالك يبي اساس وان خيانته يكي خيانتك بارك بصمامته خالك يبي بصمامه من حمي بقابي المنطقه اميدي شلازي ديرلو كنا حمي حماته جيش تركات كان ما بودم راسي نابيش راسي حماته واش كيت كان حماته جيش تركات كان بس هيك يعني حمايتك كامريوان كن حمايتك كومباوان كن اجبر هند PKK نادان تجيشا تركمانه اجبر كردا بلي اجبر كردت ما والدياربكر ومردينه وموشه وجزيره ومسيبينه كي حمايت يوات كاتو نادان نه نخير بردوامه بس مشكله و خدا نقوا رودا تي بينا يا نيچرواني و 24 يا مسعود بارزاني كريوي آوا تي بي يا اردوغاني بلدي هم معلومات تو كي من خالكي خوده توزانی قربان شما باش بیتن اگر مجالی بتن همه جمعش کلویر اگر آخف نک تشتگ ما بیتن بلا مجالی بتن ایکو اگر هم تشتگ کرم که خاله کار ببوره قربان این چاونا این باشن جاویتا موجود بسیاری عافی کنال دومایی که موضوع ایجی فارا گشتم ام همی گواد پنجه یا تلا تهمت هم همی گواد که اینت نافچاوت کدورا گلا جده پککه دی بیجد پارتی یا پاری دی بیجد پککه ان مدویتن ویری بزانین سیاست تا پککه شرق الاوسط دا بو کردینیه چه بوید میگیتید دوا 36 سالت هاتیا چه کرن او ایک قربان بحثی زمان کردی کرد قربان از المانیا باشه کردیا منو های عربیا منو های ترکیا منو های انگلیسیا منو های شش زمانه من از زمان دشمنی خوشی هر چهار آلیات زانم باشه باز دما از گل کرده که درین مخاره میفت از کردی باقوانی نه دما از پیشکی هر تشتکی دما عالم تبچت نیاست تب زمانه تت نیاست وانی نه 100% نوروز چوی باشه قربان کرده که با کرد حواله مو گفت از هست کم تو بیت گلم بچین پیک و بچینت دف پارتیا پککی هم دلوری پیک و دی نوروزه کن دف مجی فرقا کردینی نه پککی به پارتی بیتن هر حزبک بیتن بو موکیه که جاغ کردینی حساب کنه قربان از چون مویری والله از چون مویری یعنی مهزر کر از چون ما ترکی باشه کردی تدا نبو کردی تدا نبو قربان همی کرد بون جلمرگ شرناخه جزیره دیاربکر آمد موش وان یعنی چه باجار تاویا با کس لور بون باشه اولام صراف کری ترکی جواب میدم اولام عربی جواب دا
گفتم خدای قربان گفتم چما تو عربی جاب ده گفتم خدای ولات اصل انها هاتیم گفت عربی زمان فرمیه و ولات توشیله ترکی زمان فرمیه تو ترکی با باغوازی عربی جواب دادم گوش بر حوال کردوخی کردی باغ میگوتی نش بر حوال کردوخی گوتش بر خو کو تو کردی باغ و بس ما وش داده میگوتی اشم بگم ترکی جواب دادم قربان از تو اروپا از گلتم ما تو زمانه تا هر زمانه که تو بزانی اشترا تو کسا که دی بله دما تو خدمتت که تو خدمت آوی زمانیت که وانی نه دما اروپا اصل اروپا قربان از شمت ناف میتینگت وادا باشه قربان سر مایکی سر مایکروفون والله و بلا وطلا دا بشی بر خدانا عفرینه باشه سر مایک کردی بو ظفر آلیه چپل دفع والی خوب ترکی جا باییدا یم گوتی از صدا حشتی دم از خدمتت کم از خدمت بو زمانیت کم بالمقابل شی انا بمتا پارتی سیدا سرکس که پارتی جی خلطیت خودتین همی پارتیت میت کردی خلطیت خودتین هر ایکی جیخو خلطیت خودتین و از وگاوه همی گاوا از دشمنی برای خوبم مسعود بجد پککا خلطک پککا بجد مسعود خلطک دیگه یه چه حتی کنگی تو خیانتی از خیانت کارم یعنی چه طانی هما حتی سپیدی تو في موضوعی پیلی فکری قربان البني ده متحد پککی کرد سری ده بعد متحد مسعودی کرد پککا مسعود پککش با هر دوزی داتر سیاست و کردی سیاست که فاشل شرق الاوسط بو چی چینکو میزا دانستاندن اینه و عاقل سیاست اینه قربان دنیا آخر سیاست خوب و مروف هم سیاست هم آخر اوه هم میکو دانی خیانت کار اگر از خلط چی بم تو پسمام منی توشی دوسکی اجی دوسکی ما از چاوه تماچید کم و پیچکی مدریش کرد بشی بس تو برای بری انا تو هجایی چاوه تماچید کم گوتن تا زرین بون وافق نتا گلک جانن که آری اف گوتنه تایبت جی برسوای بلا بولش لایته و بیچین که پراستی جی من جی اف گوتنه بوتکر یعنی اصنا بیشم که پککه شر چکداری دشمنات یا پارتی کت آن پارتی شر چکداری دشمنات یا پککیت کت لی اوه چنده ها سالت نابینا پارتی و پککیه دا یعنی همه شر دوه یعنی هرت نافلایفه که پککیه دا گوتن وان یا پیروس بارزانی ناموسزه عیبه گوتن قلق راس خالك كيفي محمي خلق الدهوكنا او الفيري ده او الخواري اغلبه احتمال نط صديق خلق الدهوكنا ما خالك كيفي ان حمي زان وقت منو تا خالك كيفي وقت بري كردستاني ما تظاطي مرتبات شنار هبول الدهوكي لباسكي ان حمي ياسم وانا كيف؟ وانا مرتبات شنار بله خال كيفي هيك تصيرك بمفركر او نافا او دكانه او نافا نمايا ظنا بيتشي بقابي علي تتري بارتي بارزاني او نافا بدل كلي كسر خلينا نقرا خدان نافا كلي مرتبات الحبيب الحبيب مرتبات الحبيب والله هي ام خلقت دوكينا قال مربي من بصمامه من مال خالانه من في الله فيها تدنا بيقا بيا من حميته دنا صبي هرنا مرتباتك شنورا بري ها يا بري ها مقابلي بري اصبحت صارت هالشاتكم بورد مقابلي الدكتور الماس بو محل الدكتور الماصي وانا فيغابي علي تتر بارزاني بارتي لقى دوكي لجنه قيم قام شانازي بيت او نافي كردا جبري وقت صدامي نافي كردا مهابي مخابن وقت صدامي بس فيغابي او نافي بدلكي ايك فيغابي بيت لايف وقت ده خالي بس مان خالي يك دقه ناخذ دقه يك دقه ازم اخواري بس ازم اخواري ناخذ فيغابي وقت كردا ده نافي بدل كان في نافي بدل كان كنا مرتبات الحبيب خديك مواسيه ابو كردا نبو بس باشوري كردستاني بو هر بارتا قال سوباس از ما خارو ازش گودار ابو نه چه خوری خالی نه چه خوری اوری بس تشتكي بيجم آری بلافانيا تو دي كلام كي آخذ عن أسباب
برا رخصت بده کمک سنور وقت سنوريا بلام دمي بدينا كيك سنور بالمخالف سنور یکی کیوی رزو سلاف بوتا و میوان تا برا عزیز گلا بسیارش آری کرن طبعا ایک بسیارات جی آری جاب ندا بعضی موضوع قول پانده سر و مالا بارزان و هر وقتا تو وچو دویدی دومایی که چو مراتباتا جنارا بره طبعا سرناواناق و کل باکوری یک کلمه کردی جی تل سرناوی دکانه که ایکی شوان خرا نبینی اوه چو مشوره شوی بابتی مینه برای عزیز ام وک خلک باشوری ام پککی نادان غایی ام نادانن مید ام نابیجن ام بجنتا کردن و بلکی گلک شوان جی جامعه بو کردی نیت کن بس ام چه دوش وکین ده برادرها گوتی امش عملوان خلک باشوش عملوان یا رازی نینه چا عملوان برای عزیز هندی ام دیف عمر ما هم زانن دیف عمر ما اوش نوتو ای که انتفاضه چه بوی ام رابی نچر و دشتان و ام زفری نوه ما پککی ها دیتی یا ناس کری خلکی ام بیجن دوسکی و برواری و گلی و خلک باشوری تج زانی که تیوی برادر جهمی زانن هر هاری کاریه که هبت پککی اش خلک باشوری دیتی چپ ارزاقی بد چپ سلاحی بد هر تشتکی وک هاری کاری وک برا دست خوی بودرش کری خلکی جی و حکمت جی پککف قوت کتی طبعا باشوری داف قوت کتی و پککه جی زانتو آری جی زانتو دنیا عالمه می زانت پککه پککی قوتك دست خواه اینا بت باشور کردستان یا دست خواه اینا سر قنجیا خلکی منطقه دا مثلا برواری و گلی و دوستی و منطقه برای عزیز نوتو دوی شرعی پیشمرگی ای کرد خول پیشمرگی ای دا ول پیشمرگی ای کرد حتی بیا شر نو بینان دا شر راستیا نوتو پینجی اشکانی ماسه و حتی کزاخو 28 مقرد پارتی ساعت 0 بودینا گوتا جناب آپوی گوتا که ام وی وقتی دا ام الپارتی بدن ام پارتی دی پیش من خلق خریل گرمه شوه دا البیستو تشتک مقرد پارتی ساعت 0 بودین الخریدان احتمال گله پیشمرگنا بج متصاد بس اش 20 پیشمرگا پتر و شهید کرد نوتو هفته دی ساوه شر راستان دوه پارتی هر دی ساوه ناف خلکی دا بونو هر دی ساوه آری کاری آمد کرد نوتو هفته وقتی شرط نوینا پارتی و ایکتی دا اش پشته و پککی الپارتی دا کبکی احمد آقای الوی منطقه خلیفان الوی منطقه جی او جی چون برای عزیز وقتی شر داعش شد چه بوی که کیوی بلکه تشم پترجی معلومات هبن وقتی شر داعش شد چه بوی طبعا پیشمرگی نقطه خو گلک نقطه کو نگلک مهم بردان هاتن چونک شر داعش حتی شر داعش بدو مای کاتی وقتی شر داعش بدو مای کاتی زفری نو دا نقطه خود گرن پیش طبعا وقتی از بیجم پیشمرگی از بیجم حکمت هریمه نو حکمت هریمه از وی آفنه بیجم پیوندی پککی کرن گوته برایت عزیز گلک ترکیت بیجن هم ده داخلی باشوری بنده اینا پککی گلک جیت هین هکر هم پیشمرگی چت بگرد وکی مثلا سریمتینی و گلک جا ایت منطقه برواریا و گلیا و سندیا هکر پیشمرگی چت بگرد ترک نشد بیتا داخلی باشوری بد پککیر وری بین معارضه و قبیل نکر نمونه جی بوتر سری آمیدیه پیشمرگی جی شهید کرد پشت اینگه الباروخه ترکا نقطه گرد بو تقریبا هی وکته دابون یک طلقه جی پککر نزیکی وانجی بو یک طلقه جی نهاوته پیشمرگی حکمت گوته و آن نقطه بردانه و نقطه پیشمرگی چونته داد ساعته دا نبی ساعته هاویتا پیشمرگی لویری جی پیشمرگی بریندار کرد چطه گشتی؟ يعني كاكي سنور بس الفيدركي يعني مرموتا بيتشي اكو هكاكي جندرمي تركا ديتن و يك تفنگ جي تيور نكر بو تيور نكر بجا او بلا پاشي آري جا ببدت اس نشن بجمتا هكاكا آن میته آن فلانا بس مقصد برای خود داست مقصد خود بوده بیجم
افتشته همی وگاوه هر عردکی ترک اشکانی موسه مثلا یاد حتی ایتا سری آمیدیه وی ریک خری و سرزی ریجی حتی که منطقه نیروه و ریکان و چتا چمجی و گلیه بولنده خریا بردای دست ترکا دا ترکی کیف خود اینو چند یک طلقه جی هشتا مندید یا آن یک تینتی جی ترکاوان دا ناتیا ودان چه شرگل ناتیا که روان منطقه چولت بردای جی بو چی ده پککه وگاوه شنیکال سگیره الآمیدیه نابینا آمیدیه و دیره لو که سر شارع عام شنیکا هاوتا سواره ترکا دا او منطقه جی بیتا پیچ کرن بردانه مقصد آمر ویره برای عزیز هکر پککه ام نابی وقتی بمنتیه دا خوشیه دا عالم پککه ناف خداند کرو ارزاق دایو همه قوتا خوری کاریوان کرد دینت کرد بس وقتی وگاوه ترک بیتا من از بجمه برای عزیز الویره خل جاکیدی هر جاکیدی آن هر گنده من دانه بداد صاروخ گنده من ندن وگای او شنیکا بیت مبکت امیت و شنیکا بیجتا من بحث سروکی مبکت بیجت غاینه و مسئولیت مغاینی وگاوی آرید گل زاخو نوتو هفته خر چتا بود باشه نوتو هفته کردستان هاد برزگار کرن چه بحثی الویره نبون چه صدامی نبون هکه خلک دو که زاخو نوتو هفته جی خر چتا بل با اف کردینیا و اف پارلمانه و اف تشتب چاتی وجوده ام نابیجن باشور کردستانی که ماسین اینه همه گازنده کش برایت خواهید پککیت کن یه باز نبومد باز نسروکیت ما و مازنت ما و سر کردت ما و اوید هندک مالا وگاوه پیشه شهیدت مالت خدا داین او همی غاینن بس اوه وگاوه شکفته که و آنتنهاله که دا که طلقه که جیتویره تاویجن آنه او کرده و بو کردینیت کرد آری گو 400 ترکیت هاتینه کشتن دوی حیوان چند حیوادا از بوتا سینت خوب همی پیروزیا هکوان 20 ترک جی کشتن بس کابل آری بیجت کاوان چند پککه کشتینه ام نپید خوشن که پککه کشتین بس امی بهندت بیجن برای عزیز یت ناف مالت مداد ناف ارزو حیال مداد یت ناف گندت مداد تاقه که بکن جیجاره که یه تاقه که کن دا ترک بیتا ویری بو چی برقد امامه که بی بو چی آمیدی شرید کرد برقد اف منطقه برواریاش سرزیری و حتی که آمیدیه طبعا خرا ترکا گرد طبعا او سبب واند ویتش برچل آمیدی شرید کن دا براوم چنه گاره دا ترک در بازی گاره جی بین دا گاره جی بگیرم ترک تسلیمی ترکاب کرد اوه امه ویتشتید بجم برای عزیز امه خلق ما یه وقت بجن تنگاو بوی و جام نشن چی رو کان درش که خلق نشفت سرگندت خودش ما چطور جزانی خود ما میکوی خلق نشفت چطور سرگندت خود بس سنور ویدر که بوچی پارتی 3000 پیشمرگه خونا بتا گاره و توزیع کتاب کتا نقطه و کتا ربیعه نه ترک بتوری نه پککه بتوری بوچی مام اوجی کاکری برکده مام عزیز نقطه دیناین او همی هندی عردک شیای یدگرتین و نقطه دیناین باز بیش متا دست پیکی جی وقتی از بیش اف صحبت از بوده کم دست پیکی جی که هیلا با المنطقه سنوری پیشمرگه بچن نقطه بگیرن باور کش خود ترک نتشون داخلی آوان منطقه دگاوه داخلی نتشون بید تو تگشت بس پیشمرگه شهید کردن برای پیشمرگه بریندار کردن دجاتیا پیشمرگه ایران دجات قصدامه دجاتیا حکمت حریم کردستان ایران بود دنیا خرزانه پککه دجاتیا حکمت حریم کرد برخده که کیفیده بسیار اکادیش برای خود کم بگاوه علاقتت پککه و ایکتیه الجليت خوشه مدحت ایکتیه نه بس برخده افهم فيديو هيدا بوچی برخده ایک علاساس ایکتی هاری کاری آوند کرد بس افهم من فيديو هاي بالجاده بوتافر کم تفیدی بو آریف ریکم کدید وقت فيديو وقتی مام جلال کنگره که مازن دا گلک عالم آرینش که وقتی بیجت پککه یهات یا چیکرن هر تریس که کردا العردکی هر جایی که بیت هل کرن
PKK دوی چریسکی تمرینت افهم فيديو هاي مناديتي او فيديو مناديتي هاي صحتها تخص بيقوي بوچی وگاوی شنیکا بافل طلبانی بی خوشمری PKK تو دیگهشتی ویدیو همه وی تشتید بجه برای کم بجه والله کردن والله بابو برایت منه والله عالمه که یا سر خدا کشتن گندت عالمت خراب و این سرا يعني همي تشتت سرا والله كاكي سنور تاقلك قوتن كرن سارك بس دقيقة كاكي سنور خالي باكور بلا كاكي كردو دورتايا بس دقيقة خالي باكور تا لاتينيا نويسيت توي بيتت عربيت نويسيت تا 182 فولويت هين تو نشي بيا مايكي بابي من حتى تا 1000 فولو نبن تو نشي مايكي بگري بجاره فولويت خوب که 1000 باشی وره داخوازا مایکی بکه اوه 300,000 جارا تا گو مایکی خالکی وی از حکمه تا 182 فولویت هین بابو هیویت کم باکوری فولو کن دا ببیتا 1000 فولو ندویره جی دانا بیتا 1000 قربان جابه همه ما چید کم که کردو چتاکی بیشمتا اگر او چیتن تو نشی بوی فریکی بس او چیت بوتا فریکت تو ورگری قربان ایده بلا فرقت او هر دو ظلامت فرقتن او مایک فرقتن توشی ورگری درسته جوابتا ماشید کم ساکی او باکور دلال او هر دو مروفت ایکی شینه ایکی صور البنه تلفوناته دسته تایی چپه ساکی تلاخلوان هر دو مروف ده ده بو من دا خاصیت ده تورگیرم سر آوی سری و سر آوا چاوا ای دست خوش که کردو فرمو که کردو مایکاته بابم هیوید کم ام قصد زفر نکین هیوید کم ام دجات یا اکودو نکین ام کردایتی بابت خوب بورینین فرمو نه برا او برادر سنور گو ساله نو تو دی گریلا شری مکری و برا از با ویدیو با بلگا او دیدم چاوا پیشمرگی پارتی لگر ترکا شری پکی کریا و ساله نو تو دی سالا نو تو پنجه سالا نو تو عفتي حتى 2000 همين لقيت تركا بارتي شريت بس كومنتك اي كلمه دي بجمع برادري بابالغاز بفيديو بوت بابالغا بفيديو بلغيتا از دلويري نشاطه ده تيت بيجي بيشمرگي بارتي طبعا نوتو دو وقت شر چه بو نو بينا بارتي و PKK دا برای کردستانی بو پارتی و ایکتی پیک و پشمرگی وان بو پیک و PKK دا تو تیگشتی نه بيجا پشمرگی پارتی کلم کرد وقتی تشتکی بیجی ایویدار تو درست بیجی نه درسته یک برای کردستانی بو یک تو پارتی دا بون شر گریلات کردن آلیکاری ترکا ورد کردن ترکا جی آلیکاری وات باشه کیره چوینه دیاربکر که سنور دقیقه خاله عزیز خاله کردی بس دقیقه که سنور بس که کردی بس دقیقه کردو خاله سنور تا گلک دل خویا آخفتی و تا گلک گوتنت کرین و خوب بشری جی تو نقطع کری هیویت کم تو جی کسی قطع نکه جاویتا باشید کم فرمو که کردو فرمو بیجا ام نچونه باکوری کردستان نظام چه سال هشتویه که برا پیشمرگی پارتی و چاخ ناوی و قیاده موقته بی مل بمل پازدار ایرانی لروشلات کردستان شر کردی روشلات کرد که کردو بس دقیقه کردو خاله کردو دا از خاله کردو ساکه از جاویتا ماشید کم من رزید بوتا و بو هر کسی که هین خاله کردو ام نهاتینه وی بابتی وکین دا ام بحث دشمناتی ها ایکیب کن که کیش که خواهین تره تظانی حزب شورشگر او بناوی شورشی هیچ کسی که بو مصلحت ملت کرد یک قریشه جی مفانه گهاندی ملت کرد و جا بلا ام بحث خیانت ایکودو نکین پارتی هو خیانت کرد PKK هو کرد اوه دوزا ملت کرد ناگهین تا چه آستو چه ری بازا دویت تو بابت من یه سرکی جی بود مدوید باوه بیجم سر چه بو یکی بلا بس تاکه اوانا بحث افروکه کرد توی بحث بری 7 سالات که برای برس افروکه دولتا ترک مهپه جهپه اک پارتی یتن پنای بو برس عبدالله اوجلانی بن یه بو PKK بن ورن دا ام مافت کردال ناف خویا ترکیا بدینه PKK قانع نابیتن
تزانيان مظلوم عبدي قانع نابتن قنديل قانع نابتن افا بوچی پنای بو افروکه پنای بو ترکیات بن چونکی بو کردات بن چونکی امریکا بیجیتن ده دولت کردستانی آواگین اسرائیل بیجیتن ام ده چکی دینه یپگی ام ده چکی دینه باشور کردستانه افروکه اگر اسرائیلی ببنه جیران کردا جبو ترکیا آگیره بزوته ام بو و چنده چه حاضری مکرینه یعنی چه فایدت و چنده هیا مالا بارزان خواینه عبدالله اوجلان میتا ترکانه PKK اگر نبیتن میتا ترکال کردستان چه مفاهمت واگوتنا دایه که کو آنجی اکبید بو من بیجیتن عبدالله اوجلان خداوند کردانه اگر سروک آپو نبیتن کردنینن اگر ربازا گوتنه عیبن عیب ام ببینه کویله افرو چه باشه بو کردا ام لباکور لباشور پیک و برا کردستان یا برف دولت بون چید ام بو کردا چه بکن عیبه از بیشم بارزانی خواهینه بارزانی به ناموسه قضیه کردی دا عیبه از بیشم پکک خواهینه پکک میتا ترکانه خالتي بلا بس قبل باخ فينا مجيب بله کرم نرينا خود بيجي نقول له بيام جيب شين خاري بلا نه تو حقی بس اسم ابگوتنا نبوت ابتنکر بو هر حواله که مایی که بگیرید کرد فرمو باش بوت يعني ده وقت دولت باغچلی کو اوی دیجی هر کردک یعنی خوینا کردا و تخوا ایرو درد که بشه گرکا برس اوجلا بیت پارلمانی و بیجا نزانم کرد نمانه و تیروز نمانه و کز نمانه و ترک براینه وکی 100 سال چوا او ناوی چی بو عسن خیری بردن پارلمانی و گوتن ام ترک براینه و ام با ترکارا دجین و وقتی مافیا کردا بن پیکر نوجی خاپاند و دورافجی دار فکرن خوازن ایرو هو کرداجی بخافیدن بس کرد نبری بس ضابط وسط خوازن راسته وسط خوازن دولت ترکیه افروکت خوازید حسن خیری اکیل باکور کردستان پیدا کرد راستیشی بس برای تو جران امشت قبول نکردیا وقتی يعني خوارز برازاوي عمر وجلا سردانوي كريا لزيدان برالي جو تجريد بردوام يعني جو يعني سر من تجريدنا يعني شو عاد بيجن بكردي يعني ظلم لما دين كرين لزيدان نال دنگي خو بيجم گوتي از آمادما او پروسا اشتي بم سري بس بري ياسايو اشتيانا يعني ياساي چنا ما في منو ترك كي وكي هفدو باقل اولاد كردو تركيا بس تو بيج از زندان دابمو اش بیم پارلمانه بیشم ولانو ترک براینه و کچتک بناوی کردانینه و او شر چکداری والا بو چند هزار گریلا شهید کتنا و جی والا چو خیناوان ناف چه نابا يعني چه نابا او جی قبیل ناکا و گلی کرد جی قبیل ناکا کس قبیل ناکا يعني ترك يرد زانه دولة اسرائيل وامريكا اوروبا گشتوی قناعتي به کردا نکارن پاراسنا دولت خوب کن نك دولة خوتني برجوندي خوش كب إسرائيل بروجي مزني لروشلات نافين خواز روشلات كنافين نوچه بكا باره روشلات نافين بيت غوارتن قشت بن كنترول دابن نا عربي درد كفا ونظام فارس والالي كدرد كفا ترك لا علي كدرد كفا امي دولة اسرائيل نظام برو خينين امي اسرائيل بافيجن افي ونظام تشلبكن او جي اسرائيل جي دخوازه بكردارا يعني علي كاري كردا بكا وكلش بيستي باسرائيل جي بيستي بكردايا ایجا ایرو پارتیم کرده لهر چاری لکردستانی گرک خوب دستی خوب دن دستی هاف يعني 3 ساله کرده براستی خالکی يعني 3 ساله کرده برام كيكي كردو زاني حتى دولتا دجمنا ترك گلک کردا پیس نبینید و گلک دوست کردا جو دولت زلهست نبینید نابیته اگر هند دانستاندن الگل کرداب کرد حضراته چه پیدا بویه حتی دولت ترکیه مجبور ببید دانستاندن الگل برس اوجلانی بکرد انگل پککی بکرد مجبور می اگر او دزانه اگر او مافی کردانه دا دولت جهانه بین پشتی کردا بولن پشتی کردا چی دگرن ترکی بخو مافی کردانه دا بس چه تشتی او مجبور کرینه ککو چه تشتکی او مجبور کرینه او خدانه کرده
ئەو بەرخۆدانێ گەلێ کوردە بەڕاستی لە باکوورێ کوردستانی ئەس نابێژم هەمی بەس کورد لەوێ هەنە بە ملیۆنە بەرخۆت دەن چەند ساڵە لە زیندانانن شەڕ دکەن بۆ مافی خۆ لە ئەوروپا ینی کار و خەباتێ دکەن ینی تە لە ئەڵمانیا دیت بەری چەند ڕۆژێ لە کۆرنێ چەند 100,000 کەس دەرکەت ji بۆ بەڕێز ئۆجەلان و بۆ کوردستانی دەدیت خۆ بە چاوێ خۆ دیدی ئاڵای هەرێمە کوردستانی تێدا بوو ئاڵای هەر کەس تێدا بەر کەس لێوێ دەرێ بەشدار بوو بە 100,000 کەس بەشدار بوو ینی تورکی کوردیش مافی خۆ دەخوازن ئەم عقیمەیە وەکی عەرەبا و فارسا و تورکا ئەم جواب مەزنترین ئەو ئاخامە داگیرکردنا دیرۆکامە هەیە دیرۆکاوان نییە زمانیمە هەیە زمانیوان نییە ینی ئەم مرۆڤترین 100 ملیۆنە جارێ ژووە ئەم جووا مەزنترین گەلک کەس خۆ کەم نەبینێ ڕۆژە ئیرۆدا نە ڕۆژێ شەڕی هەفتوو بکەن شەڕی هەفتوو بکەن برا پارتی مەسعود بارزانی نەبێژە ئەس هەنێمە ئەوز دکارم دەوڵەتا کوردستانی چێکەم ناتوو بێ پەکەی نکاری گوندەگەیشی ئاسات ئەو ڕاستینە بله ما PKK شایل ترکیه گندکی آزاد کرد بس KK کردو PKK شایل با کردستان گندکی آزاد کرد چەند شارەداری دەستی پەکەیدا لە باکووری کوردستانی دەستی دەم پارتیدایە شارەداری شارەوانیاز چەند هەولێرە دەستی پارتیادا هەولێرە دەستی پارتیدا هەولێر بابێ من هەولێرە دەستی پارتیدا ئەو قاسی تورکی لە هەولێر دۆکێ ئەو قاسی تورکی لە هەولێر دۆکێ بالا دەستا و قاسی مەسعود بارزانی بالا دەستە لە هەولێر ما چەند تورک دیاربەکرێدانە ما چەند میتا تورکا دیاربەکرێدایە ما چەند جەندرمێ تورکا دیاربەکرێدانە ما چەند پۆلیسێ تورکا دیاربەکرێدانە کەکو ئەvە نە ئەvە دژایەتیە عەزیزێ من ئەva tu dibêjî ne Kurdayetiye dijayetiye yani vê hizr û bîrên PKK mişkê min da naçin bes şer me ez dijayetiya PKK bikem vî kavdanî da em ê berev dewletbûnê çîn xwezî dewleteka Kurdistanê çêb bît Abdullah Öcalan ji zîndanê derkevît bibîte serokê wê dewleta Kurdistanê ma me çi dît vê yani bes vê gavê bila dewleteka Kurdistanê ava bît vê gavê dewleta Kurdistanê ava bît bila Mes'ud Barzanî bibîte serokê wê dewleta Kurdistanê ma me çi divêt belê evê tenê nakin keko yani bû çi em dijatiyayê ku dibikeyn wextê ez baxivim sermayekekê lazim e keko babê keke kurdo xalê kurdo xalê kurdo ezîzê min wê xwe bide min wê xwe bide birayê xwe wextê tu baxivî her kesek sermayekekê baxivî kîrê bît bila bibît divêt newekî PKK baxivît newekî partî baxivît newekî Celalî baxivît divêt wekî Kurdistanî baxivît heger ez wekî Kurdistanî neaxivim e neşin vê jorê pirêve bibem heger ez bibime layengirê partî an PKK an yekêtî e neşin vê jorê pirêve bibem çunkî dê bime kesekî layengir ez bi bêy layengirî vê joreyê pirêve dibem û ez bi bêy layengirî yê piştevaniya hemî partên Kurdistanî dikem lewma jî ez dişêm bêjim ku ev jore piçekê yani hizr û bîrê mutatarrif yê radîkal ya paqij e keko nabîtin em dijayetiya êko dibikeyn kekê min nabîtin ez pirêkê bideme te tu bêyî mayekê bigirî tu behsê xiyaneta partî bikey Îranê çi xiyanet kiriye kekê min ev rûke hemî tiştekî delayekî tu zanî Emerîka sê heftiya berî helbijartina dibêjî Trump dibêjîtin eger bibme serokê Emerîka ez dê dewleta Kurd dikar kem ji bo dewleta Kurdistanê ava kem ev e êk ya duê İsraîl dibêjîtin em narawistiyên heta cîranê me bibine Kurd ezîzê min evana dewlet Baxçelî û evana Kemal Kılıçdaroğlu û Erdogan û Atatürk jî ji qebrî rakir û înane serxet beramberî Öcalanî xwe biçemînin beramberî Kurda li Bakurê Kurdistanê xwe biçemînin lewma kekê min divêtin em jî bi aqil biçîn em dijin minatiyayê ku dinakin berê xwe nede eciyekî ser layfekî bêjîtin Barzanî namûsiz e êk divêt Öcalan namûsiz e mayîn şerm nakin mayîn eyb nakin ma ev rûker roja hindê em ê ku di namûsizkeyn ma ev rûker roja hindê em dijminatiyayê ku dibikeyn an ev rûker roja hindê em aqil wekî Tirka aqil bi xwe kar dikin bûçî Tirk nav paytextê Enqerê da alayê İsraîlê damezrînin belê bêjne me Kurda İsraîl dijminê me ye û em biçin dijminatiya İsraîlê bikeyn lê Kurd
د ترک بچن آلای اسرائیل نف آخا انقره دا بلند کن و رزیل بگیرن ام دوید عقل به سیاست به زانبون به دیپلماسیت به اکادمیت پیچه که کرد پیچه که مشکه که سیاسی هزرو بیر بکن دو گوتن جان بکن اف گنج و جحیله گهداریامه بکن پیچه که هزرو بیر گنج خوشی بگوری یعنی وره ام بجین مسعود بازانی مروه که پیسه پیچه ناموسوز خائنه پارتیک جیت بجیتن عبدالله اوجلان خائنه پککه خائنه پککه میتا ترکایه اره گلو اف گوتن راسته اره گلو اف کرداتی هم که آن اف بعقلیه برای برس وقتی تو بی مایک بگیری هر کسک بید مایک بگیرید دویتن پراستیجی کردایتی کار بکن دویتن کردایتی هزر بکن دویت کردایتی باغ بیتن دویت دشمناتیا اکودو دست جه بردین عیبه دشمناتیا اکودو وی کودانی دا حسن خیر یک ده پیدا بید دشمناتیا اکودو وی کودانی دا برای برست اگر اس رزل اوجلانی نگرمو اس رزت بو چارچوبه کردستانی ده ها مرخنیل اوجلانی هین مرخنیل مسعود بازانی هین مرخنیل جلال طالبانی و کرتوی هین بله دوی چارچوبه دولت بونه دا دویتن ام و صحبتا همیاش بیر که این پرکی نیوه که اگر نه اوامه هی جیدش دسته مچید چونکی ترکش ما سیاسی ترن چونکی ترک 700 سالا 800 سالا 900 سالا ترکا زانکویت هین ترکا دولت های ترکا امپراتوریت های فارسا امپراتوریت های دولت عراق دولت یا آشوری و بابلیا و حمورابیا باب من قانون دنیای خرک سردستوار را بویاری نشتی شنیکا از تو و بسرو بریا خوفش شنیکا دشمنات یا اکودب که این امدشه برسینگه واگیرین برای برس برای عزیز هنی براستیجی ملت کردی برسی افرو ملت کردی رزیل افرو هر چهار پارچه کردستانه اره گلک حال خلک سلوپی و جزیره یه زاخو و تلکه بره خوشتره یه نعوره و بروشک خوشتره نه خوشترینی نه برای برس نه کردت باکر فقیرترش کردت یه فلان پارچه بس ما چه بیت ام تجاتی های کدوب که برای برس افرو امه برف دولت بونه چین دولت زلحس یه متکنه دولت و ما پیش تخن لبوش ام تجاتی های کدوب که بوش ام بین شینا کو ام هست و هزر و بیره کی پیدا کن بو گنج خو بو جعل خو بو خلق خوشنی که ام بین والله از چوی متناف لایفت آپو جیادا گوتنا ویا پیروس مسعود بازانی ناموسزه والله اگر تو ناموسز نبی والله مسعود بازانی نه ناموسزد وی خالدا بلی وقتی تو تیت لایفه کی ویدوس کی جدا او رخنا مسعود بازانی دگیرم چجورا پکه نشد و رخنه المسعود بازانی پارتی بگیرید بله وقتی تو ته بحث کردستانت کی بحث ولاته کی آوا و آزاد بکی لازم ام همی برایت بین ام همی تشتکیش بیر بکن کو صباحی دولت کا کردستان آوا بیت پشتی هنگه که رخنه های بلا کرم کرد کی ولات پاریز بلا کرم کرد برایم برست نما بلا همچین هدف که رضوان ادبم رضوان تو نه آخفتی نه وصايا نه خوده شلون خاله كيفي تباشي ان شاء الله سر من سر چاوه مكرم که حالتا تباشي ان شاء الله ممنونم عزیز منی خاله كيفي خودش همیش تغالیا از گل تمام نکه بری جارك دي دسه جادي جاسد بیم لایفتا و اصلا دک جا چم اون یه ترکوشی و از هماسا دیگرم بری نکه از چم لایفه که هر افجی وکی یه مثلا کرد بینی بورد مثلا بی کرد بینی و بارزانی و پکک و طالبانی مگو برای عزیز یعنی نکه وقت تچی ازمیره اکا شراب ویل بریم و مشروب ویل بریم مشروب خواه خود و یه قونیو جامعه ده وقت مسئله ببه ترک بینی و کرد بینی هر دو دوت ای خاله کیوی تنهشه بدن هر دوکا بگیری همه وقت مارید خاطر بشن بدن امرو و وقت وجا مثلا نه کرد بینی بد مثلا هر ترک بد خاطر بشی شوان نیارتر اک دونیم نه اک بشه تولا آتا ترک اد بشه نولا دین اد بشه یعنی اوه از اوه مثالش برچدم اوه هنو دیک قصه گرک لو گود چه پککه چه بارزانی چه طالبانی وقت مسئله بی مثلا کرد بینی و یکیتیه دفعه مرود حزبه نگرد آن اوه با قرآن آن اوه با شران اوه فلان حزبان اوه بهمان حزبه والله بالله خاله کیوی
خود سر شهاده وقت استم زاخو از پشمرگه که بینم هیچ از برای خواب بینم خود سر شهاده و دبه هر رو ثابت و از وجه بشم خاله کی بیتا اردی یک وکرتا گود اسرائیل و حوسا خاله کی بی اوا 100 ساله ترک سر دینی مدخابینن سر دینی مدخابینن گله خالتیه پکه که هنه انو شم بودا 2 ساعتا بحث خالتیه پکه که بکم 2 ساعتا از بودا هر بحث خالتیه بکم بس باش بینیا پکه که باشی تر زانه چی کر خاله کی بی ملت مش شوه تر قراق دینی درخست والله بالله طلع خاله کی بی وقت مسئلات بیا حق کردان ده او شیخو و آقای مین جزیره و سلوپیا و منطقه ده دولت بکشان نخواه ده بوده دوجه هارب با هنگ ملت جی نخواند بی خاله کی بی و نه هشیار جی بی وکی پارلمانتاکی من مسئله گود ام 4 برا چویره ایک مسلمان بی ایک فلاح بی ایک ترک بی ایک عربی بی گو هم چویره که گو اولی یه تر گود بابا منافع فلاح نفماده چید که کام دینی نبیش نف خواده گو مرابی دینه فلاح مشناف خواده رخست گو سراغ های علوی گو بابا منام هر دو ام سنینا بابا علوی دف ما چید که گو مرابی دینه ویشی گو هم پچک دیوه و چوی گو فکی یه ترک دانی مجی یه کرد گود گو مهوله پاش خواه فکر گو خود من خالت یا اول زانی می چکر گو تا چکر گو من نتهلش تا دانی یه فلاح تجيش خلا ويا قلتنا ما يا إيكي أبويا ويا راسنا يعني خلا بلا كي رضوان دست تخوش بتشنكي جالك هفالي سر مايكي أم بتشنا وي هفالي سر تداجي ناوي وشيا إيليك أربو إيليك وشان باش الله بوري سر سري من كيفي تشوني باشي سر شوفت من جالك بخيراتي كيفي استاوس ميوانة حمس الأرض كم براستی اتا نزدیک به شوپین ماجی کرده که با کورم در چاوت من هاتی برای منی باز که ممنونم و بحث مسئله ترکیه که کردستان و ترکیه امچان او کن تشکی بیجم آخافتره که نویسکاره که محبوب محمود باکسی خدا رحمه خاله گردن بله نیاسم نزدیک نیاس نابود داره بله دگود او تشته دگود اگر بجنم من ایرو آتاتورک به قبر خود درکت یه دیار بکر خیاران دفروشد گو از بوارکم از بجم امر خوده به جه خود رابی یه دیار بکر خیاران دفروشد بس بجنم من یک ترک کردان دفکرد ما فکر کردان دفکرد بجنم من از بوار ناکم ایرو اگر حزب وکی نجات پرست وکی مهپه به بانگوازی ها مد کرده بجه واره امروینن مسئله چاره سر بکنن وای چیه مثلا وانا ترسن و ام بنا دولت او چد بیجن بلا نبنا دولت ام تشکل بچوک دانه وانا واقعا پینانی جار دی به مال سر دیروکا کردستان دیروکا کردان شاهدی هم همه شاهدن گلک جاران کردان به میرانتیا خواه به ظلامتیا خواه شر خواه زیرک بنا بس کدام هاد نسر میزه وندا کرنه ای روی سازم نبینه وی داری راست همه گلو روی نخوری اما نه شرط او دخوازن شرط ام دخوازن ای رو ام یه قواتن ای رو ام یه هیزن همه گلوان روینن همه گل دجمنی خواه روینن بس همه بود چار روینن بو وکی خواه همه روینن وکی کتشتی ام دخوازن همه بروینن تگرشتی ای رو چه بجنه ما به هیزه که ما های 7,000 که از به سوریه ده بجه ویا بلا چک دانید بلا پکیه چک دانید تگرشتی بلا او نگتر اما چرا اما گرب نبرا چه جاران ام به گل ترکان ناب نبرا ام حیات ام چه گل ترکان بنا جیرانکه باش بلکه جیرانکه باش بس ام چه جاران خواه خلط نکن که ام گل ترکان گل عربان گل فارسان ام نشم نبرا ام آنجا تشم بنا جیرانکه بلکه جیرانکه باش بلکه جیرانکه وکی که ایرو ترکیه و یونان چند جیرانه یکم که یه ده حزینا کن امی چیم بنواسا بس چند تا گوتی از 15 سالان لعراقی ما لکردستان باشور ما چند تا گوتی ایرو چه مشکلی محبب لحبت چه که ماسی محبب لحبتن کی گلک که ماسی مجیهنه یه حزبان
بس برای حزباتی دبه ام بنا نجات پرست کردان دائما چرا اوندا که کیوی نبینه نجات پرست یعنی نجات پرستی نکنه کردینی یکم تشت ایرو دوی ام بنا کرد همه مالکی دو هر مالکی دو ها مشکل که هیا بس ناب توی مشکل خواه بچه در و بو جیران خواه بوی دی بحث که او جیر او مشکلات ناخواهیه تو چه نام مال خواه دا چاره سر بکه ایرو مشکلی ما کردان گله که یه حزبان گله که راسته اما ام ایرو چند تا گوتیم نه ویتشتی نیقاش کرد ام ایرو دست به که چند کردستان باشور بی خودی هزک خودی مافک ام یا سوری جوال کن ام یا ترکیه جوال کن ام ایران جوال کن پشت هنگام به رابطه بجه که موسیقی خواه بیجن امی که موسیقی ایده بیجن او تشکر جدایه از گره تا شوپینم دبینم جانا مثلا دیگر حسار حزبا خبردار جانا جدار تاجی پیش مرگتی که یا اجی پیش مرگی بوم میجی 10 سالم پیش مرگتی که یا بو پگتی بس از بیجم دبیم حمد شدن لاکی حزب دادن لاکی یا کم تشت کردینی ام بری هر چی بنا کرده که باش بو ما فرق نگه چه پارچه چه هر چه پارچه کردستان یکه ایرو اگر یکی تعدایک لیت تذکرن کرده که ایرانه بتن یعنی یکی سوریه بیا یکی روسیه بی فرق منینه دبی اما پشت ییده بد پشت کو ما چهار سری دانان ما چه دانان ام من قصد و جو چهار شده گویی همه رفراندوم کم بکن همه اول که انتخابات که بکن مسئول بازاری بس سر بلا مسئول بازاری بد بلا عبدالله جلان بد بلا یک دی بد ما فرق یه ترکی بلا یکی کرد بد ایرو بینها هیوک بینها انتخابات چه بود لکردستان باشور کی سرکه بلا سرکه بتن چونکی مهم اول کرده تگهشتی مهم اول کرده ها که موسیقی همه رخنه کن اما جرا بجن تو افکی موسیقی هنه اما برای هر چی دوی ام بنا نجات پرست که باش اگه ام ندنم نجات پرست آخافتنه که کردی یا که بنا یکی گوتیا دای تا بیرام وگاوه دوی اگه ام نبنا یک اما بسن یک بی یک راسته لوريس وحرمت سپاس بوتا جی که هجا سپاس بوتا و گوتنه تا دست خوشیل تا کم پراسی جی سر گوتنا تا یعنی دم قاضی محمد خودش راضی بیتن و صلاوت خودل سربن دم سداره دای بری سداره دان هندک حوالی توی ناسی توی چونه ده بوده تا چهه بو ما و بو ملت خوبشی قاضی محمد سه گوتنن گله کی بحث کرن و حتی وگا بجی هیچ تا کرد نگهشتینه کانه بری 78 ساله 79 ساله قاضی محمد شد گفت برای خوب ده گوتنه که خود داد بجیتن اگر دشمنه تا ببیت پر دویتن تو سرانه چی دوید کرد سرانه چن ترک بیت عرب بیت فارس بیت خوب بوتب که تا پر باور یا خوب نه اینه دوی پر البن پی تعرفی نیت دیتل نیوا که گوله ده دیت گوله ده خندقی بجیتن آخفتنه که دوی جاز بیزن که کیوی ده ایرو مثلا بجن به اوجالان مخاطب دگیرن مخاطب اونا اوجالانه اگر اوجالان جی تشتک خلاتی بکرد ام کرد امی برانبر ویج ساینن اكيد طلاني كاكو وكي معلومه بيزانين من بيت بيجمتا عبد الله اوجلان يلقى جميل بايق بتلفوني اخفتي يا قلت يا جميل بايق دفيتن ام لقال دولتا تركيا رين خاري وكيشا كردات نافخويا تركيا دا ام جاركين لي بري هر تشتكي دفيتن فككه چکی خودانیتون و ام بین لگل دولتا ترک روی نخواره جمیل بایق افتشتا رد کریه یعنی هکر هر گوتنه که اوجلانی کر با و کردا گوه خدا بای جمیل بایق اف گوتنه رد ند کر پشت سر چاوات و سروکی و تریبری و یا تو بیجی درسته بس اف گوتنه هنه اشلاه برس اوجلانی ول دف مکوش یا خلط بو حتی قندیلی جی اف گوتنه یا رد کری بگا به هر دف آپوجی کی نه پکه که آپوجی چونکی پکه جدایش آپوجی سرقن آپوجی چت مشکی واندانا شد بس هر گل پکه که رین تخاره میگل حواله من هن البرلینه گل وانات رین مخاره دانستاندنت که دویجیتن پکه و گهداریه ناکت اوا بری 25 ساله اوجلانیت کرد افرو اوجلان اخسیر دولتا ترکیه دولتا ترک و عقلی و سیاست و طاقت و قوت شد اوجلانی دجی دوزا ملت کرد کار بینید راست بجیتن لو ما قنديلي قوتنا البروخافيا بيجم
بله. مشکلی کردستان باکور عین زمانده مشکلی کردستان باشور اجی 100%. یعنی شخص که نشد بریار سر ناو کردان بده دوی ام کرد همه بره یک بریار بده لازم خورش اگر هوا همه کیجی باش بد ام خود قبول بلا ناگم بده. بشته گلکس و باس بله بالو راست یعنی سر مخالو اینو ایجالان به تشتک برجواندی خواه یا بو برجواندی خواه اگر چند قبیل که ام کرد جرا قبیل ناگم چون اول نه کسایته که اول نه مشکل کسایته که و مشکل قومه که ملت وصايا یا ملت که دگشتی چنده همه شیار بنم همه مثلا برای نه برز نجیوا چوب ترکیه گلم به اپی که خواهش بود ام تخوازن مشکل کردستان باکور دا سروی که مجی ناف دابه یه مای باشور جناف دابه یه روشنات جناف دابه چونکه ما همیان تکل لارد کرده گشتی اول مشکل ما همیانه خاله کیوت کن بسیار کشتر کن اری والله کرم که جاوتا ماشی کم بشتر خاله کیوی بریار داده یعنی فکر داده دولت کیا کردستان سربخو یعنی ام بجه اولوس دولت چترا آن هندک جرا وک پککه مثلا هو اودیو ودا دموکراتیک یعنی هر پارچه که تابع دولت خوابت بس حدود رابن یعنی وک ام بجنه özerk bölge وک ایالته که بریارات دا بو کرد بینیه کی جان چترا یعنی ام بجن orta doğu denklemi orta doğu da yani tedbeci sistemi وک ایالت وک Avrupa'da reçet yani ام بن دوره دولتن عرب و فارس و ترکو دا بی صبحی دوره دانن سلامه و رحمل دی ککو عزیزی گلک ممنون که رضوان چاوتا موجود کم دولت ترک تظانی گوتنا عثمان بایدمیر د بلدیا دیار بکیره دا بای که از شاش نبم اف گوتنا کرد بیجیتن از آنجیت د کنگره یه هدف پیدا بو یعنی شوازه که اوسا کمبینه که اوسا هبود بیجیتن دشمن بابو کالا نابن دوست لاوا ککو دشمن بابو کالمه ترکن عربن فارسن اوه چجا نابنه دوست etme اوه تنه چه ایالت بو مچینا کن و اوه تنه چه هرم آجی بو مچینا کن و اوه چه کسی که یه ترک بیجیتن که از داخوازا مافی کردات کن آنجی ملت که هیب ناف کردان نینه تا خوده ندایه او ترکه لازمه هر کردک داخوازا دولتا کردستانی بکرد من داخوازا دولتا کردستانی کرد ترک ناف عرب و ناف بلغاریا و ناف بیزانتینی و گریچان دا آنکو یونانیا دا ناف ارمنی و کردا دا ناف نه 10 میلیون مروف جیبرای برس افرو که ترک 85 میلیون مروف درباس کرینه و سرکشیا وان 85 میلیونات کن برای برس لازمه اموات ناف خدا نهلی نکو ام تند داخوازا ایالتا کی بکن ام دوید داخوازا دولتا کردستانی بکن ولی الویره ویدر که دویتن ام بزانه چونکو خاله کیوی اویدی بری سه روژا اد بجم احمد داوود اغلو گل رودا و اشتاقی اسنا خالد بم من اوجی دیت همین بدید احمد بحثا کردستانه که یعنی دسته جاره بحثا کردستانه که که از بخواه که رضوان گوه ملتهایه بس از گلاسه خواه آوه بینم از ورم تو باغ ببردوام بلا فرمو aynı husa gud Kurdistan madem علاقه خارجر خوش بگی هر نوع کردستان دو جارا گود و مدیا ترکیه و هندک قنال ترکیه و همه احمد داوود اغلو راجع ماندن از کتم لایک که دا من جی گود اکا ترکیم گوتی بو چی حسا اف ام بجین ارخچلق هیا و بابو مو گوت ما او دولت جدایا و یاسد عراق دا و یه گوتی او در کردستانه و نوه کردستانه چل ترکیه که و چه علاقه ترکیه البتشته هنده حسا خوابید تیشینه تو خوابه اویدید که گو با شماره تحلیکه با مگاز تشکلی بجم حتی برای مادم بوده تحلیکه بو چی پارچک یا سینه نوکه پارچک یا سینه چونگو هندک ترکوه توه منطقه ده هنوه تخید دوغو ترکستان یعنی او چین به خرانا بد بو چینه نه تحلیکه قضا هوا ده بس نوه وده کردستان بد بو هوا تحلیکه
كوبو جوجل فيبو مبيجن يعني خلي كيف كيك رضوان ساكي از براي خود تشتكي بيجم بله داود احمد داود اغلوجي مروبكي خائنه قال دوزا ملت كرد لسياستاوي نرمترش يا راديكالك ترك لو ماجي بري خوب ده حتى دولت باخچلي وكمال قليجدار اغلو قال اردوغاني مجبور نبوين ايكي وكي احمد داود اغلوجي نهاته هوله همي بيد في هندنا سياسات قال ملت كرد كاربينن يا احمد داود اغلو چما بري ساله كانت هات قال روداوي وقصه بكتو باغ بيتن قال كيبي ابا هين شد بيجن خدي اباش سياسات تا وعقل تاعي سكي برفلتر عيمات اما تو بين اخو فريق تشتنش غدار ابا بيغابي لكن خداي ما تقضي زعل أوري توانوجي أوري أف سياستش عقلي عمادي برفراتر يا عمادي مسعودي بلا از ابو هوا از بلا سفین کالو دا خوزا مایی که سرسری خواه گوی خواب ده ساکه از حس که هم پیچه که کیرتر بو هوا صحبت اکیب که باورش خوده بکن دولتا ترک افرینستان دولتا ترک هاتت ناف روش آوای کردستان دا و اف سیاستا هنه و اف ستاندنا افرینه و اف هاتنا دولتا ترکیا جبو روش آوای کردستان خف که پیش روشیش بو دولتا ترک الدمکی گلکی نزیک اف پیشمرگه هرما کردستانه لگل هاوی پیشمرگه شروانن یا پگیر روش آوای کردستانه یکیتیک یک ریزیک دیت نابین آوان دا چه بید و اسرائیل و امریکا و بریتانیا پشتوانیا وانا کن و افا بچککی گلکی مدرن و سردم ده هرشی عفرینه کن و ده هرشی عفرینه کن عفرینه جی ده آزاد کن و عینی دم داشی ولایت اسکندرون نجی همیه ده و گرین نستر آخا کردستانه اوه آخفتنه ساله که دو ساله انتظاری و گوتنامه بکن بس جبیر نکن چونکه اف گوتنامن و اف لایف من شبکه دی آن صبحی تو تشی تیوتو بیدا ببینی و حتی یجی ده ایتا پاراستن تیوتو بیدا لی اوه گوتنه اش من باور بکه والله اف یپگه اف پیشمرگه ده داخلی عفرین جیبید و ده داخلی ولایت اسکندرون جیبید و ده داخلی آخا ترکیه جیبید و ده داخلی هاوه و او عد فستقلي عنتابه غازي عنتابه جيبي والله وبالله وطلع بدست پیشمرگی بدست شروانا اف آخده ایتا پاراستن و اوا ام کینو بیجین همیجی گوتنه که ام دل سرفان گوتنه خوشی پشیمان بید و ام هنده دجات یا اکو دوب کین ام هنده اکو دو حاشا برز کین بقدر کین بقیمت کین ام نامینید یکیتیا کردا ابرو لازمه یک رزیا کردا ابرو لازمه تو آپوجی بی سرچاوه من اوه پارتیا بلا او هر اکیت لای خوبه غدرکه هی ام دوی رخنگیرین بردوان بین بلت دای دولت بونا کردستان دا ام برایت ایکین دوید براجی بین که آری فرمو برای برست آری فرمو بله خاله كيفي راسي دغمستاندنا راسه از قلتما ام بحسب لناكن خلاتي شاشاتي مع حمايتهن ام بحسب لناكن ام بحسب ابروكاب كن از قلتما صديصات خاله كيفي اما بشتي تشل هيبه ممنوع بي قدغه بي كشمه تش ريبل ابو نزاني ياكو افا قوتنا كا افا قوتنا كا كي اوري افا قوتنا يعني كيد زانيتكو خلكي وجلاني نشوي او نديتي انجي محاميت نشوي اما قوتنا بله بشتي باخشلي واردوغاني اجتماع كرين باخشلي هاتيا برلماني قلت يا برلمان تركا بلا برئيس عبد الله جل بيت ابي امي دانستاندي بلا بيت برلماني امي حل المشكله كلها شنيكا عمر كريم محمدي برازاي ريبل ابو تشوا سجني سلام مامي خداي كو عائله ناكو سياسه
وكو خيزان شو سراداي ريبرابو الشكرش خدي صلاب وحماهنا هر تاكي كردك الكل دنيا ده صلاب وحماهنا وصحتاوي قال باشا وريبرابوي يهو قلت يا 25 سال زندان دما بو خاطر كردا اتكارم 25 سال ديجت دوی زندانه دبم بس كرد جهنا حق خواه قلت صلابم جهنا حمي تاكي كرد هني درسو زمن ام برخدنا تجريد بردوامه كابرا كي بيقابي هاد قلت تجريد بردوامه يعني ظلم زغط تعذيب شريط هاي بس سر كردا بردوامه ابو احمد داود اغلود بيجي نظام بيجي كرد والله زمانه قويديه وصا ابا حمي حكيت برازتولن ابا امي في دربازوين ابا دجمنن كسكي زهر نجهاندا ملتي كرد بدرج بي احمد داود اغلوي وقتي سروك وزيران تركي وقتی هاتا کردستان ما باشوری و ابجیشا کردی ما سوری کرد دجیمه و ابناکو گینا بینام پیدا کرد راسته اما وگابه خالکی اباتا گوتی ریبر آپوی سال نوتو سی اباتا گوتی وگابه تبحث عن تابه کرد جه فستقا نوتو هشتی ریبر آپوی افتشتی گوتی ایران دبتا 5 باش ترك دبتا 3 باش دو ماهي كي تبيا والي راسه ام حميدي قالت انا ريبرها بوش ماشي يقولي اما في قابي شي سنه هالقري جائزه نوبل الدنيا ده ابصالة شوي اوان حما برقيا لداي رابورتا داي الدنيا تبيا ابو بيتا برداني ما فيه في قانونك دوليه يا اوروبا هر کسی اوروبا بیشت از اوروبی ما ترک بگابین اما این اتحاد الاوروبی ده نابد هر کسی 25 سال زیتر من زندانی به لمخابن ربل آپو اما 26 سال امریکا بريطانيا اما دهجة قو تركيا باني ورن ابا افقانونا وبنبيكر ورن وتقول اردوغان تقول ام زون الرقم بيلابا باكي شانتا كان كسي كزماني خلاص ليه بيقابي باكاكا راسي حقته باكاكا بيقابي مليونة يعني كيمنا ابويا كيمنا بش الفيري راسي بلانا دولي هاتا جورين هندي بينجي راسي مثلا بيقابي اما بيجن روشاواي كردستاني مظلوم عبدي صالح مسلم إلهام أحمد أبد الروشاوا أبا مؤسسة الروشاوانا بس أبل دي الربازا بوينا فيغابي كابينا ترامبي دعواتي من أمريكا خالكي بي أم بحساب لوكاكن أز بحساب دي هناكم ليه آخر جار مسعود بارزاني هاتي أمريكا وقت جوربوش بو وحمادي وانا جوربوش شو كروي شو اوباما اره بس با برای چند هی وقا مسرور بارزانی امریکا بو که آری نخير او ندعوة رسمي بو خالكي بي او ندعوة رسمي بو نا خلكة مقيمة خلكة امريكا تجرين كارتا هاي تحقي هاي الروجة ده جاربي بشي تحقي هاي تبيع باجر امريكا تبي جي سيناتور خوا وطبعا تبهاري هاي زنجيني ما بدأش مقابلة وزير خارجيكم اویش وزیر خارجی کس پیوت نیته خالکی بی بیشه من ایکی دیتش بری وزیر خارجیه ندیته اما حقیقته به اما ویگابی کابینا ترامپی يعني خاصة يعني مايك تولسون سيناتوري فلوريدا كو قالك هوالي كردانا ايب خوا دبتا مستشار قومي بيقابي دبتا الرئيس امن القومي امريكا ومستشار ترامبيا اوي قوتي يكمين جار از بيمت الوايت هاوس زيدا از دعوة مظلوم عبدكم بتا امريكا بحقيقته هندي مين ابخوا شخصية دشمويري او مدام ابخوا بيجا اما ابا فلسفة ابوي حتى بيقابي يعني قال ناجحة اما ابيت مثلا اسبح من ابيت اسبح كم هدلي هندا بارتيا بشكل ديمقراطية الباشري كردستاني برايت منا راسه
راسا روجك ام بيك جوان ام بيك امي خباتك راسي اب حقيقتها قالك بي راس بيجي باوركا كتشاوا بيشمرقه وبيكا داعش الدنيا دشكان وصا روجك دي ايش بيك خباتي بكن يعني بهرابتر السر خارطة دنياي كردستان رزقار بكن ابا حقيقة از الهندي البلهندي ابد از برازيل بيشمرقه خباته بيشمرقي ابد نابي بيشمرقي ناكم راسي اما خيانات اسكم مثلا شو خيانات خلته نيتشروان بارزاني مثلا تو شويه عيد ميلاده بري شيبه يا تركي تشوي تشير برتا كيكاون هيركر مثلا بابو منصور بارزاني شلون عيد ميلاده اتا تركي هذا خيانته راسي ابا حقيقتها من بيجن ام حسن دوباره نبت عمادت بيجت نورماله خالي اري عمادت بيت نورماله تشد باورك لا شنو باور دنيا ده انها ما صادوا نقطه بينج دولات الدنيا دهين صادوا بينج دولات الدنيا دهين بجي خالي اري دبو تسراس يعني بلا بس نصادوا بينج صادوا نقطه بينج صادوا دهن بلي قال اقليمه خالو بلاد صاد دهن قال اقليمه قال تروتوري يعني جو قال جزيره قال عندما مثلا قامه ما اوديا قال ما صاد دهن بلا خالو كسك حد جيران خناكت كسك خدمات النوكريب وجيران خناكت مقابل كردي ما باشر حكومه وانا قال لك حش تركي هذا بس ابي خالك يبي ابي اسنديتم يعني ناسني هندي السياسيه كي هندي علوم السياسيه تناقهت برشي ابي هند خوش تبي تركانا يعني ابا راسي يعني ابا شنابت بارك خالك يبي من دولة اسكندنافيا نرويج فنلندا سويدا دانمارك قال لك ايه كان حكوماتي وانا باوركيا بس اما جيران الدولة السعودية دلي خدا ايكودو نبين روسي بولندا با جورجيا ايكودو نبين كا من هندي باكستان قالت جمن دنيا ده حمي ناب دولة العرب حمي بيسل دولتهم برشة تدي فيغابي حلقة تركي دبلجكي خوارنا تركي زيتا تركي دسر من خسر دهوكي تدي فرسكي تدي فيغابي عيد ميلاد اوان دينو تدي عيد ميلاد اوان الهوليري راسي افاجهي قومانيا از بحث ابروكاتكم از بحث ديناكم اما يادي فيغابي هند بارتي حكومتها هرمي شر سر هجماري من اي تي ماشيني هجماري من يكني او شرع بو مادي صدو شكر با وربكا دا المصلحه كوريا من وكتشامن وكوريتا وكتشاتا دابت مستقبل والله وصل بس خالي وري عماد يتبيجيت كات يتبيت دم يتبيت وقت بس بيجا من عمادي ايش علاقه كاتي ودمي وقتي بهايا خدي مثلا هاي ابي محاميه بارتي دي بيت بدي اكور كما سليماني عمر بداي بيجن خارجي سيجن نيباس كام ربع بيجني بيجبرا كان كاين بيت الشباب از جنج شو ما فهمنا بيتهرب نارجي لك شوي هلا خدا عماد زينار قلا كيش اشتي كاياتي بلا عزيز مني بلا سر چواري بلا شب باش سر من خاله فرمو خاله عزيز كرم که سنور مام عزیز آری نشتا خو هر دی پیچه که وکیل بیشه سرکی بادد بحث ترکا کرکو جناب نیچیروان بارزانی چتا ترکا تید مام از بو آرید بیشه مام عزیز جناب نیچیروانی سروی هرما کردستان اقتصادی و هر تشتکی و یه ترکی رابط یه با کردک وقتی رفرامدون هاتیه کرند عراق و ایران حدودت خو گرتن طبعا وضع کردا گلک به سر و بر بو بس هر سر در ترکا نگرتن
بو وەک ئەرزاقی و گەلە تشتا بلا ئاری بزانت ئەو تشتێ ترکا ڕاتێتە باشووری کوردستانê خەلکê Rojavajî wêgavadî layfekî da şahidim bû vê axnê gelek tişt şûyî hikmeta herêmê ya hewale bo Rojava virêdkird û dibêjin heke tişt bû me neêt tuê ra ehtimale wekî new'a xelakê çêbet Rojava. Cenabê Nêçîrvan Barzanî wextê çite wêrê ne wek serokê herêmê çite wêrê bira ezîz. Wextê bû êkê vêgayê meselan behsê cenabê Mazlûm Kobanî kir wextê bû wan dirist bit ku ew çine dewletekê wek hizib an wek paçawa bû serokê herêmekê dirist nîne ku biçin. Ya duê yê dibê têkiliya tirkatên û esendît êmê ez tê nagem bû çî başe ew wextê vêgayê biçin seredana Tirkiyekên dirist e bes bû arî û hevalên arî dirist e ew vêgavê Qamişlo peykerê Beşar Esediyê li wêrê aniye Esedî an Beşar Esediyê li wêrê 200 nefer bes hîmaya wî dikin. Bes hîmaya peykerê Beşar Esedî dikin. Ma Beşar Esed jî ne her ew dijmin e. Dairêt Rojava vêgavê sê ribعê wan her ew behsiyet lê kar dikin û her ew ê hîmayeta wan dikin. Yani bûçî her tiştekê bit bû başûrî wek ku herêma Kurdistanê hikmeta xwe hey 27 konsulxane dewleta lê her tiştekê kir xeyanete bes evê dî her tiştekê bikin ya wana dirist e. Mamê ezîz Wallahî beşerê mamê me hez kir vêgavê arî jorê dabaya û bersivata daba rastî raz bijî gotina باور که ما میکیوی ام نابیجن کرد بس یک کرد باشور پرحمتر و کرد پرورتر و خوشمروفتر از قد بارنا که ناف کردا ده هبن اف دسته وکید بیجن اف هاری کاریا کرد باشور جی عام ام نابیجن پارتی عام کری یعنی چه کردا اف تشتی هاتیه کرن بو کردا نه هاتیه کرن شرخی کردا و رزو سلاوید مبوه gelekê saxbî spas bû te çavê te maşît kem destxuşî jîl te dikem îmat te gelek guhdariya hevala kir ka te çi heye bû me bêjî fermo Xwedê gelek spas Kokevî silav û rêz destxweşkekê sinûr tu zane Kokevî ev langirên PKK yetfêrî hindê bû elesas Başûrê Kurdistanê yani dijî hebûna wan e Rastî jî ev Başûrê Kurdistanê bixwe kiriye armanc û yê kiriye serê xwe da ez gelek cot bêjbî yani ew bigavê ew hezra bû Başûrê Kurdistanê dikin evê ezmonê evê pêşkevnê bila vê hezrêş Bakur jî bike ev êk ya duyê Xtê arî behsê 20 milyon û 3 milyon diket ez bêjim ke ma seko geleka mezin e kekê min birayt berêz başîn bizanin bila serkirdatiya jî bizanît mesela Başûrê Kurdistanê bû me gelê Kurd cikê ji fer xwe şanaziye her azareka nexweşeka bigehîte heta ke Kurdekê bil esker yani wextê tu dibêjî kekê îmat wextê tu dibêjî bû me yani tu qezata kî ye yani kîne yani em wekî partî wekî Başûrê na Kurdistan na na evê gotina heke tu bêjî em wekî partî ev gotina wisanî ne çünkü bes bû partî mala barzan dolar û neft û berîk lazim e bû wana kêşa Kurd milletê Kurd ne lazim e yek deqe Kokevî yek deqe û yodî ez sûndê boetxûm Kokevî ez sûndê boetxûm Nizam heta vêge me em Kurd nizanîn rêja me çend e eger me propaganda her tiştekê bî me rêja xwe nediyar kiriye heta vêge vê bes wekî hîn bêjin 6 milyonin ez sûndê bû te xûm ew 6 milyon rehma xirab kevîte dilê ê kes da û kurdatiya xirab kevîte dilê ê Kurda teme ya cenabê Serok Barzanî ne والله وبالله وطلعي از بو تافي قلت نبكم ايمات والله وبالله وطلعي قرآن الهنداف من هذا سري هرشش عيالي خو قلت ناطانا راستا يك نفرجي وكي مسعود بازاني دجمن ملتي كرتنينا Kokevî tu hinda tiştot bêjî tu zanî Kokevî tu hinda tiştot bêjî tu şê Kokevî mesela nemûne
هر پروپاگنده که سیاسی بخوابه که بس هنده تشتته چارچوب براتی جی نتوایتی دا هلویست و حضرت کسات که چنا بی تو بخوابه که یا جکه سوینده نمونه ابروکه که بی از سوینده بودت خو ما من بلگه تاین خاله عماد بلگه تاین برای برس ملت کردی برسی کری ملت کردی رزیل کری اف کردستان آوه گاوه نه بگاوه سفید کالو چه بلبلا نکه بگاوه همشوی چارچوبه در کردین همشوی چارچوبه در کردین سفید کالو بس با بگاوه عماد یاختی تو بید بروانیش داره نکیب کد یا خلطه بگاوه اجی مانه مگوت اوه اجی بروانیش داره نکیب کم از خلطم به جای عمادی همه تو با عمادی چه بجی عماد ایکت زانید صد جاری دی مایی که بده عمادی ده هر وگوت نبیجید جاره کاتیش بینه ده وگوت نه دوباره کد از ما هفت سر عمادی اسپیکری برای برز ما تو ده عمادی بو من ده نیازید عماد دوی کت کن من ده تا خفتم برا ده کردم که عماد دقیقه کاتیشی بوده دا امشینه دف که باکور خدا توزانه که بی اوه بیش جور من از ویا خبنت بیش متا و کاکسفین گله که دوکی و حضرت کرد اوه باش بزانه که بی اگر پارتک اگر سرکردک اگر سروکک براستی جی خمخور توزانه که بینی که بگه تو خمکی دخواه با عیال خواد ده کاکسفین خمکی خواد بو سیالا خواد ده خمکی خواد بو نظام گنده خواد ده خمکی خواد خمخور گل و ولات که براستی جی مروف صد سیقه و باوریه پی بدد که براستی جی مروف وکید بیجن راحت بنویت و او بکت سرور و ریبر دهیتا لگرتن و الاصل دنیای جی ها بو پیزانینیتا نتن الاصل نافخوی باشور و روشالات و روش آوا آسلان سر دنیای کسان این رفیت کوکی ها جناب سر و برزانی هبید یک دقیقه از پلو خدا عماد متینا مای که بعد پیش کم کم کنی خدا وکیله ام جوارین هندی که یک دقیقه ام جوارین هندی که نکنی جوار دوان جوارین هندی نکته ها ام جوارین یک دقیقه برات پای یکی موسیقی فرقی بجت یکی موسیقی برو بجت هم یکی عشت بجت هم هذا بوتا پیشی و بجم کیا کو خدا عماد ادم دفته و عماد تو سر من بلام که باکور ورگیریم ببوره که باکور فرما ادم دفته عماد صلاة ورس خاله مکی نه مکی ویمه سوری عفو ببوره خاله کی خاله باکور تا گلک جارا دخوازا مایکی کرد خوده سر شادم من تو مبوتا مایک فرد کرد تو نشای بیا مایک من از زانی کد و تو دخوازا مایک که از دخوازا لیبور نکم نه اجی دخوازا لیبوری نکم تو جای عزیز منی کرم کرد خاله کیوی زانی بس بسیاره که بو گلک کردت مرخ نکل پککه دیگرن بیجن بوچی پککه ناچیتن الكردستان و باکور شریک کردن دائما نف کردت ماید باشور و بسیاری هرد کن ترکیه دولت امپراتوری 600 ساله حکم الوان دولت همیا کری ترک دولت که درنده یا خوب شقاوت یا خوب یا هاتی او خاک ترکا دا گیر کری یاش رومانیا ورگرتی یاش ایتالیا ورگرتی یاش کردا ورگرتی پارتک و یا پککه نشد خود برسینگی بگیرید خودی وکیله بگو به دست امریکا گل یونان و قبرس و حدا نبیدون حدا خرا گیرید اوه پککه نشد برام بری هندی خوب بگیرید بابوچی پککل گاره و متین خود برگیرید بابوچی پککل قندیلی خود گیرید برای برس خاله کیوی نه خاله کیوی دو بده بجم خودی وکیله امریکا نبیدن خودی وکیل ازبوعی تنه بسه اردوگان خود سایترت خوب بتا بصره مانه هکر بگاوه امریکا پشتا یه پگی و پشمرگی جی بید خود ده سایتر خوب بین انقره و استانبوله برای عزیز ما بگوت نه انا مقصد چو گوت نه بجا نه مقصد من تو خلطی نگه نه بجم هکا ریکب داته هکا ناترسیتن اردوگان ناترسی امریکا ده اره راست افرخنا اول شکی عادی بجا باشه بسیار کدی اف چونما بو منطقه هکاری سالت هفته و نها پارتی دموکراتی کردستان و کرده باشور چه شولاوان هکاری هیا چونکه اینگه بس مالا مصطفی سروک کردا همه هر چهار پارچا بو و هر اردکی چو وانت آزاد بود درسته بس چبون وکی بنگه هکی خوب پارتن الودر که
بنجهت پاراستن نبول باشوری متینا نبول عرده که دی نبول و یا نه چو بدل که بس که طرف نگی نبول بوچی بگاوه ککو وانه قندیل هر لویره بو بابو بگاوه پککت بشید ام بس قندیلی تینه پاراستن ام نل گاباره نل سیپانه نل چیای سیپانه نل آرارات نای نه پاراستن بوچی هاتی نه قندیلی حالا که باگداریاتا سری درالو که منطقه قاید بجنه نهله نه پتش 105 جارا طیارت حربیت ترکیه هاتی بر آن تونل اگه قصف کری باگداریاتا پتش 105 جارا دو درگه نشان چه ایلا جالب بند توزانی بری 2 اسبوع آیت هاتین هر دو تونل درتوان آخا کری اثر حفاره دیگر نیت قپات کری باگداریاتا پتش 105 جارا طیارت اف 16 هاتین یاد قصف کرین باشه پشتی هینگه چه حل نبرینه زونیت دا اول نزدیک ساله که ها نوکه چون آخو برت این اثر در تونل هد کرد بلا که با کرچاوتا ماچید کم ام بچی ندف که صباح اتریشی جی اوش دمکه گهداری مجید کرو دمکه جی بله سرخص عزیز منی چاوتا ماچید کم یه جایی که صباح خیراتی بری هر تشتکی و یه دل نخوشم جی کو تو تلبجاتنا دادر نکتی و از یه شاهدم کو دنگ هات ندزین و یه تجی هات ندزین او صبح بس چنینه ام بردامین ایشالله پریکت جداتر و جواستر حتی که امشین جه خوب کن ببینه بدیل وان دزت هنه وان گندلت هنه وان حیفیت هنه وان حیتت هنه وان او عمرو وکو دست خدا نر سر هر تشتکی رزق خلکی و نان خلکی و خلکی کری و جا خلق دنگ خوشی بدد دنگ خلکی جی بدزیتن و نکد خلق درز دنگ خوب داد صلاة و رزمون با همی حوالا عزیزن طبعا تو زانی من الكردستاني مسيح حزبت مؤسساتية هين كو يعني همي سكترة بقوات قريبا جيش خوي هاي ووحدة خوي اقتصادية هين وآسايش خوي هاي أوجي بحكاكيا وبارتيا وإيكاتيا في حزبنا أف حزب دي همي حزبت مثلا جاري مدنينا اگر پاشگویت هندک حزبانه بن اگر مدعومنا برشلای هندک حزبابه بجبر هندجي اف هر سي حزبت هاني تفيا الرزيل الميجوا في ولاتي بقرنا فرسي حزبت هاني تفيا رزيل شهيدة خو بقرن تفيا رزيل الخلق خو بقرن او خلق حشوات كاتن او خلق حش وات كاتو حتى نكات قال مخلصت وانا و افت حتى نكات دنج خود داني و رزيل وی قوت خو بگرن افواد دستی دا یا اقتصادی و دیسا یا لشکری و یا استخباراتی و یا امنی اف هر سه حزبت هنه تفیا عاقل بکون تفیا الگل ایک پر نخاره شرم امریکا بشتا وانا پیشمرگی خوب کنه ایکو اداره خوب کنه ایکو اقتصاد خوب کنه ایکو زمان خوب کنه ایکو لشکر خوب پولیست خوب کنه ایک شرم پراستی يعني عمرك مازنه هيفا حزبت هاني ولاتك بهت هيفيا جيب كتن انتخابات بكت وهيفيا جيب كت بيشمرگي بكن هيك وهيفيا جيب كتن بطالين هيلن وهيفيا جيب كن خستت خو آودان كن والله وبالله از چمدف وان كست هاني افت اجنبي امريكيا بريطانيا ام قلطرين نخاري وك صحفي ام چي ندف يعني قال جراوصا من غازنداجي كري بوچي هینوانا کن کرد ببنه دولت کنه کنی بجنه من باشه اجوه بسیارش تبکم یعنی گوته من از بسیارش تبکم این کرد بنا بنه دولت مگوته ما نه این سببن گوت نبوچ ام سببین این سببن حتی نو که انگت رقصم با اغواتا حتی نو که تو نزانی دنگ خوب دهکه تو دنگ خوب فروشی تو تصانی دولتا چند کریتا محزله چه بیتن ما امریکیا ما اوروپیا دویتن دولتا کردی چه بیت خلق عقلی دنگ خوب دادن نب نقله باب من یدا آقای اجدم آقای باب من یدا فلان حزب اجدم فلان حزبه یعنی دی کنگی ام عقلی بکاری اینی نه نقلی بکاری اینی مصیبت آبهانی اف دولت هنی یت اوروپی
و انتخاباتا گهش نقناعت کو کرد دوی قناغای دا دوی تغییر بونا شرق الاوسط دا کرد ناچوید ببنه دولت گهش نقناعته و آخر تهدید آن آخر داخازی یش پارتی و ایکتیه کرینو حزب دی بوما دستوره که چکن امزانین دستوری هوای چوایه انگه چوا اداره خو کن و بوما پیشمرگی بکنه ایک بس خودی وکیله نه دستوریت نویسن و نه پیشمرگی کنه ایک و نه اقتصادیت کنه ایک و نه تشتکیت کنه ایک بوچی و ناکن بوچی چنکی جاشت خلقه که دینه چتت عرده که دینه اوه چه علاقت به کردستان ونی نوانه اوه هاتین بندستن چوا خلق بندسته وایا او جیکل بندسته هنده که دی یعنی اداروا ندسته وادا نب کیفا خونه کاره بچکن نب کیفا خونه پیشمرگی بکنه ایک نب کیفا خونه کردستان قوت بخن نب کیفا خونه اوه هاتین کردستان حسا پریوه بن و شعبی پریوه بن يعني ساعة بوشي تراتبين دا خلقي أبابونا 6 روش والله إحصاءها تاكرن بو تاكرا حاش أستغفر الله باش تابو كرت بنقوينا إحصائي راتب بوش تو ليستا درس شناكي بوشي شنيكا دي بيجي والله ما خبير التكنيكي فريكرنا بغدا الرباس حملان كرا مدير عام آن وكيل وزير البغدا رباس حملان اندازیار پاشکوت کر ناموچه فرمان برایه رباس حملان اندازیار بری ناموچه فرمان برایه رباس حملان اندازیار تأخیر کر ناموچه فرمان برایه رباس حملان اندازیار پروژه هجمارا منه رباس حملان اندازیار ایشاندن موظف آیه بخته الهی بخته رب العالمینی رباس حملان فاشل ترین بشره اداره و اقتصاد ده و تدقیق ده و تهمیتش دادا برکره وکیل وزیر البغدا دمالا کردا خراب کرده بشری هنی ای بابو هندی رباس حملان منی آسی موچید می تادینه برین یه تادینه پاشکوت کرن نداینه الکردستان ام جرعات ندبوین راس فریکره بغدا ای چل في خلقی که اف خلقی دنگی خودتا وان مسئولیت هنی و حزبت هنی رباس حملانی بنا بغدا ای خودی وکیل حیاتا تجی راتبت مدرسه نابن مادام رباس حملان چو بغدا اف خلقی هنی که من يعني اف عيبه نلدف بارتي وإيكاتي وباكاكيا اف عيبه يلدف خلقكي نظانن حزباتي بكن نظانن يعني اما اس خينا من يا كسكه وخينا من ازره وخينا من برتقاليا بلا بركوروي برسي بيتنو بلا اجاره وبيتنو بلا هما تشب سري بيتنو بس حزبا من هبيتو آقای من هبيتو باش بخته الهي واخاته وولاتته ومستقبلته ودولته ما نعيبته بدولت بتحزب هبيت بوچی موزمبیقی دولت هاتنینه ما شرمنینه بوده بوچی نیجیریا و نیپالیا ولات فقیر اویتین نویر اویتین خلامین یامد کن دولت هبید من هبیتن بوچی مفلسا دولت همانینه بوچی موریتانیا هیا بوچی سومالیا هیا بوچی کردانینه دولت چونکی ملت کرد نه پارتی از بحث پارتی و ایکتی ناکم ملت کرد دولت اوید که بریار دولت بونا دولت که دن طبعا روسی نشد چه دولت ها چه کتن و ایران جی نشد بس اگر امریکا و دولت اوروپی ویا دولت کردی هبیده هبیدن بس یه سعد کتی کردان ملت نینه ملت شعب نینه ببورن گلی خلقی کردان ببورن اگر اف آخف ناب دلیتا نبید اف حقیقتا که از امید گل وطر نخاره بیجیتن هوا کردستان های هوا ملت نینه و خلق نینه خلق تای مقسمه سر ایدولوژیاتا و عشیرتا و قومیاتا تا دولتا که مدنی ویت تمروفه که مدنی هبیتن ویت اف مروفه مدنی بزانیتن چت مصلحتا آخاوی دایا ند مصلحت حزبایی دایا ات مصلحت شعبوی دایا ند مصلحت آقایوی دایا
دبيت انتخابات اف مروفي هاني جارك هادي يعني اف مسؤوليت هاني خلاص 4 سال دي خوني شافي خلقي نادن 10 روجهات خلق دين بو بنت كرا قميصي تو بنت كرا بيلاوي بنت كرا بيجامي تو بنت كرا برچاوي چيا بشره که دمرید كانت آخيدا غيره بلکه هفته که سری خونه نشیشتیا چون که المال نبو هرم خوده وکیله خود صباح تزانی هم که قصد جناب کردی های بش ملاکه تا خودش ملاکه عزیزی تزانی خلق ما والله اینو که ما دولت آمازن هبو بس سردست پککی و ایکتی و پارتی ما چه دولت نابن ما چه زمانت اگرت نابن ما چه دستور نابن سردست پککی و پارتی و ایکتی ببورن هر سه حزب اف حزب دی از حسابناک هم حزب بس اف هر سه حزبه ونا كان كرد ببنى دولت ونا كان كرد ببنى مؤسسة ونا كان كرد قيمة إخوة بيتن بس أمريكي بيجن كرد باشترين شركرن تظن چند عيبه هذا نباشترين ظلامت عاقلا نباشترين دبلوماسينا نباشترين إدارينا نباشترين عاقلا باشترين شركرن فعيبه چونکی شر هنگی لازم بو فكرت في موضوعي بكاي شو البيهابو بس فيكو في بيجي امريكا كنت ببنى دولة ساعات كان يكودو كان دسا كان اوري راوفي وعمادي دسا كان اوري وعمادي دجمنتي كم برا كتاب كينا دولة ابدا كتاب كان اذا بيتا كوريا باشور وباكور یک دقیقه تزانه کاکی کاک صباح ویدان توجی باش به کاک صباح بوارد کرد یعنی وقت بیجن همه دولت بونا کردستان بینگولوت که لوتویه که شانسه که هات باشه و نهات باشه که که من اینگل خلطت گن نه هوای ولکی نما هوای کریا لوتو هوای کریا بطاقه لوتو بسرتا نه ولی نکریا از این بیجن دولت كينو بيتن هندي بارتي وايكاتي وباكاكا في عقلياتي بن دجي كودبن اسراس بيجي من راسنا بيجي قلنوتا الصدي يعني از ديال هندا قلنوتا مثلا بس بارتي تدونا دبلو بس خلقي بس خلقي في 6 سال حكومت هرم كردستان افابوا ما پکه گوتی بیزه پیشمرگی خونه کنیک ما پکه گوتی ار نفت و غاز خوب بتزندن خلقی خو ما پکه 52 معاش خلقی باشوری خوب ده من نگوتی پکه که سببه پکه که جزء کش مشکلات هرم کردستان دولت بونی دولت با کرد باشور چه بوا با کرد باکور چه نبوا با کرد روشالات با کرد روشاوا چه نبوا اگر او در فتح انا با کرد باکور چه با و دولت خوش یافت کن بروش آوات چه به دولت خوش یافت کن بروش آلات چه به دولت خوش یافت کن بس افدو عشیر بس دقیقه صباح بس دقیقه خاله کردو بس که صباح بس 10 ثانیه بس 10 ثانیه خاله کردو مادر چوا او دلیوه بو پکه سریش یا گاره و متینا چه بید ماده چوا افدلیوه بو پککی الخاکورکی چه بید ماده چوا افدلیوه بو پککی القندیلی چه بید ده بلا پککی بچی تسریچی های گاباره و چسریچی های سیپانه و شرنخه و مسیبینه و وانه شر خوب که دلیوه بو چه بید باب من ماده الکانی ماده سریچی های گاره و متینا دیار بگیری رزگار کرد عزیز من وزارت اره بس فاتت دم کاکا کیفی خالی کیفی کلم که دولت تركي بلا فكريا او وزارة الاشكري بلا فكريا كود سال 2000 او سال 40,000 اوبراسيون بالتسر ببكي 40,000 اوبراسيون الكيري ما هو 40,000 اوبراسيون كود ريكش تشيبنا الكيري باكوري كردستان لباشوري كردستان والله وجا تظني دبتا بيجم 40,000 اوبراسيون تظني هر اوبراسيون بس دقيقه خود روجا كي كنال بخو بلا فكرت خاله عزيز قد غيرت تشوني راجعندش خاله عزيز قوي خب دمن
بيشكي بمنطق لوجيك بري خب ده دولة تركيا دولة تركيا بيش لما تشيل هزار اوبراسيون برتسب بكتي بلا خب ده من از برای خب بيجم اوبراسيون چتشته اوپراسیون مپ کردی آمد گوته تمشید هر اوپراسیون که دولت ترکی بکرد دمش قاعده خود در کوید حتی 10 روزا 15 روزا پیوه که وگری تا سر قاعده خوبه او لشکر ترکی 40 میلیون با 5 میلیون دلار مصرف و اوپراسیون نه هر اوپراسیون که دولت ترکی بکرد دم لشکر وش قاعده خود در کوید بجاب چند روزا بید حتی ود گری تا قاعده خوبه 5 میلیون دلار تکلیف بی سر دولت ترکیه تو خودی که اگر 40,000 اپراسیون دولت ترکی بکرد یعنی تو عقلته چند میلیارد دلاری لازمن بوی مصرف وی وان 40,000 اپراسیون تو حساب که هكا تركي بيجا تركي بلا فاكينيز اره تركي بحثي تشكا برای برس جاوبتا ماشید کم خالی کردو از گلته دار راسته بس بحثی کیش اپراسیونات کرد وقتی پولیس اگجی چیتا مالا که بسیار کرد حساب اپراسیونه که وقتی پولیس اگجی 4 پولیس بچن ایکی بگیرن حساب اپراسیونه که وقتی 2 پولیس بچن ایکی دکانه که دزیه کاکری حساب اپراسیونه که من اپراسیونا عسکری لشکری او ام بحث شر دو ولاتات کن گله کدو جدایش کو اویتانه چوین تحرکا مالکی کری آنجی تو اپراسیون حساب کی برای برس خود وکیله اجاره دیجب خود وکیله او شر پککه او گریلاین یم پککه لباشور کردستان کن هکر او شر حتی وگاوه به وی شوازی لباکور کردستان کربا نکه 1500 تنازلش دولت ترکی با پگکی هاد بانه بس کرد ناکرد تو بشی دا کرد دا اقتصادی زمرین بله دا ضربه مازن ترکی ضربه مازن ترکی دا ترکی خدا انت عردی 100% وصايا كاكو طاقته وقوته بكيكي يعني كاكي صباح بكيكي من بري 3 ساله پیامک با قندیلی فرکر ویدیوک 17 دقیقه کانال من یوتیوب ایدا هر کس شد ببینید او یاد فیسبوک میشید باز ویتو گلک چه خاره حتی تو ببینید تو دزانی گوتنا من جبو پککی ایک سرشر براکوشی هنگی قول بو بتکرن من او پیام دا چنا بید پککی شر براکوشی بکرد یا دوه اوه پیروزیا او جلانی جور گیرن سروکه کی بخوب حل بجیرن یا سیه شر چکداریل گل دولتا ترکی نکن بلکی اپریکا ورک خستنا خو افریک خستنا پکه که هندا قوت لباکور کردستانه خو پیشاندانه کی بکن 10 میلیون کردا راکنه سرپیا بلا میلیون اکا کردا شهید ببید یکی تو کرد من یا شر براکوژی یکی از بخانه گنه شانازی جناب سروک بازانی نه اصلا کاراش سروک بازانی بازانیش کی و سروک حتی جناب بید تقیره هر ویش دست پیکا شر براکوژی اش مالا بازان در کتی و دست پیکا شر براکوژی شر هکاری در کتی چوا کرد کشتن چوا علی عسکر و عمر دبابا و فلان و بیوان کشتن مالا تا اوه هیوین براکوژیش مالا بازان در کتی و ایش باب مسعود در کتی و ایش ادریس بازانی در کتی پشتی گیا تسلیمی مسعودی کری و بگاوه تسلیمی کرد تویجی کری تقیره شر براکوژی مسعودی اویدی کری اوه تو بو بشی که کشی بشی دب تکه تکنی برای برس جواب تماشید کم بلا همچین هدف که آدم دنگ تای زلالش نخری بوم جواب تماشید کم نام پیچکی اما Nasibit. Slavores çağını başın. سرسری که صبح عبده کرد آخوید پاش دیمه ده برای خو من ياصل طلع كيف عارف خده برا خدينا او سنه فرعون وهاماله او فرعون وهاماله ونمروده هكذا نتشن كردستان ما افانابين وخلاص شو باخفتنا من فرعون بكاكايا هامال بارتيه نمرود او ديانوفيتشيا يكتي هكذا نتشن خدي وكيله كردستان ما افانابيت وخلاص شو وعمل دريش بي وبرد دوام بي ورحمة دي بابته
والله چا بتا ماچید که هم خالص صباح مگو تا و دکورت که اطلاع و من ریگدای کرم که برای برسه ام بچك اخف نامن ماو بله برادرك سيارك جانش مگر قلت حل چبو وشولا يعني راسته بچك ایمادی جی آخفت نگود همی تشتاد که دست کفتی پارتی هندی دنیای تاریخ هما تاریخ اگا جان چه بی دست کفتی پارتیه و چه تاریخ اگا کرد چه بی دست کفتی ایکتیه و یا پککیه و یا همیه یه توی جانن و خلقیت کردن کاک عماد ببوره يعني طبعا افاسلو به هوا بچك نظام بجنف عيباج قامه طبعا برادرك يقول أبي الخاري كردستان بحثي أوا بو كردا چه بو دست كردا كفتي هكاب دست باكوري كف وتا جابايدا وتشتكي جان تقول تمام بس از بهم بحثي چه بكم طبعا چبونا هرما كردستان نه دست كفتي كسيه دست كفتي ملتكي است هر دي بيجم ملتكي دست کفتی چونا صدامیه بو کویته تمام اوه ایک یا دوی دست کفتی کی بو وقتی کردا هجران میلیونی کری برادری که گفت حل چیت گل پارتی وی کتی و پککی از اینو که حلی بوده بیجم وقتی سالان و تویی که صدامی راجیمه دای نشولی یک مسئول نمال کردستانی خر روین بس فقیر ماند کردستانی دا این همی شاهده خودی مسئولک مل عردکی ندید خودی وکیل است ایک شوان که حسابم اگر من اف مسئولت نوکه اف المکتب سیاسیت هوا من ایک دید بیت الجل الدشتان المنطقه که من دید و همی بری مراوی بون عیبه بحثی دست کفتیانه کن تجارا دبوه بیجم که چوا کردستان چه بو وقتی هجران میلیونی چه بو ملاینات امروف کرد روین چوینه ترکی کرد نزورین و صدام کره دریجی گوتا کردان نازورن گوت ام نازورین هندی هنگ خطا که ایمن بو مچه نکن که خطا ایمن چه کر؟ شعب کرد چه مسئولت کرد چه نکر ندروات کد مسئوله که کرد بلا بید بیجیتن از اجتماع ریش مقالت گل بریتانیا و امریکیا مخط 36 دانا خط 36 ملت کرد دانا و اف مسئوله هاتن دزیش ویراد نکرن اوه دانای ویگاف که حل چیه؟ حل اوه هجرک میلیونی چه بیتیا کردا چنه میسل چنه بغداد چنه ترکی بجنه متحده وان هر سه حزبا بما حل کن پیچ کن ام نشینه خودی وکیله و خودی وکیله پککه و پارتی ایکتی چه بوین بس ملت کرد بشینن خودی نه ایران ایشان دیه خودی نه ترکیه ایشان دیه خودی نه عراق ایشان دیه خودی بس ملت کرد ایشان دی خودی بس ملت کرد ایشان دی خودی وکیله بو رحا ملت کرد تاتین شر براکوشیه شر نافخو شرط گل پککه شرط گل ویرهانه چونا شنگاره پیچ بونا کرکیکه کیا کشتن بس و فلسفه سر خلقی بکن بس درواب کن بس یا مای ام هجرک میلیونی بکن چینه هر دکی بجنه امریکا و دولت مازن اوا حزبا بس رجاء منوین برا بس ما این نابینین دزیاد کن ما این نابینین تعداری المد کن ام نشین بکشین ام نشین بقتی خودی ام نشین که نداره راکن نفی کن علاجه کی لب کن بنا عردکی وانا پارت خوب برنو دزیم بس اف پاره نو که هیتی را مهی اف دهاتی نو که هیتی را مهی ید ماینه بلیوای کدو و اوه سبب راتب یا نه تو سببی گوزدو بس راست بس چند سال دی چند دمه دی یاف کرده چوینه اوروپا خر حس کم زفرنه و کس حش اوروپا ناکد جهیلت کفتینه استانبولی جهیلت مید کفتینه امریکا جهیلت کفتینه ناشویل و کفتینه المانیا خر حس کم بین الگندت خوب بجین خر حس کم باجره خوب بجین بس عیبه بوه تو حسنا کم زفری کیوی خود یک ساعت نامین ملوه برلین پارچکا به هشته اجی نامین مل یک ساعته بس ریک بوم بتدان والله برا که همین حج باجره خود کن شام چند دا شرین بیت ولات شرین تره بس والله والخلقی کرد اول 6 روزه راتبت خلقی نداینی دکاندار تشتانا داتی ها و اول 2 روزه جی کریا سرجمهری عامل ناچن شولی کیوی عامل ناچن بو منع تجاوله عامل شربتی عامل مطعمه عامل پالای روزه بخو 15-20 هزار شول کرد دین داره
کریدار عیال خوب پی 15 شول کرد دروجا دانان مال فلسکی نادنه باشه پاد تو ده چاوی عیالی خود چه بدده دروجا سیا چه بدده شول نینه وی سرجمیریه تو بده خلکی همه هر مالا که فقیر 100,000 بده پاش سرجمیری خوب کرد داف مرو اف عامله ها پرین تخار مالا خو ابد و ضمیر هنده نینه ابدا وجدان نینه سر وادا وجدان نینه تو زان کاک سبا اگر مروف مرز بود انا خودش شاد از گل 80 کم بس اگر انسان یعنی وکید بیشن هبونا خدا سرکف نینید بکت مسئله که دجایتی و طایبت انسان اگه وکیتا مروف که روشنبی دنیا دیت یعنی بارو دوخه جیان اروپا یا خلقه که یا کرداد بینید براستی جی پیوزنو که اتفاق گوناد بیشه یکم چه شورش نه نکردن چه دولت رزگارنا بن طایبت اگه مروف دشمن هبن اراده و باوری نبیتن بو پیزانی نتاجی او کوچا میلیونی دم وکید بیشن ام در بدر بی اگرش بیراته بید خوده که کبی بلکه بزانی 83 بی 80 چنده بی 5 وقتی جناب سروک بارزانی هشتا اصلا او کوچه دست پی نکر بی وقتی جناب سروک بارزانی ناف کومکا پشمرگا داد بیجیتن بارو دوخ عراق دهیتا گورین یا نچارن دان هبونا گله کردستان بدن یا جی دکویتت بار طبعا سیاست که سبا این خیاریاب سیاست کن اقلیت و کردات کن ایدی برا یعنی اف گونه که مزنا این بخواد کن اف ولاتا تما سنگا جاین کردستان خوین خلقه کی ریته خلقه به بیرو با شرط کرد خلقه که به تونگ به برنوی شرط کرد کاک سبا ایمات بس دقیقه بلا بس بسیار هیگه بس بسیار هیگه بسیار نگه از باشش براده بس دقیقه یکی من وقتی اگر امریکا تا او اروپا امریکا بجی پشتوان و پشگیری ها مان وقتی تو دشوار خلقه که نزانی کرد چینه کاک سبا اوه خونه و خیاله بو هوا بله اب ملتا عراق ویابا نویابا دوارو دو خچه بید امریکا ون نوید دوارو دو خچه بید ترکیه ون نوید اوارو دو خچه بید چمکو کاروان شورش بردوام بیه کاروان شورش به اراده و قناعت و باوریا گله خوب یک اک سبا اوه هین بوم چت بیجن هین دوی پریت پیدا بید یه تاپ امریکا این بعضی شورش که 7 سالیت کن که خلقه که بخوین و جان را خدا نسر او کش ملت دیتن شورش کاک سبا او کش ملت تو بعضی کش ملتت که عماد تو کنگی پیدا بیا شو عملت 300 سال تقریبا نه مسئله بس اگر خو عمر من یدهوجی بیتن از ویگو و بارودوخ افریکت بینم یعنی که ماسکا گله که مزنه بو توای گله کرد که ام ولاد نبین نجنی افریکت تو کا کیوید و کی افریکا بین هین وان احوال کاک سبا ازو کیوی سببین سربخت ازو کیوی سببین تو سربخت نه بله تو کیوی سببن بو چی تو کیوی سببن چون که هین تین و از مونه هین بخواد کنه پیتران کو امریکا نظام اگر چوبات کویت دو ویا با نویا داشتت کویت دو جناب سروک بارزانی بره هنگی بریاردا بی سال 88 که گود بی بارودق دیتا گورین این چت بیشن دهان جارا دانستاندن یه گل جمع بخشی تا تکرین کاک سبا یک دقیقه دهان جارا کمبینه تا تکرین تا خوف نگا جان از گل حاجت کم هین چت بیجن باشه تو چت بیجی که هوا پارتی گاز تسلیمی بغداد کرد هوا پارتی بودجه تسلیمی بغداد کرد هوا پارتی گمرک تسلیمی بغداد کرد هوا پارتی موچه تسلیمی بغداد کرد هوا پارتی شنگار تسلیمی بغداد کرد هوا پارتی ماده 140 تسلیمی بغداد کرد هوا پارتی کرکیک تسلیمی بغداد کرد اوه خینا شهیدایا اوه ریزگردن الخباتا شهیدا اوه ریزگردن الخباتا پیشمرگی اوه بو خباتا هوا سروان تشتاجی کسان دوکی هوا پشتوانی هم دید که واد گفت بله همی تشتی مبکوی والله دروه والله دروه اوه فیسبوک منه هکه روژه که از گل تسلیم کردن گازی بیمه هکه روژه که از گل تسلیم کردن بودجه بیمه هکه روژه که از تسلیم کردن موچه بیمه منه گویتی خلکی پارتیش بمبه بس گازی تسلیم نکرد ایکتیش بمبه بس بودجه تسلیم نکرد کاک سبا وقتی تو بیجی وقتی تو دخواست که پارتیت بم چید گازاتا اوتوماتیکی دی چید اوتوماتیکی دی تو چید نه پارتی چه علاقت به موضوع ونینه توی دخواست گید که کاک سبا توی دخواست گید که برای خاکی کاک سبا از پارتی ایکتی و پککی آخه وگیره نادم آختش تکی پیروزه دا گوی خب دمن 3-4 تش پیروزن کاک عماد براسته با آخا پیروزه خلق پیروزه زمان پیروزه
آلای پیروزه چه حزب پیروز نینن بس بجا وای چه سروک جد پیروز دینن چه سروک جد پیروز دینن سبا چه جاره که ویگو بجد بجیم ها ویگو بجی از وقت اندامه که پارتی ویگو و کردستان بارزانی مستره اوش پارتی جی مستره خلاص چه جار من نگود که بس کاک سبا تو نشیجی ایراده که وکی یا پارتی افریکا تو داخوازد که نفچید ولاتی تا دی پیش کوید ایراده با خلقی نه ایراده برو ایراده چه ایراده چه شرف و عماد برو عماد شرف و نامیز بو خلکی نماش به نانیش به گازی به معاشی تو بحث چه ایرادت که باب من اخیره عماد بس دقیقه که عماد بس دقیقه که اف صحبته دی وصا گله درش بی همشینه دف خالص لیوانه ام ده هدی بابت خوب دی مایکینین بو خالص لیوانه تا دخوازا مایکی کنه خالی که بی از گوری تا به خلامه تمام نه عزیزي مني ما بيجي شوفي تماشيت كان أصل نجشت مشكلة معاشي مثلا حكومتين قال لك مشكلتين بدولتي ده بس يا معاشي ما مشكلة نديتها أو لازم أوتوماتيك هرهيب سرهيب بتشتن حسابها أكيد بيجن ملتي ده نكو أبي جبكن مشكلة ومشكلة أبخوات شيء كان مشكلة أنا أخوة مشكلة بس بلا درسبن ندزيه بكنا كتا دزيكر ويدي دزيكر طبعا برملتي ناكتن فازد مثلا بعض بوفرت كتن بو كردستان حمي وزيدة ترجي طبعا ماني قالك تمرين اوجي كسجل كرين حتى وان باراجي نادنا مروفي فطبعا دي خلتيها بتن خالي كيفي دي بتوحدي خالي سليفاني خالك بتشيكي هاي بیرا من ناید بلکی که صباح بطرف اشاره زابط خالك هاي بند يشمل به 39 دا دستور عراق دا تبيجيتن العراق كفتت شريدة عراق توشي كيشت آبوري بيت عراق توشي نهامتيكات سروشتي بيت عراق توشي هر تشتكي بيت موچه فرمانبر و ماموستا و عسکری ویتنش کی و بینید وید بیتا دان او رزق عیال مروفیه نایت ناچه بید بیتا برین اوید هنه او اخلاقا نینه دستوری دانم بوچی آدا و خالد درد نکنه تیدا او بنا مالا بارزانی بوچی دستوری نادانی دستوری که بو کردستان نادانی تن چونکی دا اف خالا یا معاشی نکفتت و دستوری داد ود بیتا دانه سر دفناوانا لینا دستوری که نادانن دا بشن بردوام دزیاب کن دستوری که نادانن دا محکمه که دستوری نبیتن او محکمه دستوری دا سالات بیت کردستانه و به قیمتن و دجمنت ملت کردن نبابونا باروانش حميب كتشتن خالف سفرات شتن بعمارات شتن بعرضابة شتن أبارتوان في ملتي خالي سر حتى سر حمي جي دار عمارة آفاكن بر آفاكن دبش كوار شقة كازي فروش متى بينج دفتر بده دفتر بشتي ده صالة الدوار جري كسي وانا القرتابة فجأة بش حيلة ماني يعني نب بس معاشي النار دنيا حيلاج الملتي تكن حيلة بجاس نظام دي بيجم والله ملتي هني ديفانا شو خدوا كلا ملتي هناس بيجم دينا عقل بخونا قرته انا عقلي قرتي باورش خوده بکه اگر تزویر نبا و وانا ملیارک دلاری صرف نکر باکو ترک و ایران پشتوانی واب کرد آوه گاوه اف صباح اتریشی داد پرلمان کردستان داوید آوه گاوه نوه خوده وکیله شاسوار عبدالواحد دا سرو که حکمت هرمان کردستان بید بس وان به قیمتا وان به اخلاقا وان به روشتا جارکا دی ملیارک دلاری دانه ترکا و دانه ایران بس شن جارکا دی دستالات بند اوه که نه ملتی دنگ خدا یوانا معنی یوانا چه ریز بو ملتی نینا نه بچیک نه مازه نه شهیدی نه کسی بس بو خواه مالا خواه و هنجی و چه بکن بخواه بکن سر خود دیواری بدن حاشا وكاك صباح في رئيس كوكيفي كابوزوار جرابوز يا بيجي تزان كوكيفي يعني قال لك قلنا هيفان جود نو بيجي انا زعما كوكيفي ابروي وين بروباغندا وبوتشت كان كاكي ما خليك ايه مديتو خليك ايه وديتو خليك دنگ باي مدا باي وندا يا كوكيفي فكرت كان شيء استينوجا عماد ام قال حاجتك راسي تبراميني مازين يزيل حاجتك بس وقت تتقنا في شولي ده تقالك ظالمي
وتو درستایی والله نابیجی و تو پشتا ظالمات گیری برای من افا بطن خودی بطن ناهیلتن تو تبینی پیچا بیتا جنک اتکتا گیری بو پاره عالمه زاد نینا کهرب نینا افا زبستان هات تو چیش غیرتی تو چی في قبیل بکی و تو زانی سروکتا دروکر و دزیکره اما راستی بیجا دروکر دزیکر ما دروکر و دزیکر شاخن هكا بشوف ما بيستحق دا بيبين راسته بلا خالي سليفاني دم تجي خلاص بو تشيب تشي خوري دا كي صباح جوار قرم ود الشاف خوشي لوا كم شوفه خدي ابا حف ساعات اطلع في دا حف ساعات حف قرآن عزيز مني شوفه ما جيت كم ما جيت قربانه جاي خالي صباح قلتنا تشيا جارت شيا ام چپ کین باشه جبو دهاتی ام چپ کین باشه ده حکمتا کردستان ایت دانان نا ایت دانان چت پلان هیت چی بو مثل وی بابتی اندک رون کرنه کی بکی و ده بابت خوب دیمایی کینی ببور خال مبینا خور از گوری مبینا خور از گوری بلا نکه بله که صباح لكن أنا حكومات دو رأي من اثنين رأيك شوانا صدا صدي سركفتنينيتن استوقعت كم حكومات هكر بيك بهتن دي چيتا سالا 2026 25 جي طبعا سالا بيجي حكومات نهاية بيكينا چونكي مشاكلتنا برا بارتي بإيكاتي دا سر محاصصة كرسيكا و دس حالاتا اكوان بيجين سيادة نخلق شعب شناچي دفانا بربعك الشعب كيه شعب دفانا دنجل بزين وكرين وخلاص صافية محاصصات سیاسی وگاف که ایکاتی سروکی هرم دویتن آن سروکی حکومت دویتن شاسوار جی اگر بچیتن نفسی داخازیت کرین و پارتی بجتن همه برا بزامیر و وجدان ما بتری و دنگت برین ام قرار دین ایپا تو قرار دی حکومت بکنایتن و ایگر توی قرار دانا چتت حکومتی دا خلاص اینکه ضربه کمازن فی ایگر توی کفتو دادگری علي حمد صالح جدا في نابيتن شافور اجا داخل جيبيتن رأيا من نجه ثقية بو بارتي وإيجاتية نعم عليما ضغوطات شعبيوي ان او خلق دنگي خداي بجنا شاسواريش حكومات السحب بالزيكا يعني اگر وزارتك ورگرد ان جهك ورگرد ونكر شول كر ومشاكل بخلق عندن دي اواب سري حزبت اوبوزيسيون دي هاتين چونت حكمت ده نفسي بسري نوينويتن توقعات من اگر شاسوار داخل نبید برای من باشتره رأی من اگر شاسواری بریارا دای داخل نبید والحاصل يعني نشرت هذا شنو هدفش نزاد شو هدف درستاينه شو هدف بس اگر داخل نبید باشه اگر داخل نبو تبيا اوبوزيسيون رينشناكي گالك بكن يعني اف اوبوزيسيون بيك و رينشناكي بكن اف رينشناوانا دي قناغه كانتقاليه بحزب بو هرم كردستاني بس اوپوزیسیون پر انتخاره اوپوزیسیون تنه پر انتخاره بی ایکتی و پارتی بو قناغ انتخابات عراقه که ده اینا کرن خود حسکتن دوی قناغ دا حکومت هکر ایکتی و پارتی پیک ایناجی پارتی حزناگتن حکومت دیگل ایکتی بتنه پیک بین حسکتن ده حزب دی بین اگر ایکتی خود سحب کرش حکومتی دا مثلا حکومت تفلیش نبیدن چونکه ایکتی بشتاتی دا و صبای ایکتی بدلی خوشول نکد انسحاب بیتش حکومته اوتوماتیکیان ده سحب الثقش هتا کشان سروک حکومتانی آن حکومتانی ده تهلوشاندن نکر ها تهلوشاندن ده انتخابات سروش نیه نکرن هرما کردستانه و او قناغا یا گرانه براستی بو خلکی جی جارکاتی بشتن دنگدانه و بو هرمي جي و بو كوميسيون بقت و قالت تشتدي قالك مشاكل تريكارتي رأيي من حكومات دجتات صالة 2026 دا حتى انتخابات العراق اينا كرن بارتي و ايكاتي نشين بخو جيك فكر ناب كان حتى عراق جتيتات ناف دا دي داس كافتيت عراق قال داس كافتيت هرمي ناف برا خدا نيفي كان شني قادي حكومات بيك اينن و شني قادي بيك راتناكي كان رأيي من يانجي انتخابات الكردستان دي دوباره بنفه كل نزيك قال انتخابات العراقي اگر نشان حكومات بيك بين الرأي من و دي برلمان اگه قالك بهز بيت فجاره قوتر بيتن اش برلمان جارا دي يعني دي اوپوزيسيون اگه بهز بيتن دي برلمان اگه زاني دي بوشي اد بجم بهز
چه شولد به دست حالاتی ایدی پریو ناچن یعنی ده مشاکل خلق سرگندلی سر حقوق خلقی که اوه نبدل و حزبایا اف حزب دزیاد کن ده بجنوان مروفا و تیک در و واضح تیک دا و خوفروش و مستا مشکلات شد کد بجنه کوما مستا بجنه کوما تیک در کوما هشک یعنی بجنوانا و هر کوما گناو لبینن پرایامن جیک اف پینگا و گلک باش اف قناغانه زانی که وقت ددانتت ایشیتن تو شاید دختور ددانا باور بك حتى تشيت كده بتر ايشينيتن معناه حتى ايشينيتن يعني دي كون كتنو دي بوتاسي تشار جلسة دانيتن وحتى بوتا حشود كتنو يعني همانين ددانتا بيشيتن دختور تبلاخ بدان تسر وتشيبيتن يعني تشيبونا كردستاني وكي ددانا كيا دي مرحلة شن يعني جلسة شن حتى كردستان بخونا غاقادي بيتا تشيكرن و اف حزبت هني اف دس حالات تيب جهن اف ولات هني ملكي خلقية نا ملكي وانا نو كاود بشن ملكي ما يعني تقريبا حسابي بو خلقينا كان چنكي بري بشنت انتخابات دا قوتي اف انتخابات ديزاين كري بون نچونت دا مانت قوت ديزاين كرينا باشي چكرن چونت انتخابات دا يعني ديزاين يا كيفوا بو يعني ديزاين وان ديزاين كر بخو ما بخو ديزاين كر هندا كرسيك بومن طبعا قوت متو دي چند دنگا بي ها يعني دنگت من تحديد كرن ورا سحبه تو ربع دنگ دي نابي ووقتي وقتي نفسي اخف نوادر كفت طبعا از توقع 20,000 دنگات كان من بربن بس از چوا زانم من برينه از الشارع زانم از چوا شارعي زانم خلق يبرسيه از داخاز حق خلقيت كم از دفاعش في خلقيت كم از چه مسيك خلقي احترامات جريد خلق خبرانا بشتمن بس خلقي خبرات بشتوانا خلقي آخفتنات بشتوانا معقولة في خلقي دنگي خدا بيته مستحيلة خلقي دنگي خدا بيته بارتي وإيكتي أبدا دنگي خونه داي چوابرن دنگ كرين خود کرنا جاشت خلقي چتایی کر دي زربكل في ولاتي دن چون اواد خيني ريجن چت كان بلاوب كان ام نجد ترسم خدا زيد فيديو كده اش کسی ناترسم ودي داخاز حق خو كم حق في خلقي كم الى الابد ايك بيشتم كاك صباح تدنگ نينم كتكني كنت دنگ نينم تو نظاني سياست شيء تو نظاني انا والله دنگ تيتي نين شادم خدي وكيله هل بجارتنا في جاري هكر سخت کاری نهادوانه کرن تو داد دنگاینی بگا بداد پرلمانی دابی از شاده ایدن دادا صاب بس ترصوان چیه ترصوان چیه صباح تني بوچی صباح ده چکت بشتینگه مشكلة أول صباح حس كان صباح بشتت قلانك السياسي نمينيت مستقل وبوشي از ظانم اف اخفتنا هاي راسته وقتی از اخفتیم بشتی انتخاباتا من قلتي ايدي اثر بخو ناچمت هل بجارتنا دادت قلانك السياسي مدخوري راست پیچت پارتی و ایکتی کرا خبر بوچی صباح عود 20 سالت آخوی تو خبرکش آخفتین صباحی چه ناکی بوچی صباحی گفت ایدی از مستقل نامینم تا خبر بخود چه کر يعني أهمية طويل فيري تشيا أهمية طويل فيريا بهناتا طنگ بوكو صباح مستقلة تو حس كي صباح بشتت قال باكاكي بشتت قال نوينوي بشتت قال كي بس نمينت مستقل نامين مستقل قناغا كادي بشكل كدي شو الكين چونكي أس نشم حماية دنگت خود كان براستيجي وأس نشم خاني وسارت خود فروشمو انتخابات خر تزوير كوبچم تصيرا پهلاويسم وأز ظانم دنگت من چند بون باور بكت بس كا كيوي بس زاخو تيرا من هابو زاخو بتني بي سيميلي بيهم بس او تيرا من هابو تيرا من هابو ها او الجبلي دهوكي وجبلي زاخو مروفيت من شيستي تشوينة مدرسة كي اس متعجبة ويما من شاش دنگت برين مروفيت من خينا من حشمت كان هكا حشمنا كان يعني عرفتصاني هذا بأخلاقية جي تشيت كان يعني والمت كان ام شكاش ايكو دبين مال هیچ کر عائله هیچ کر برا لك خاصة بصمام لك خاصة مشاكل طبعا زي چند انتخابات مشكلات دو كده خلق عندين بس يجيك سلبون خلق همي بنا مالا افت انتخابات انا در كفتين ثقة بمروفت خونه مايا يا شيفا مروفيوي غدر لكري نظانيتن انتخابات سيستم كريبون سيستمك كريبو وف سيستمات دا بريفابرن و نقل اپوزیسیون یه قوت بلا شاسوار بید شاسوار ناچی بید نزدیک 10 سالات بید
هر ایکتی و پارتی کرسی که تو وکی بر زفراندن و هر وکی شام شریف چه مشکلانین کاره 24 ساعته و رات پیوانت اینا دانانو خسته احسن خسته نو طلع خلق بطالینه مایو يعني افنينا كارسات ودراوة خلقي سنت خار بود طلاخو فكان فان حزبتان هاري والله هاري بخودي بخاف طول خودي فكان خودي كيك صباح والله بي مبالغة خودي وكيلة بس البادينا بس بادينا او كاسيت من اورغانيزا كرين او كاسيت من ريك خستين لبادينا بونوي نوي شاسوار عبد الواحدي فترش صادو 20000 دنگاو بس يتكو اس بجمتا اتشين في قوتن بكم وبخوفي ما تحيجي بكم والله وبالله والله تشوفوا بن كفركي تا كفر راكر با تا سر مروفكي ديد بايكو حطاف ناديتي تا قد باید دنگ خدا که دا بیشتر دنگ خدا من نوینوش کربت پارتی مالا بارتان ده دنگ خدا می والله وبالله هر گاوکا باول هات با سر استیجی شاسور هات با سر کانال تجی لایو وکر با و 10 کرسی بو پارتی زیده ایماد وگاوه گوه خوب دم وگاوه دفتر بشم که صباح جده چتا خاره گوه خود تمه و تو ده بو مسترانه که بجی سریب کره خوشی تو ده بجی ده بجا بجا و ده بابا تیب دیمایک بینه باز عبتا خرج بید باشه یک دقیقه ایگه شوی گاک سبا تو کسانه که تو ناف وکی بجن جواکه که دا تو توایا گندو باجرت کردستانت گره اول نشانت آزادیه که کیلوی ولاتی های هر مافکه تایی های تو خواه بجره تو دنگا بینه تو دنگا نینه اول یه بتاوه مربوط کرده یا دویم تصویر هلاویستن کاک سبا اگر کسان روله که باشه بیناف جوا که دا تصویر تا دل خلق که دا تصویر تا نین است شقامه که اولا و کاک سبا و کاک عماده توید اگر وکی هین خودانن اپوزیسیون آنلاین بلانی توید هین روح خلق که دابن هین دل خلق که دابن هین سرتبلا خلق که بن بس دقیقی توشی دقیقی گوه خوب دامن نابتا بیشم بس صحبتا گلکت کریم بلا نبیتا دانستاندن ساعت بوچاری سپیده خوده وکیل شویدی تر ننوستیمه و اویش سر خاطر اوز حسامم بجا اوی بابتی بگیره سترانه که بو من خوش بشه صباحجی کاک صباحجی چون یاد بیجی کوکیوی یاد بیجی تشتیت خوازم بیجم ابروکه پیویز بی کوکیوی پیویز بی سروا بو ما هیچ کشنی نه این پیروز باهین مبکن مگولا خو کر هین من کشی مگولا خو کر ما چه مشکله و آریشه جلاورینه ای بابا خود استوی هوا بشکینید انشالله از این باز آدین کوکیوی هین دلوان قهره دا مرن هین وان قهره دا هین دستین خان والله تزویر الله خوش آشه بدن حتی دهو پیر و سینت خار و گود تزویر نهایت کردن کاک صباحو ابدا گورنگت و حزب سیاسی نه بس دیستانیجی ام هوت بورین که من لو ما وقتاً بیجین کاک صباح اویجی نوجوا که دا بیجه وقتی تو بیجی پارتی نبنه مالکه پارتی بون پاسپورت شناسنامه باوریه آلای پیروزیه جانینیه پیگوژانیه برایتیه همی کارین بشریتی اطرحیت پارتی دای لو ما ده بیجیم کاکیوی از چاوه ما چید کم بخواد 4 سال دیب گرن بخواد صحبت بخواد 4 سال دیب گرن ویتاو بجا هره و غیر کبرا خود دیکا که بیا مسا خاطراتا دی بنده که بیجم تا نه بنده نه خود دی دو سسترانا بیجی و هم بطه ادماین دی بجا ما بیجی تو زانه بچه بچه تو زانه وان والاتا هیدی اتظانم بس هیدی پر حد دلی خواه بیجی دی الله بوده کش که بیم گلا فریکن گلا لعلی خانه گوهی بیشه خود از لعلی خانه نزانم از باش نزانم که اما تو کیش بوده یا خوشوی بیشه تلا خوش شاشه بدن گلا فریکن دا بیمن یالله وقت گلایه ها
بجنك قابل خوشابنا عزيزا بردل من مقوطا بناش منو بجنك قابل خوشابنا ولا مقول دي وزيش بدنيا جريا من ايش سبري بدل اخوانا ديتنا ولا مقول وزيد لك نالك سركتي ما عزيزا بردل من دارك ديتنا بدار دار زيتنا ولا مقول سر بدار همي خمله بنبني بدار همي داك يا كشينا ولی خودم گوت از او کلش گورا خالویری سکنینا خلا من اجگارا کاته کری کا کشای کا بتینا ولی خودم نکلو کوانو کسر حفصالات دل خورا ما بینا ویل را مگر تایا دنیا مرنا پشمان فی عری میلو ویلو ویتاو ولی خودم گو کچ کات بشته و عزیز بردل منادت بسنی حوالو گرو خورد و طولازه گنده مالا بابم بشینم ولی خودم گو دت بسنی حوالو گرو خورد و طولازه گنده مالا بابم بجم نجوت سرمم که تویدیتینم عزیز بردل مناده کانه بجگت جوت سرمم که بدیت بنده کانه بجنیشان سرمم که مکانه جوچینخ وی درام دنیا دنیا امرنا پشمان بیعانی میلو ویلو ویلو هیلا دایل مکوچریم وی توحیما ولی خودم گو گرگه بشته و عزیزا بردل منه به خود عمنه مفاضه یا شازده را بریم ولا نکه حتی نکه منه شدره بده به خواه نکرینه عزیزا بردل منه به خودم گوده منه جوده چاوه سره جوده مم کتم چاوه سره خواه دیدینه به دسته خواه گردینه بده به خواه لغداینه و در آمدان یا دنیا امرنا پشمان بیعونی میلو ویلو ویلو وی توعی ماده دلال وی توع بله خودم گو گچ گاد بشته و عزیز بردل منام گو راست دروت دانی نمخ ولم گو درابه اگر تمالک زوریم ببینمخ بله خودم گو دگت العشیرت کاگرانی مبروینم بله خودم گو دگت شنویتن در کلیسا مالا با بخورینه ویلم گو تانیا دنیا امرنا پشمان بیعانی مهیلو ویلو ویلو ایو عباده دلال عالم گو گرگه بشته و عزیزا بردل منه به خود نوازه العشر تکاگرانم تبروینم مال خود نمنه مالک زوریت ببینم بله خود منه سردار دنیای رحکه کاشرین وعدا خود مکتبید که بیو اویج سرجان و جسد تبرور نملو ویلو هر علو فاطمه عباد فاطمه برا مشکله شو مروم نری دنگ خبر داد گو کی بید زانن وان لا والله بلا اما هوصة اما ام هوصة قانعين اما هوصة قانعين انا فاطمه خدای کو کی بی عزیز و صلاح و رزید مجاره کو دیل سری کوچ که و حتی بنه کوچ که بیدان می نمت باش بن هجاره که ایواریا که وکی بال که دی بوده دنگ که گله که خوش زلال بس بداخوه یعنی ورا او در فدنینه بجا ماده كيتا ايفاري قانع كاتو ايفاري پیدا كات عماد بس عاد سيوني في شافشني كاتو هاتي ایب خود کو که بی برا 5 سال ما شورش کرو بگه من 5 سال دقا پاشون آمانشون ام رازینه کو که بی ام رازینه بلا دكا ايكاديشي بجا عماد و هم ده لايف دي مايكي وکیل ام برا منوی دنگی خواب بردم و از نشیم بس مجاله که دی ایشالا جاره که دی شوه همو چید که مو شوه خوش باش بلا شبکه خوش با و همیا چاوه تماشید هم عماد دلال چاوه و همیا ماشید که برایم برس بو
لایک و کومنت و گهداری کرنا هوا پشکداری هوا که باز شبکادی انشالله اکادی ده ایم خدمتاتا ببوره که متور نگیتی چنکی دم نبو دا خزال بوری نشتت کم برای برس شبکه خوش بو هوا همیا